Heroinal merim ama kasak şoma şey plango merim kelmam merim şey plango merim au merim heroinal şoma şey plango şoma de kasak ama tonda bur şey plango ama tonda bur şoma da koymam şoma da koymam ama merim koymam مرحمت میکنیم میریم شیر پلنگو و او میگیم میریم زنده و شکوی مخشومد شیر پلنگو یا لایکی میزنیم میریم یا لایکی میزنیم میریم شیر پلنگو یا لایکی میزنیم میریم زنده اتون برم کوی مخ زنده و شکشومد اکو خشومد اما کسا شومد شیر نار شومد شیر پلنگو اما کسا خشومده شما ده شیر پلنگو شما ده همو میگه میریم همه کسان همه ده بوری مرحمت میکنیم رقم میگیم شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیم مرحمت میکنیم رقم میگیم شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیم مرحمت میکنیم رقم میگیم شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیم مرحمت میکنیم رقم میگیم مرحمت میکنیم شیر پلنگو رقم میگیریم شما ده شما ده شیر پلنگو شما ده نکنیم شما ده کویمخ شما ده شما ده کویمخ شما ده شیر پلنگو رحمت برای لایکو شما ده کویمخ شما ده هم کسخ شما ده شیر پلنگو شما ده هم کسخ شیروی نرخ شما ده کویمخ شما ده هم کسخ همتون ده بوری اکو مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم شما ده هم کسخ کویمخ شما ده هم کسخ شما ده شیر پلنگو مرحمت میکنیم میریم رقم گیری میریم رقم گیری شیر پلنگو میریم رقمو خولی افشه شیر پلنگو مرحمت میکنیم شما ده کویمخ شما ده هم کسخ شما ده شیر پلنگو شما ده هم کسخ شما ده شیر پلنگو شما ده میریم رقم بگیریم شیر پلنگو میریم رقم بگیریم شما ده هم کسخ همه تونده بوری شیر پلنگو همه تونده بوری مرحمت میکنیم رقم بگیریم اکوی ما مرحمت میکنیم رقم بگیریم همه تونده بوری پیش کرده اکوی ما بوری پیش کرده همه کسا مرحمت زنده باشه اکوی ما زنده باشه شیر پلنگو او میگه میریم شیر پلنگو او میگه میریم اگه ناکن بدیم اکوی ما شما ده اکو مرحمت میکنیم رقم بگیریم شیر پلنگو مرحمت میکنیم رقم بگیریم شما ده اکوی ما شما ده همه کسا شما ده شیر پلنگو شما ده مرحمت میکنیم رقم بگیریم هروین هم مرحمت میکنیم رقم بگیریم همه تونده بوری شیر پلنگو همه تونده بوری او میگیم میریم بسوی رقم شما ده شیر پلنگو شما ده همه کسا مرحمت میکنیم اکوی ما رقم بگیریم مرحمت میکنیم رقم بگیریم میریم بسوی رقم میریم بسوی رقم ها شیر پلنگو میریم بسوی رقم ها میگه میریم شیر پلنگو هر تون بیدیم اکوی ما زنده باشه همه شما ده اکوی ما شما ده شیر پلنگو شما ده همه کسا شما ده اکوی ما مرحمت میکنیم رقم بگیریم شیر پلنگو مرحمت میکنیم رقم بگیریم زنده باشه اکوی ما شما ده شیر پلنگو شما ده همه کسا شیروی نرخ شما ده همه کسا
شما در قیمت شما ده شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم. شیروی نر مرحمت میکنیم رقم میگیریم. مرحمت میکنیم رقم میگیریم. شیر پلنگو او میگیم میریم بسوی رقم ها. او میگیم میریم بسوی رقم ها. شما در قیمت شما ده شیر پلنگو شما در قیمت شما ده شیر پلنگو شما در قیمت شما ده شیر پلنگو شما ده مرحمت میکنیم رقم میگیریم. قیمت مرحمت میکنیم. شما در قیمت شما ده شما در قیمت مرحمت میکنیم رقم میگیریم. شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم. زنده باشه قیمت زنده باشه. شما در قیمت شما ده شیر پلنگو مرحمت میکنیم. شما در قیمت مرحمت میکنیم رقم میگیریم. مرحمت میکنیم رقم میگیریم. شما در قیمت شما ده شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم. شما در مرحمت رقم های خولی شیر پلنگو بسوی رقم های خولی. شما در قیمت شما در قیمت مرحمت میکنیم رقم میگیریم. میریم اکو مرحمت میکنیم رقم میگیریم. شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم. شیروی نر مرحمت میکنیم رقم میگیریم. این نر تام شما در شما در قیمت مرحمت میکنیم رقم میگیریم. اکوی شما در خجونه ما شما ده شما در قیمت شما ده شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم. شما در قیمت شما ده شیر پلنگو شما ده خوش اومده شیر پلنگو مرحمت میکنیم رقم های خولی. مرحمت میکنیم رقم های خولی شیر پلنگو شما در قیمت مرحمت شما در قیمت شما ده شیر پلنگو شما ده او میگیم میریم بسوی رقم ها. میریم اکوی بازینگر میگیم میریم بسوی رقم ها. میریم شیر پلنگو میریم بسوی رقم ها. اکوی ما مرحمت میکنیم میریم بسوی رقم ها. شما در قیمت شما ده شیر پلنگو او میگیم میریم همه کسا رقم میگیریم. شیر پلنگو زنده باشه قیمت زنده باشه. شما در قیمت شما ده مرحمت میکنیم قیمت شما ده شیر پلنگو شما ده او میگیم میریم شیر پلنگو او میگیم میریم بسوی رقم ها.
اومده اکا جنوی ما خوش اومده شیر پلنگو اکا اون سه اکا دانو میخته اکا این سه اکا دانو میخته دفور میکرده اگه این سوم داری اکا جنوی ما اکا اون سه اخته اکا جن سومت هسته این سه را اکا بغرز اخده دایش که نمیتیم اکا سه اخته اکا جن اکا رجب رقمی 5 شیر پلنگ خوش اومده اکا جنوی ما خوش اومده اکا رجب رقمی 5 که رجب رقمی 5 خوش اومده اکوی ما خوش اومده اکو زنده باشه که همیز پار تمثیل کنم بدروی اکو خوش اومده اکوی ما اینجا کوی کودام جمع کنیم یا بوجه براو حفیظ خوش اومده اکو خوش اومده شیر پلنگو مرحمت میکنیم رقمای خولی زنده باشه اکوی ما زنده باشه خوش اومده اکوی ما خوش اومده شیر پلنگو خوش اومده او میگه میریم با سوی رقم ها گاب نیست اکیل اونجا گاب نیست یا پرش و رقمای اینا سلکه پارخته استیم اکا یا پرش و اکا زنگ میزنه اونجا سلکه تقسیم کرده استیم اکا توخه استنی و شفا گاب نیست اکوی ما زنده باشه اینم یا لحظه میستیم اکا شغل دایا منوت پر میشه دایا منوت پر میشه اکوی ما شما ده اکو مرحمت میکنیم رقم میگیریم شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم نارتو بینوم اکوی ما شما ده اکوی ما شما ده شیر پلنگو او میگه میریم با سوی رقم ها شما ده اکوی ما شما ده شیر پلنگو شما ده شما ده اکوی ما مرحمت میکنیم رقم میگیریم شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم شما ده اکوی ما اکای ستار جون باز اینو میبینیم اکای ستار شما میروی که ده بوشه اکا میو یگون راهی دیگه ندارم اکا اومد 500 روبل اکای ستار 500 روبل داری هر لحظه میستیم اکا نمی کسی که پارت مکوی بازینگرده اکا 500 روبل اومد 500 روبل اومد اکای ستار جون اکای ستار 500 روبل خودت اومد اکا هر لحظه میستیم اکا خوب دورم بوجه میبریم با شما ده اکوی ما شما ده شیر پلنگو شما ده هم مکسا شما ده شیر پلنگو شما ده اکوی ما شما ده شیر پلنگو مکسا شما ده شما ده اکوی ما شما ده شیر پلنگو شما ده مکسا شما ده اکوی ما شما ده شما ده اکوی جنبه ما شما ده مکسا شیر پلنگو شما ده هر لحظه میستیم اکا
اومده که جلوی من خوش اومده شد پلنگ خوش اومده مرحومان بکنه رقم بگیره خوش اومده که من شما در کوی ما هم مکسا اکا بنویش نمود بالا برو اکا سطور بنویش اکا یا زنگ زد یک دوگ بته تمام اکا یک دوگ بته اکا نمود بالا برو تمام هم یک دوگ بته تمام اکا همی پرشید سرازا چیزت میکنیم اکا شما در کوی ما شیر پلنگ شما در مرحمت میکنیم شیروی نه مرحمت میکنیم مرحمت میکنیم رقم خولی شیر پلنگ مرحمت رقم خولی شما تمام اکای سطور اکای جونی ما تمام سرش دوده اکای یکم خطر چطور روی میکنیم رقم 5 اختر شما در کوی ما شما ده شیر پلنگ هم کسا شما در کوی ما شما ده شیروی نار شما ده добро пожаловать میگیم که سطور تمام اکا همی دمو جمع شدن اکا یکم سلکه خده ده اکا سطور تمام اکا جان اومدگی چیزی خده شما ده اکا مرحمت میکنیم رقم میگیریم شیروی نار مرحمت میکنیم شما ده اکا ما شما ده شیر پلنگو هم اکسا شما ده مرحمت میکنیم رقم میگیریم شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم زنده باشه کوی ما زنده باشه شیر پلنگو زنده باشه شما ده اکا مرحمت میکنیم رقم خولی شما ده اکای ما شما ده شیر پلنگو شما ده هم کسا او میگیم میریم بسوی رقم ها او میگیم میریم شیر پلنگو او میگیم میریم گلا داو تر کدیم رقم ویدیو سر کدیم گلا داو تر کدیم رقم ویدیو سر کدیم شما ده ببخ شما ده شیر پلنگو هم کسا شما ده هم کسا شما ده که جلوی ما هم کسا شما ده مرحمت میکنیم رقم میگیریم شیر پلنگو شما ده که جلوی ما شما ده شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم شیروی نار مرحمت میکنیم رقم میگیریم نرتون بینیم کوی ما شما ده کوی ما شما ده شیر پلنگو شما ده همه کسا همه تون ده برد بوری پیش روی کوی ما برد بوری پیش روی شما ده کوی ما شما ده کوی ما شما ده شیر او میگه میریم بسوی رقم ها او میگه میریم بسوی رقم ها شیر پلنگو او میگه میریم بسوی رقم ها
شما در کوی خوش آمده. مرحمت میکنیم رقم میگیریم. مرحمت میکنیم رقم میگیریم از کوی ما. شما در کوی خوش آمده. شیر پلنگو خوش آمده. همه تونده برد بوری از کوی ما. همه تونده برد بوری. شما در کوی خوش آمده. شیر پلنگو مرحمت میکنیم رقم میگیریم. شما در کوی خوش آمده. شیر پلنگو مرحمت. شما در کوی خوش آمده. شیر پلنگو خوش آمده. همه کسان مرحمت میکنیم رقم میگیریم. شیروی نار مرحمت میکنیم رقم میگیریم. همه تونده برد بوری از کوی ما. برد بوری. 11 برویتون. 11 برویتون. رقم میگیریم. رقم میگیریم. کجا دارید شما؟ بچه های یاش مرحمت میکنیم رقم میگیریم. بچه های یاش مرحمت میکنیم رقم میگیریم. حاجی بابا جان کراس. بچه های یاش حاجی بابا جان کراس مرحمت میکنیم. شیر پلنگو شما در کوی خوش آمده. شیر پلنگو خوش آمده. او میگه میریم. او میگه میریم. این نرتون بیدوم از کوی ما. نرتون بیدوم. زنده باشه کوی ما. زنده باشه شیر پلنگو. همه تونده برد بوری شیر پلنگو. همه تونده برد بوری. کلا داو تر کدیم رقم گیری از سر کدیم میگم. شما در کوی خوش آمده. مرحمت میکنیم از کوی ما. مرحمت میکنیم میریم بسوی رقم. مرحمت میکنیم میریم بسوی رقم ها. شما در کوی خوش آمده. شیر پلنگو خوش آمده. شما در کوی خوش آمده. شیر پلنگو خوش آمده. همه کسا خوش آمده. شیروی نار همه کسا خوش آمده. همه تونده برد بوری. همه تونده برد بوری. شما در کوی خوش آمده. شیروی نار خوش آمده. Добро пожаловать на наш канал از Trinkatiji. شما شیر پلنگو شماده. Добро пожаловать на наш канал از Trinkatiji. شیر پلنگو مرحمت میکنیم بسوی رقم ها. علیکم سلام اکجان خوش آمده. اکه احمد خوش آمده. اکجان من زنده باشی شیر پلنگ. سوزی خوبه اکجان. سلامتی خوبه اکه. کار بالا زندگی و تپش دل گردش خون اکه. خوش آمده اکه من خوش آمده. شیر پلنگ زنده باشی. شما در اکه من مرحمت میکنیم. شیر پلنگ رو مرحمت میکنیم.
شیرپلنگا او میگه میریم واسه رقم ها او میگه میریم واسه رقم ها شما در کجونه ما خوش آمده شیرپلنگ خوش آمده زنده و سربلند باشید خوش آمده شیرپلنگ خوش آمدید خوش آمدید تا نور دیده تاج بر سر خوش آمدید تا خوش آمدید تا خوش آمدید تا شما در ما مرحمت میکنیم شیرپلنگو مرحمت میکنیم اکوی ما مرحمت میکنیم زنده باشیدون زنده باشیدون نوری دیده تاج بر سر نوری دیده تاج بر سر اکوی بازیگری ما شما در شیرپلنگ شما در او میگه میریم او میگه میریم او میگه میریم واسه رقم ها اکوی ما مرحمت میکنیم یه نرتون بیدون اکوی ما زنده باشه زنده و سربلند باشه زنده و سربلند باشه اکوی ما مرحمت میکنیم ما بوده عصبی شدم شما ده اکوی ما شما ده مرحمت میکنیم شیرپلنگو مرحمت میکنیم نرتون بیدون اکوی ما شما ده اما کسا شما ده شیرپلنگو شما ده نور دیده تاج بر سر واکا شما ده اکوی ما شما ده شیرپلنگو شما ده جوی داروی Kayla hon çalsın öyle tamam. Kayla hon. Sadur. Sadur. Sevmem. Tamam kese pandi ya. Akar Ahmet Pahato selam aleyküm. Ay şey azizim. Ya bak Ben sesle çoğunluğunu sıfat çalışıyor. bakayım bak ben şu saatte oturmamı kızım. Bak bakdı o kasa. Çok kontaktı da paylaşsa ya ka. Bakı o kadar goydu. Gül var mı kızım? Acaba bilmiyorum. Hiç ki öyle tabii burada. Ya çıkmıyor ya. Ey bakın şahane bakın bakın.
آخه باشه ایفیراشون کایده برکنی ما همروز که ساعت 4 کرد روز سرسته او بیروز زن میگه این ها ساعت 7 گفتم من گفتم که 4-5 شدون دادم ساعت تو من بخیرتون 5000 خیلی بوده مبانا دیدم بدون مکدون ما بدون رقم میگن شیر پلنگو اکای ماستر صورت سلام علیکم خوش آمد اکا جان اکای ماستر صورت добро пожаловать на канал Азитлин Катиджи ау 2-4 اکای ماستر صورت میریم یک شاش اکای ساتورجو اکای زمین یک شاش میریم اکای ساتور همجا اکای ساتور یک شاش محمد اکا جان یک شاش اکای ماستر صورت چند قبول نبوده که در جوبی ویگدی لودی او یک شاش 2-4 اکای ماستر صورت بانم اتینکوف اکای ماستر صورت 600 پافتی میریم اکو یک شاش شیرونه اکا جان رقم 6 اکای ماستر صورت ما 600 پافتی من اکا جان آمادگی اکا سه رقم دیرتی اکا بگیر ده تا بیدوخ اکا بوزو تا دولگا بار یک شاش گلت ریزه کس همون اصلا خوش برده آشقی در دست شد اکا جانه ما در این زمان عاشق میشویم ایوه اونا شغل حیو طبیعه شره قطی فیونه اجویش ده ما یا شنوزم قطی عروس شد میشه شره که پاد با بزرش پرینسیس دختر خاص را گیری اونا شغل برای می گپ آوردن دیم بگم خیلی خوب خلاص خیلی شره خیلی خوب کدو زاتی پا بود کوی سولی جبت الأغزال ما وي والتليفون بتاعي أكلم أنا الصورة ساعدي وخدك جينا بدراك вообще ساعدي وتونا مثلك أكو أدين 6 номер 1 номер 6 شيرنا گلت ریزه کس همون نوز کنه خوشم جوشم بریزه دوست آن باشد که گیرد دست دوست دیگری بر دوست یعنی خیلی دوست نگفتیم کنم خیلی دوست کنم همه کس تخشانه کتونه ما او نگه مروجی خیلی دوستوش میتونم مولا میبینه روش نواجه میکن دوست وزیره او مگه شما دیگه که هم کس تخشانه آباد سربلند و خانه آباد بشین گلت ریزه کس همون نوز کنه خوشم جوشم بریزه او هر کی ما رو یاد کن
از اون وقت دور بود. بریم اکا جنوی ما همه که سخشان شد پلنگو همه در برد بریم و همه در پیشتری اکا میدون رقمی یک رقمی شش همه گرم اکا بازی میکنه شروع بازی میکنیم بازی یک قبول اکا احمه یک قبول گوشه که جو افیل تا اکا جو هم خیلی پیش که در اکا سالسا که یک امر دروگ اکا جو ما افیل خیلی قفوره شده اکا احمه جو افیل تا پیش که شده رکت اکا نگه شده پلان مریم دارشی درست او پارک داریم که خونه سر داریم رقمی شش پنج اکای سطور همجا اکای سطور اکای سطور همجا اکا جون آیت جکی آیت دوشنبه خی میریم اکا رقمی شش اکای اخمدو رکت میکنیم اکای ماستر سوانه 2 4 7 تخیلی تخی اکای رقمی شش اکای همای میدونیم شده میدونیم او میریم درست او تارک داریم که فونکشنال سال کنیم همه در بود بولیم و همه در پیش روید میریم شما در کجانه ما همه که سخشان دوست آن موشتی گیره دست دوست یک دو عروض بر خود گیره دیگری بر دوست آباد باشن شیر پلنگا هر که ما را یاد کرد از عمرش برخوردار بود تا توانید دوستان را گم نکنید دوستان مهربان را گم نکنید در جهان به دوست بودن دوستان کنید کسان بود اکای اخمجو رکت کدام گشیدن اکجو رکت کدام در اکام سرکا میریم دارش باز اکویا تماشام تلفن سوابون شان سرسو زیده باشه شده ها در بور بوری و ها در پیشایی خمانی مکدونه ما نداریم اخوام میدرویم گل تا او تا کدنی خون کفونا سار کدن گل بارا از زمین عجب گل نوزمین ایش که وزد تو آدم باز در وزد نوزمین او شما دین اکجانو آن مکسا شما دین شروع نار هر که ما رو یاد کرد ما هم عقل داریم که رو یاد کرد هیچ اکای سطور خیلی چند سپارس اکجان خوشان اکای سطور اکای سطور جان چند سپارسی 5 اکای گیفتگی اکای سطور اکای سطور 5 گیفتگی اکای 500 از دوشنبه 400 اونا اکای الهام رقم 3 800 700 اونا نره اوکو ماستر سورا اکای ماستر سورا رقم 7 رقم 2 رقم 4 600 پافت 300 رقم اکای احمد رقم یا اکای رقم که اگه خود برین تو خودموش دارم اکای احمد همینجا اکای احمد رقم 1 اکای من بتونم من یه بودگسی که پارتی نگاه کنم که جوریون نام باید فهمیدی در باز اسم چلی؟ مثلا فلسفه های سر کردی بعد ایده ندروزی فهمیدی؟ ایده همه کانتکت ها زوزی و یا مثلا شدیم فقط بیزنس فهمیدی؟ تمام برادرش بودگسی که پارتی نشون اکای سطور همجا اکای سطور
چیکار با پریری فهمیدی؟ بریم او فهمیدی؟ چیکار با پریری میگن؟ چنج پا ایوان چه نیستی؟ tamam. Arkay Paris çizimleri hiç mi Frankfurt? Arkay Ahmed oxuyuz. Arkay Ahmed hamca Arkay Ahmed. Arkay Ahmed hamca Arkay Arkay Ahmed hamca Arkay Ahmed. Hiç Arkay Kantaktör ne silah kantaktör filan. فقط جدام فهمیدی که Davus mu? Da biz ses okuyor. Ne tabii sen de. Ben burada bir fahmidim. Arkay Ahmed hamca rakam yak. Arkay Ahmed. Oku Ahmed hamca bişmu. Rakam yak. Rakam yak. O rakam işte begin. Ya akase rakam dura. İyi fatır okuyor. Devam nemi. Hadi şam istiparta geldi. Oğlu arkadaşlar torda canım sabır ki vakit bir akay kaldan canım ki benim de odan bozi nemiشه aşırı ne odan canım ki rakamı خورده yok ya خود میره با rakamı خورده بشه چما او Vere makacanım vere şerenar. Glada او ترکرین که فوقنا سر کردیم. گل برمد از زمین عجب نوزمین دید که وزنه و زمین بوز برمد بر زمین. İfabeste bu. Okey ama zaten çok oldu zaman durursa. Şanak. Meduri makacanım meduri rakam gençlerine. Oho, akay üstüdü salam aleyküm. Bozi sadrubla kacan aleyküm salam akay. Şoma da kacanım var. Şoma da rakam şaş. Au rakam şaş. Akay Ahmed vakti hiç ne fayda akay. Ya ki nagir akay pas mekuşe na. Ya ki şaş kolu ako. Veri rakam ya ki şaş kolu ay. Tamam akay üstüdü parçu şey na. Veri bu yaptı buraya. Ako ya tu salam ekin. Akay Ahmed vakti hiç ne fayda akay var. Akoy ma. Ya tu salam ekin kuya kılbe. Akay üstüdü on şaş hametimut ya kağıt fazla şey parango. Rakam yaka, rakam padanatı tuzu kapadı. Ya rakam şey bro. Ve büyük para var. Zamin acayip bir noktada ilişki var. Tam ağzına bol zaman var zamin. Abu bandit. Ne dalışı. Rakam isterake. Kuşan ko hava kasa. Akay satır uçacak panca. Tamam akay satır panca kıdı. Ne dalış burada. İyi akanın servisini seter şans. Bu kocanın servisini seter şans okuyor. Vegi akay ne parti sraz mı? Akay ilhamcın ma şoma akayın ma. Dobro pajav akay xobiremo to garşay to şorjana var. Se çol pan şaş yani. Çol pan şaş yani. Se çol pan şaş yani. Akay sator şerpalan ya kametumu ses adru biliyorum. Akay ilhamcın hafsa durluğum. Akay ma sesura sesa durluğum. Akay Hüsnü'dü rakam şah şerine hareket etmeyin. Akay Hüsnü'dü ince hareket etmekine verin dalışı. Verin akacanı ma şer parango au hitti. Verin dalışı akacanı ma. Akay Hüsnü'dü on sağda olan şeyden. Tamam Akay Hüsnü'dü sağda olan kartına mikrofonu şeyden. Verin rakam ise.
10 رقم 4 20 رقم 5 31 رقم 6 21 رقم 7 10 رقم 1 11 رقم 2 23 رقم 5 اوشا رقم 6 بریم او میگه میریم اکو هم و کسا شون شیطان هم دا بور بریم هم دا پیش رایی فاهمونیم اکن سیدی پافتور اکا اکن سیدی پافتوری شینا 5 رقم 6 بریم دارشه هم و کسا شون شیطان ما گل بارمان از زمین اتاق گل میزنی پیاده پا آقایی بود درمات از زمین اکن سیدی جواب تشیطان پافتور اکا پافتور باشه که رکت هم کشینا 15 رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 اکه ساتور باید بردم واتساپ باید سلام روی کشیده افده اکه ساتور جان باید بود یا سلام روی کشیده اکه ساتور شیپالان 100 روبل نمونه شیده اکه الهانجون 6 اکه ساتور تو ایز 700 روبل نمونه شیده اکه الهانجون 600 روبل نمونه اکه من سیسورا 00 میشه او اکه حسیدی با راکت هم کشیده اکه حسیدی سوه پارتن شیده میریم همه کسا شون شیپالانگو تمام اکجان پروس نامرود گوش نگیره جدا بوم بیوم تباکه سلطات پافلام گیم بخوام کادرودم گیرو خکا نیم او اکای پافتون اکای حسیدی جان پول رو باشه رقم 6 20 رقم 7 20 اومدم اکجان زنده باشه کسی رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 با 21 رقم 5 22 و با 5 اوشی چا اکایی انا ما سلسورا پاستورا اکای ما سلسورا اوشا رقم 5 اکای ما سلسورا اکای حسودی پاستورا شرینا پاست رقم اکمیسی بوم رقم هم خوری شد اکای ما سلسورا اکشون اکجانا 3 5 1 12 2 7 6 4 بخوری شد میرم اکو اکای ما سلسورا جا اکشون اکای صبر بکنم من سلسورا پارتو ایجاد اکای حسودی جا پاستورا اکای حسودین او که حسودی جا پاستورا شدن میریم اکای حسودی پاستورا اکجان 2 7 6 4 بخوری و اکا میدونی رقم میگه شرینا اکجان ماکی اکای اخمه جا مخته نفهمی و خاک رقم بکن میگه اخی پلا پارت اکجان رقم تو شرینا یا کدومون نبودی پاس کردیم برا فاک اخمه جون اینا از 7 2 6 4 خوره کدوم شو میگه اکجان ما 7 2 6 4 میریم اکجان 7 2 6 4 مرحبا 7 2 6 4 شرینا او میدونیم اکجان میدونیم شرینا میدونیم رقم را اکای حسودی 7 هم گرفت های رفتیم 300 روبل دیگه پارتا 2 6 4 2 6 4 ای 7 2 4 اکای حسودی 6 دو اکای احمد اخینا 7 2 4 خوره رقم گی مشا کنه رقم بگی شرینا تموم گپ تموم اکجان گپ تموم از دیگه گپ سر میتوکا میریم اکجان ما هم کسخ شون شیپالانگو گلا دا اوتا کردیم 7 2 4 خولیمون میریم زنده باشین شیپالانگو زنده باشین میریم 7 2 4 خوله اکا میدونیم رقم بگه شرینا میدونیم اکجان ما او رفتیم شیپالانگو لایک شتا خطی موش خطی لاپوتک خطی تاوار خطی تیشه خطی بودوین خطی میزنیم شرینا میریم او میگین شرینا او میگین اکجان ما میدونیم 2 و 4 و 7 اکجان ما
2 4 7 Акай Ахмед Акаҷон ман 4 надодум Акаҷон сума парту Шеринарҷон Акай Ахмеҷон илтимос ҳамун эфирта пеш ки сум парту Акаҷони ман мерем 2 7 марҳамат ин ако 2 7 мегирем Шеринар Акаҷон 6 одами дамир ҳамаонда нимтаи рақам намераста Шеринар нимтаи лайк мезанем Шеринар аввал рақам диге ба лайк бизанем Шеринар Акаҷони ман нимтаи намераста дар 6 одам анаҳа ау мегирем 2 7 хола марҳамат ако мегирем бозия сар мекунем Шеринар мегирем бозия сар мекунем Шерпаланго обод бошен Шеринар обод бошен ҳамада бурд борӣ ва ҳамада пеш равӣ ау мегирем Шеринар ҳар ки моро ёд кард акай Саттор зинда бош ау мегӯяд наре кери дафтаматаи хоёд шарики билярд гап тамом ҳеч ка нафаҳмад гап ҳеч ка нафаҳмад 2 7 Акай Ахмеҷон ракета мекунем Шеринар Акай Ахмеҷон ракета мекунем 2 7 Шеринар гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз бин боз даромад бар замин то тавонед дӯстонро гум накунед дӯстони меҳрубонро гум накунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст дӯстони арӯсдорро гум накунед ки то ки бар дӯсташам арӯс биёбад мерем дар шакои ман лала чашмота бупӯш хитаранги ҷонон ҳис кун ранги бодаҳаво ҳис кун о Акаҷони ман чӣ мекунӣ разрешить преиспользование чашмота бупӯш хитаранги ҷонон олаба Акаҷон да конечно Акаҷони ман 600 рубл дорад ака гап месакам хоб 2 7 Акай ҳомид мерем دو هفت اکای ماستر سور ای 2 7 بدون اکای هم 2 7 اکای هم جون 400 روبل دیگه دونه اکای احمد همین خیلی کجا شده اکای یاد تو وقتی اکای جو تکینو شوخی داری یا شوخی برداری هی لالا اوه لالا در آخر لالا چیزا تو ساعت 5 بعد خود کردی بچه با آدم نباشد چی ساعت 14 خودشون ساعت 5 یکی گیرون بود بچه اوکی 5 نه رقم بود پولیس دوکی نشد که 5 گیرون کردی 5 خودشون بوکی شبشی نخونه دنده ما سر نگو وارد اکای سلیموف شما داکا اکای رقم نمیگیشه نه اکای احمد جو اوکی به الو اکای جون تابیدن داوا من انا برزان بزا اکای احمد خود شرینا اکای احمد جو خود از مرا زنگ زد برشیرا تو بخدا چی میگی مثلا هیچ سایسو چرا نرفتم فاکا بریم رقمی 6 20 چشم تابو پوش رقمی 7 11 ماه 20 تا پارتو رقمی 8 20 ایسر پارتو بکی ابیام قطعا گازنم الو اکای احمد جو چورا گیری تو خود سوم شنه پارتو شنا
اوخی نیومده کجایی ما؟ چک شپارت کجون چک شپارت شده. خب. رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 40 14 رقمی 5 برد وریو پیش داری شروع رقمی 14 رقمی 5 چشمو تابو پوشیده سر شروع دا امریکا اسکن تا پیشی آشرای رای اسکن 14 میریم رقمی 5 کو اکر اخویجان پدنات چه کفارت آنها یا صحابه نگفت یا صحابه ریفیل مو بیانه و چکت نمو پل پافتکا چشمو تابو پوش بچه دروما نکن کول کایسین اکر ساتور 500 روبل دیگر دونا اکر لحوجون 100 روبل دیگر دونا اکر هستیدینش اوش دین اکر هستیدین پافتور خجونی ما بریم تو دکتر او فقط زون 900 اختویز وقتیش 900 یه اون تازه پارتو نه اوکن دیو نه چی بله ما کوی ما رفت اکر ساتوجون 900 رقم 5 20 رقم 6 11 بیام که توجه پافتگیم رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 بریم اکادون ما 21 رقم 1 و 21 او شامگی و رقم چیه؟ او اکا نمرمون 929 3 60 اکا خطو پاته بدی 21 20 یه چشمو تموم پوش رقم 11 اکا رقمو خلو شد با خلوش اکا نمو سیلیکون فرفر پرتنکو بوزیک گرمبین میکنیم همه بوزیگای کنار جان کنه کو همه نگوش رو داری کدام مخنون این بوزیگای پشتکی بود نستخون هیچ کن یک او شاکا میریم اکا اینو هم 3 خلوش همتیم 5 1 تموم 7 2 6 این نماره بخیدم من سب بود توجه پاکی این که ببینم بر پدرش نرد افتید دیگه نمی خودان دا پا این ایجاز این همی خواهد دا پاکی مینا همی خواهد اول نیگو این خیمه درو بیزنس فهمیدی دا خودیری چند خواهد نیگو اینا پارتو انا کماز بسا میگو توجه پاکتا گیرم اینا توز 48 تا پاکتا گیرم اینا توز تا ابو بکر بزنیم این ابوبکر را پافتگی فهمیدی؟ ابوبکر از بو پویونتر شماز بری بین اولو لکه اونجا ایسا ببینش همجه یک از گرایمون خواهی با خدا که جان ما انکی بو نه اکازو پارت این هم دا پارتین پرینسیس دا پارتین بفکی پارتین پرینسیس Prensinden parfüm. کلش پافتم گیم چند کدام اما اوکی پافت یا بزرگ برای پولی یه تلفن تو ببینیم وارش میگن چند توری وارش وارش ما میریم اکول اکمو اما که اکل ساتور 903,300 اکل اونجا 4 دروما 4 درو آدم 4 دروما شیرنا اگه 4 نه پول شما
Aka İlhomjon Şerpanan rakam ise Xolama Takajon o meşin şeyler. Akay Ahmed rakam 4500 şeyler. Ama ki haf bu am du şaş xola ip pad rakam bara. Ne bozi prasa bara turi bara şaş. Bara naş ya misal burada tamam. Bara duro e bozi prasa ako 2 haf şaş xola şerina 2 haf şaş. Çaşmo tabu puş. 2 haf şaş abigi. Merim. Şaş haf durma. Tamam direktde megin rakete kakay master sura. Akay master sura şaş hafta gita. Tamam merim. Bozira budan megin mana mekin to bacho durmadan. Çaşmo tabu puş. Rakam şaş hafta bigi. میبینی که سه توز رو میرم اکای احمدان 1000 پارت چه نه اکای احمدان 1000 اومگا میرن دالشی بولشی میشی تمام اکای ساتور سوفان تو اکای ساتور فدرا یک کمبی گرفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 چشمو تموم پوش Akay Sator Şerpanan Xta hazır o odnuna. Akay İlhomjon o odnuna. Etoy hazır neydiler. Akay Satorjon hazır dışarı ona. Akay İlhomjon o Akay Ahmed dışarı. Akay Masa sonra raketa. Nere? Kimi okuyor? Oku bugün bozda buradan mı değil mi? Akay Masa sonra raketa mı kenşe nar? Немає خوب پلاپ. Akay Masa sonra raketa mı kenşe nar? Çaşmo tabu pur. Akay Masa sonra raketa ken. Verem akajonoy ma raketa mı kenşe palango. Akajonoy ma raketa mı kenşe na raketa. Gül barmat az zamin. Acab guli nazanin. Did ki vazat ho az bin. Boz barmat bar zamin. Au. Şuraya kısmı partoz verdi o. Davle nemiyor arkadaşlar. Akay Masa sonra çansı pav şeyler. Olmadı. Tinkofon. Akay Masa sonra çorsa pav disal gelme rakam şu şafakta rakam idi. 11 rakam ise 20 rakam 4 10 rakam 5 10 rakam 6 22 rakam 7 11 rakam 1 22 vara 300 rubli rakam 6 rakam 1 مرحمت اکو برادرو 300 روبلی اکو برام بدرین 300 روبلی شیر پرانگو میدونیم اکجونی ما چشموتون رو بکشین خودتون تا درونی خاص حساب کنید بریم او گلت رزا اکا سایمون نوز کنه خوش میجو اکو برادرو اکو کساس هم اکا الهام تزن زن میگو اکا الهام انا Bozda buradan gel çıkartayım. Merim. Ne boşa? Akay İlhomjon. Ne ya gonsun çıkartayım akı buradan hiç bilmem yok. Steve Vayki var ya zaten zaparsın ta. Ya katı suhan ki gavs. خب ده تاکت ساعت فوز اکجو خب اکا ساعت فوز اگرس سر اکا الهام سر درو اکا الهام سر مدرو دیگه هیچ کنه مدرو یا اکا الهام مدرو تمام یا اکا الهام تمام خیلی رقمی دیگه موقتا می اکا بدون نقشه رقمی 6 رقم 1 برکا رقمی 3 درو وارد شاش نشون داره رقمی 7 خلو بشه رقم 1 بره یگم کسگه نمیداره شاید من یگم کسگه او میگه شروع نه هم دا بود بریم هم ولی تشریعی خوابانه شد کلنگو
گفت گپا چشمات ابو پوش ای هفت ای رقم یک رفتیم 1 3 6 1 3 6 1 3 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بریم رقمی 1 1 22 3 11 6 حکم کنه 800 رو اکر اوشنگو رقم دیمریم انا که دو خود سه خلوش شیر پلنگو خیلی میگیم میرمش اون میگیم میشه همه دا بور بوری و همه دا پیشتری شیر پلنگو دوست اون باشه که گیره دستی دوست یک عروس بر خود گیره او اکر عزیز بتر سه را بگی میری اکر عزیز دو رقم دیگه رقم رو تو شیرنا دو پاس دو سه خلوش مرحمت دو سه یا اکر رقم دیگه دو سه خلوش مرحمت اکر جوک شون شیرنا اکو مثل افیان نه بگیم ساردگی زیاد تجربه جو شدن سه تو خواهم گاب نیست اکای ساتور 5 یک اختر کجون 1200 1800 کارت دا بوزی اکای عزیز رقم 3 کجون راکت هم کشیدن اکای احمد 900 داشت 800 نشیدن اکای ما سلسور 6 7 اختر 200 داشت او میشه کجون ما میرم اکای از می پارتن خد رقم میگه اکو رقم گیر میدونه شیرنا چشماتون ابو پوشین او میگین میریم اکجونوی ما میدونیم شیر پلنگو میدونیم گلر دا آب تار کردیم که خون از تار کردیم او 400 اکه از اینجا گذشته 300 روبل دیگر نشه نه میریم رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 12 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 5 10 رقمی 6 6 20 رقمی 7 7 22 رقمی 1 1 20 رقمی 7 رقمی 1 بریم چشمات بو پوش 22 دقیقه تصور کن میریم اکادمی ما 7 میریم در رقم 1 همه دا بور بوری همه دا پیشنوی شما در اکادمی ما بور دو پیشنوی اون نگه شروع نه توتان دوستان رو بون نکنید دوستانی مهربان رو بون نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کنید و کسا رو بون نکنید اون نگه اشا خیلی حتی انا اکای ماستر سورا بگی دیگه شیلر 1 2 3 4 5 6 1 2 3 6 1 2 3 4 5 6 میره دالشی اکای ساتور 1600 اکای عزیز 200 اکای احمد 700 اکای ماستر سورا 400 میره رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 12 رقم 5 21 دوتکوب رقم 6 11 رقم 7 20 ورا درو مرحمت شیر پلنگو 200 روبلی 1 3 5 ورکا کو 200 روبلی کیا شیرونه 200 روبلی چشمتون ابو پوشین ورا دختون تصور کنین میریم اکجونه ما 200 روبلی ورا درو مرحمت تام پرنسس اپارتو با سفن بخوام ورا درو میره شیر پلنگو ورا درو اکای ما سلسورا نمیدونه اکجون اکای ما سلسورا اکای ساتو زبک بوزینگارو زی نام افرا سوارم همه کورده وقت دوز میست 1 ساعت پس همه میدونه دیگه اکای ساتو گرامید نباشم با این ساعت رفتیم با این ساعت هم بکشم یک کویت نمیدونم خیلی پس بنیسن اوکی تمام دقیقم 1 2 5 ورکابه 1 2 5 1 3 و 5 شدید 1 3 و 5 ورکا 1 نشانه رقم 3 میریم ششمون همین فروش استاد داری برای هسته خیال که هر روز 200 روبل تو دارگی 12 خود دیگه داری اکای از این دیگه چهار داری شیرین سلامتی و سوز تینجا و خوب کور برو تینجا کبیر
акай ма серсура каватара кас акаҷон одар мегирӣ таги як соат намесӯхӣ 1 2 3 4 5 6 7 11 12 мери рақами 3 20 рақами 5 20 рақами 1 11 20 20 бо балаши байн ҳамда рақами кашон мери далши се нишона рақами 5 мекашем чишмо табу пуш акай Игор салом алейкум Игор брат я узбек не понимаю брат русский чуть-чуть могу разговаривать чуть-чуть русский чуть-чуть да чи пас акай мастер сураш шукур пансе мерим рақами 5 10 рақами 3 татобар 10 акай мастер сураш да чи пас акаҷон рақами 6 нафаҳмидам мерем далши болши менши аун мегем 3 5 рақами 3 22 зор хоба рақами 5 21 рақами 3 ошона рақами 4 рафтем акай ма серсура дар бозии пурасои шаша пас кардӣ шена дар бозии пурасои шаша пас кардӣ можнига да конечно брат Игор можно брат если хочешь се рақами 4 мери шена се рақами 4 мери задагира ошша задагира ёбош шавад номер 2 номер ба фунш ай акай ма серсура дар бозии пурасои шаша пас кард ҷавоб кака акай қадидин буреv алек саломхушом акаҷон акай сатор 1400 мемона акай азиз 700 мемона шернар акай ахмед 600 мемона шернар акай ма серсура охи ҷавоб така 6 400 200 мемона ка сколько хочешь брат рақами 2 хола рақами 2 мерем акаҷонои ма рақами 2 мо холи бодай ако рақамги 2 хола марҳамат места харафте рақами 3 акай қадим сози хуба ка рақами 4 тоист 21 рақами 5 10 рақами 6 12 акай ма серсура ҳочак эфита пе кишена рақами 7 10 ай комент акай қадим уҷо карта шуд рақами 1 22 рақами 2 20 рақами 3 10 рақами оша тамом акай қадидӣ акай ма серсура эфита пе кишокаҷон ҳочак аҷои ма акай ма серсура ҳочок ака ҷавоб тешеда мери далши Kitemiyon. Çıkarken kaleciyle tanışıyorlar gata. Oka. Akay ma sezura ho akachi megu rakami shina buzi platform pas ke disalu bu rakajoni ma. Shash pas dushaka shash pas bra isteda. Ah dionu koya. Tamam akay ne şey bak. Akay kadın dira girti akadon. Sesadru bu shash oldu. Akay qadridin akay keshena akay qadridin men akay sator 1400 doshi 1800 akay azijon 600 akay ahmejon 500 ma sersura 100 million shasha pas kadi men dar raqami 2 11 raqami 3 11 raqami 4 20 raqami 5 12 raqami 6 10 raqami 7 22 raqami 1
Да, рақами 17 мин дар рақами 1. Ако 26 холия марҳама шерпаланго 26 холия акай қадри ака тара кади феда 26 холия мерен далш мес ако ход одамо ҷан шани шерпаланго одамо ҷан шаку кучига мешава 17 рақами 26 холия шерва рақами 26 ако 26 мо холия ау мегем гули баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз замин боз даромад дар замин 26 холия таҷонои ман месем зукаку одамо ҷамъ шаванд одамо ҷамъ шаванд бо бозии хушрӯ кеми бози бахо бемаъниши сари худам дар кард сари худам дар кард акай сатоҷо хаҷа бекоду хуҷаҷо чахчах кардан акай сато 1600 меонад акай азиз 500 меонад акай ахмед 400 меонад ман серсура 600 карта дар бозӣ 2-4 холия акао марҳама шерпаланго 2-4 холия медонем рақам мегирем 2-4 холия ачуфти бома дар бо ту шайтона ако 26 биё бехабиё 26 номро чанда акай қадри 929 сетарак 66 шеда мерем ау ҳамада бурд бориву ҳамада пешаи акаҷои ма хушомаде ҳама каса хушомад лайка ба шатаву ба лағату ба мушт мезанем лайка ба шатаву ба лағату ба мушт 26 акай қадриё ракетака муши ракета мекунем рақами дара бигири 6 аки мегӯяд шерунад ау мегӯям шерунад ау акай азиз амин да киҷо боша амин ман акай қадриҷо ду айхир ракетаҷо ракетаки шернад акай қадриҷи ду айхир ракетаки шерпаланҷо тамом парту акай қадриқтаҷ дадони шернад акай қадриҷо парту бозира сар кунем шернад акаҷо мепартоем бозира сар мекунем тамом акай қадриҷи 26 айхир ракетаки шернад акай қадриҷи 26 акаҷо ин акаҷо ракета мекунем тамом оли ака 929 сетарак 66 ака мепартоем бозира сар мекунем шернад ау 20 чил айман чихар кай сатора фаншена акай ман серсура 600 дори шеридаро замия пули ака бия буза сар мекунем акай сато чихари акаҷои ма кубин чанд сум ҳарз бебанда чанд сум парф акай сато акай қадиди омаде он болода чия баде номрӯям чӣ акай қадри пули наомад акаҷон чек шуда ватсап ҳат акаҷон пули наомада шердар як бор маро бихам телефона акай қадриҷин пули наомада ака мерем акай қадриҷон пули наомада шернад
Akay qadidin puli نیامده اکا اکای فرا پیش کنیم می پارتون شده نه پارکور اکا ایتن پارتون بازی کنه شده نه پارتون بازی کنه شده نه بازی کنه بازی میکنه اکا جان سیلیکای خیلی پارتون سیست ای بچه ها بودورن که جوش نلودی بریم اکا جان ما ای پاف چتایی کار داشت چان کار داشت کلیون رو بخیلی Oxa که قد دیگه نه سوخام در اخان سونش نه سکه جون ما یا رقم شبیه بیو بخا فونش اوخا که دوش رقم مگه نمیاد رقم یک 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 رقم 6 10 رقم 7 11 رقم 5 رقم 6 میریم اکو رقم گیر میدونیم شویر پرانگو میدونیم رقم میگیم شویر نه میدونیم رقم میگیریم گل بارمد از زمین عجب گلی نازنین دید که وجه تو از این گل بارمد از زمین 5 رقم 6 رقم شویر نه ای او میگه شویر پرانگو هر سمو رو یاد کن از اون اکو 2 6 خوله شویر بریم درک میریم دالشی درک گیرم خیلی خودش میگه میریم دالشی رفتیم همه کسا شده 15 رقم 6 رفت 1 2 4 5 6 رفت 1 2 3 4 5 1 2 3 4 5 همه که میریم اکای سطور 10,000 دونه شیرنار اکای عزیز 400 میلیون شیرنار اکای اتمی 300 میلیون شیرنار مستر صورت 400 میلیون رقم 6 10 رقم 7 11 رقم 1 10 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 رقم 5 22 وارا 300 روبلی کو یگون کاز داوره 300 روبلا ندور شیرینار مرحمت اکوی وارا 300 روبلا یگون کاز هست شیرینار نباشه کارتر باینده اکا میکش میرین دالشی پس من دیوارم تا اکای ما سلسولا بنایز آلی کوچی میشن همه شما پاکتا دو نشون دا اکای 5 کارتر میکشن میرین دالشی بولشی میشی او مگیم هر اینو چهار شنبه اونا صبح میمونم
Akay mağazı. Muhakkak da WhatsApp'ına sıra da teledan burada. Teledan burada da WhatsApp'ına tekrar var farkında. Tanj dene ki Tinkoff na parkida Tinkoff parktan puluna mesela. Zberbank akademiyası Zberbank. Rakam 5. 20 rakam 2. 20 olmayı. Rakam 4. Akay من سلسله اگه زبیربان پارتون دا تینکو پول پارتون هم به توشه نه زبیربان مختن که نه تینکو پول هم نه میرین دالشی بولشی منشی او مگین akay احمدجو افیلا پیش شیشه نه روی خودجا akay احمد هیچ کنه درمان باشه نه رقمی 2 خاکی کنه دا ای رقم 5 22 اوشا akay من سلسله پاس کردی akay احمدجو افیلا پیش کشیده akay من سلسله پاس کردم akay 5 اوشا akay من سلسله کردم 400 رو دوری شده پاس bu ne 400 رو میریم دالشی یک 5 akay 3 akay azizler 4 akay 7 2 6 خوله خوش گیر akay برو 7 2 6 خوله مرحمت akay ساتور 2400 کارت دبوزی akay عزیزجان 300 کارت دبوزی akay احمدجان 200 کارت دبوزی akay من 300 400 همه پارتون akay برو رقمی درا گرفتای akay برو درا اکو مرحمت 7 6 شروع رقمی 7 6 میریم رقمی 7 6 شروع نه هفت شش رقمون 7 6 روی نه میریم اکاجانه و رقمون 7 6 هم میگیرین شیل پلانگو 7 6 کنه هستم بوزینگارو شروع نه میریم او میگین شروع نه گل برم از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز درمد بر زمین رقم 7 6 خالیمون 7 6 خالیمون شروع نه رقمون 7 6 خالیمون شروع نه میریم میدونیم رقم بگیریم شیل پلنگو میدونیم رقم بگیریم بازی را سر بکنیم شروع نه 7 شاید دوره قبول جنگیم اکاجانو یا دوره قبول جنگیم میریم اکاجانو ما هم مکسخ شما شروع نه تمام akay برول پارتون 7 همه گیریم akay عزیز 7 3 را گیرید akay از جون 200 رو ماشه نه تمام اکاجان گام نیست akay بروجو پارتوش شخصی میگیریم وجود سر میکنیم akay بروجو کجوشی شینا او akay برو کجوشی akay برو میریم دالشی بولشی میشی همه کسا خشون شدن گلا دا او کار کنیم 5000 رقم 6 میریم akay بروجون توی زد براد همین رقم میگه ایمپوز پارت خیلی میگه چی با رقم ازاین میکنی شروع نه میریم همه دا بود گوره همه akay قدیمی نمیگود دو شارژی میگه 80 پارت که میگه دم پشونی هم خیلی نمیسه odamı Zberbank hadiden bir tane karta bekliyor. akay bro kuşoşi akay bro Rafin şaş haf yagdı se çorpa şaş haf yagdı se çorpa benim dalışım akay brokta 600 پارتا 500 روبل دیگه ماشینا من دارش رقم 6
رقم 6 10 رقم 7 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 12 رقم 4 11 رقم 5 با 22 اکای ساتور اوش چا اکای ساتور سیگریت مگه چی چاشمو تابو پوش شوتوی 22 را داخل تصور شد اکو رقم 6 خولی مرحبا شدن رقم 6 خولی یا میریم اکا جنو بدونیم شد پلنگا رقم 6 لعنت بگیریم بازی میکنیم شده بازی چاشمو تابو پوش میگیریم خطا داری ها اکای بروش میگیری تا یک گاب نیست 5 رقم 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 چاشم نکنی اکای ساتور چاشما پوشیدم 2800 دولی اکای عزیز او اکای احمد 100 روبل دیگر دونا اکای برو 300 روبل دیگر دونا 2 چاش اشتر کردیم ما رقم 6 اینا چاش نمیکنم 20 چاشما پوشیدم رقم 7 10 رقم 1 10 رقم 2 11 22 برای کمی سرشکن من سلسورا نه که پارتوفتا نمیتونیم مخاکه دونیم ما نمیتونیم پارتوفتا رقم 4 نمیره یا 21 رقم 5 31 اکای من سلسور کمی سرش 10 روبل میگیره 2 روبل میگیره ای 2 روبل هم نمیگیره دو کپل پروست حکن نمیره پارتوفتا نمیتونه شیره یکم بچه های شنو سالو پارتوفتا داریم من یکم اوشتا اکای عزیز پاپور کجون 7 3 پاپور ها اکای جو پاپور شیره رقم تمکن شیره اون میگه میره دالشی همه دا بود بوریم همه دا پشایی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 چاشمو تابو پوش فقط رقم 5 دسته یکی چون نمیزنه اکای ساتور اکای ساتور 3200 اکای از جو رکتا اکای احمد او اکای برو شیرپران 100 روبل دیگر دونه شیرنار اکای از جو رکتا میکنیم میگن چشمو تابو پوش او اکو شما اکای از این 600 پافت شیرنار انا اکای اونما 400 روبل دیگرش اکای از جو 600 پافت 400 دیگر باشه رقم 6 11 گذاشت 400 گذاشت جون 20 رقمی هفت رقم 1 21 رقم 2 12 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 اکو چاشمو تابو پوش برای 200 روبل درو میریم اکو برای 200 روبل مرحمه شیرنا کو کی بده برای 200 روبل شیرنا میریم اکا جونو میدونیم شیرپرنگو برای 200 روبل یکی خزر 200 روبل اکای برو میدونه اکای برو شما دا اکا جونو اکای برو شش درو آده میریم اکو برای میدونه شیرپرنگو یعنی شما دا میریم اکوی برای درو 7 2 4 آدمو بریم میدون مرحمت اکا جونو 7 2 4 شیرنا رقم 2 رقم 2 میریم یک نشون داد رقم 2 کارتر بکشیم 7 4 درو آورده اکا عزیز 7 سنه 7 4 باز کو اکا احمد خود اکا نداریم بگین شیرپرنگو اکا عزیز جان 7 سنه داره شیرنا اکا عزیز اکا احمد رفتین دو خولیمون تمام اکا ما سرسورا آورشین اکا برو سب می پرتو شیرنا دو خولیمون رفتین درشی بورشین اکو هم اکساب شو اکو بادی برای رقمو خولی
مرسی رقم گرفتی 1000 بود دو خالی شد رقم 3 میره یک نشون دادم او یک نشون دادم میریم درشی اکای ساتور دو را گرفت رقم دو میره دیگه او شاه 1200 بود همه دا بود بودی و همه دا پیشتری شد پرنگو همه که سخت کنه ما دوست آن باشه که گیر دست دوست یک عروض با خود گیر دیگری باز دوست آباد دوشین شد پرنگو آباد دوشین همه که سخت شده کنه ما آن اکا کجونو میریم 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای بروخ ساب پارتور اکای ماستر سورا او میشه اکای ساتور 3000 او دونا 1200 اگر او شهر رقم در است رقم ده 20 رقم 3 که کش دوباره بود 21 رقم 4 اکای ماستر سورا 30 رقم 5 20 رقم 6 چشمو تو پوش 20 داخل تصور کن رقم 7 21 رقم 1 22 4 او شهر رقم 5 رقم دارشی اکای برو پافتور اکای برو جون پافتور شینا رقم 4 اکای احمد پافتور شینا 14 اکای پافتور اکای احمد پافتور اکای احمد میرین دالشی او اکای برو جواب بده اکای احمد جون جواب بده شینا میرین 5 6 اکای گابنه بو رقمو خولی بو 2 6 4 خولی میشه فیلم اکای احمد همینجایی اکای ما سرسور اخیر 1200 دلار کجا اگه زبر بیون حوض می پارتوش من نمیتونم با خودت تینکم نمیره اپلودتون 1200 اکای ما سرسور اکای ساتور 2800 دلار نمونه اکای از 400 دوشی 200 دلار دیگه نمونه اکای احمد جان 4 پافتورا اکای برو شیپارا او شما کجا ما میریم اکای ما سرسور 1200 دلار جاز بر بیون پارتون پکا کویا با هم تینکوف داخل برس کویا پاپرویت کمکا نه که با فکر نمیره با 2 6 4 خولی شد 2 6 4 این اکای احمد نمیدونید نگه که پافتور است جان دیسا 2 6 4 شروع 2 6 4 او گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها تربای باز درآمد بر زمین باز درآمد بر زمین 2 6 4 میگه شیرین چشما تبو پوش 2 6 4 میدرویم اگر چشما تبو پوش این تینکوف اکا زبر دور پارت زبر دور خدا هم نمرو چه با نام سپیدین مبرویا اکا با نام سپیدین مبرویا چشما تبو پوش 1200 روبه در کارتا تصور کن که گذشت پلو آش چاش اینا آش گذشت چشما تبو پوش اکا زنده باشه که جنما اکا 2 6 4 2 6 4 بخدام همین روز خیلی کار مرد همین روز خیلی از سهر همین مایده رفت خیلی گرنبه تیران که حاضر کنی کارتا کشیدن زایبان چای و خیلی نشده است o çanda. 3 hafta کنه چشمو تبو پوش 2 6 4 بگیرین میبینی کی زدی میره مکو 2 6 4 2 6 4 شده نه 2 6 4 میره مکا جنوی ما چشمو تبو پوش خطا دادرینی دیگ بوش تصور کن که خودم مودستی میره مکا جنوی ما زود گشنک قتله کبیور او 2 6 4 شده نه 2 6 4 میرم اکادمی ما 2 6 4 گلا دا او سار کردیم که خونه سار کردیم
Gül barımı azamin. Acab gülün ozanin. Bit kişileri. Havazmin. Boz barımı bazamin. O boz boşun şeyler. Her kimoro yod kar. از عمرش با خدا و سلطان دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دور بودن مشکلات کنید رقمگیری رو فراموش نکنید او دیگه اکثر سطور نسلینو نیست کار نیست بخدو روز کارسوز از سحر است یک میروم میستم نمیخید سحر هم نمیخید او دینا نیشتم پروز نیشتم خدا باشکر خدا کماتی غم نتاشه فرانگو خداوند کماتی او غم نتاشه میریم چشما تابو پوش خطا دادرینی با طلاق حس کن وقتی خطا دادری فیانا حس کن میریم دو شش چور دو شش چور اکو مرحبا با کانال ما و شما اکه عزیز اکه امین دکی جای شیدار اکه عزیز جان اکه امین دکی جای دیگه نمیتونم اکه بوزی رو باز کرد چی اکه سطور انشالله دنیا با امید شیطان امید او اکه موزا جان سلام علیکم خوشحال اکه جان سلام علیکم در اکه خوشحال رقم 264 صورت خوله اکه جان ما اکه موزا 264 صورت خوله رقم میگه موزا سر میکنیم رقم میگه موزا سر میکنیم بازی 100 روبلا بازی 100 روبلا گل برما از زمین عجب گلی نازنین دید که وظیفه والدین باز برمد بر زمین دید که وظیفه تربای اکای میرزا تمام دو چور اخدد میریم اکا جونو من 6 اخدو میگیرم خطون بازی کدام میگیرم من دیوناییم او میگن شیرون گل ده او تا کدین کفون از کار کردیم همه دا بوری و همه دا پیشایی خوهنیم او میگن پا انا چند میگم چورده اکای پا میریم اکای میرزا دو چور اخدد شیرون اکای میکنیم اکای او میگن من 6 اخدو میگیرم سگره دیوناییم شیرون مرا میسمیتیم دیوناییم شمه شیرون پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار آنا که میریم اکای سطور جون 2800 روفه اکای جون 200 روفه اکای احمد نیست اکای میرزو دو در بکو او کجون دو چون اختر شریدن اکای تاریخی tamam اخترش دادون شیده اکای جون چشمو تمو پوش اختر دادری بیبان تصور کن گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وجدها از بین باز درآمد بر زمین اکای میرزا کجا شینا اکای میرزا کجا شد جان گلت گلی تریزه
Aka hareket mekanı şeyler. Oho. Aka 900 پارفته 700 رو دیگه شون. انا گپ تموم. Aka میرزا اومد اکا جون. گپ تمام اکا 900 پارفته 700 رو بگن اونا. بریم او میگیم شروع نه. اومد اکا جون 700 دیگه دوی رفته. رقم 5. رقم 5 22. رقم 6 10. رقم 7 20. رقم 1 20. رقم 2 10. رقم 3 10. رقم 4 11. رقم 5 22. رقم 6 بریم. اکا جون با چشماتون رو بکشین. کارت ها رو تختون سه تا توست تصور کنین. میدونین که سه توست ها برو ما سه تا واله تصور کنین. میدونین رقمی اونمی اکا 15 رقم 6 بریم. گل بارم از زمین عجب گلی نوزمین دید که وزد ها از اینه باز درمد بر زمین. ای اون مگه شیر فرانگو همون کسا شای شویده. دوست اون باشه که گیره دست دوست. یک عروض بر خود گیره دیگری بر روز عبود و سربلند و خانه عبود بشین. همون کسا شما دیم. ای اون مگه شویده. دوستان دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کننده کسان رو گم نکنه انا که کجانی ما اکای میزو 500 بدونا اکای عزیز اونا اکای ساتور 2800 3200 کارتو دا بودی چاشتو پوش رقم 6 22 برو رقم 7 20 برو رقم 1 22 برو رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 5 خاکی خنک اکاجونو ما وارش نه 300 روبلی مرحمت توی اگون کس وارادرو باشم مرحمت وارای 300 روبلا وارای 300 روبلا شیرنا گپی 300 روبلا رفته شیرنا گپی 300 روبلا شیرنا چشمو را میپوشم میخونم دواره 300 روبلا تصور میکنه شیرنا او میگه میری دلشی اکو وارای 300 روبلا ندونه باین این دو اکا میکشم اکای میرزو نمیدونه اکای میرزو ندونه اکا کارتون میکشم زدگی را آش جون شما ندونه کارتون میکشم اکای عزیز عبازی پافتور شینا اکای عزیز جون پافتور شینا ببینیم هم کسا شما ده گلو برما از زمین عجب گلی نوزنین دید که وقت خود تربای باز درمد بر زمین به عبود سربلند خانه عبود بشمیریم اکای میرزو ندار اومدی اکای عزیز ندار اومدی 6 نشون رو 1 6 1 6 میریم رقم 1 برو اومد 20 بعد نیست رقم 6 برو اومد 22 میریم اکای میرزو جون تابو گرم اکای نمود خیلی کارتا کشیم بود 4 کدوم 6 7 میریم اکای که این وارا بده بو بره شو کدوم ما هیچ کیا الان مگه کارتا رو کشمی یا کدوم 6 7 میریم اکای بودین نه اکای عزیزو پافتور اکای عزیز اکای عزیز پافتور اکای جون این چی روز کمالی مرا او شابال رقم 6 رقم 7 1 2 5 6 7 1 2 3 4 کنارا چه چند جینگل چیز باشه اکای عزیز جون پافتور شیرنا اکای ساتور 3000 نمونه اکای عزیز جون پافتور اکای جون ما اکای میرزو 300 روبل دیگر نمونه کو اکای عزیز چی میگفت باشه اکای عزیز جون چشمو تابو پوش او اکای عزیز آش نشینا اکای عزیز جون آش نشینا
акай азиҷон ҷавоб метавонед шер на ҷавоб мед акай азиҷон хуб акай азиҷон хушонед шер на акайҷони ман ҳазор ама омади бозӣ кардӣ дар бар мудӣ акаҳои рақамгир марҳамат 7-3-4-7-3-6 холӣ шуд 7-3-6 дар бозии пурасои холаи шерӯи на акаҳои рақамгир 5-2-4 ая акаҷонай акай мирзо и ая акаҷонай и ҷайҷаяй акаҳо марҳамат 7-3-6 7-3-6 марҳамат шерӯи нар гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо турбай боз даромад бар замин медонем акаҳо 7-3-6 мегирем шерӯи нар 7-3-6 мегирем шерпалангоҳ медонем акаҷоно 7-3-6 мегирем бозира сар мекунем алай акай абдусаладиҷон соати хуби акаҷон алейки салом акаҷони ман хуш омадед акаҷон соати хуби шенар саломатиёт соз тинҷ ҳама худ акаҷон мерем дараш ҳамада буд борима ҳамада пеш равӣ хоҳонем ау мегӯем мерем акаҷоно мерем далши гил баромад аз замин акай мирзо кадом акай мирзоҷон конечно меша акаҷон ту сухан кушена ҳамин рақамон дар ихтиёри шумо озирашдака одам нест озирашда одам нест ирӯз канала чечак задан чи зада дуои бо кадом мегирӣ ба чи мерем акай мирзо фақат эфирро пеш кишерина эфира пеш мекунем гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз бин боз даромад бар замин мерем 7-3-6 дар бозии пурасои хо акай мирзо кадом алиш мекишена мерем акаҷонои ман шерӯи нар 3-7-4 се рақам мегирӣ ака акай мирзо се рақам мегирӣ бозӣ бетаб меша вақти ду одам бозӣ намеша шерӯи нар 3-7-4 бутем ба ду одам бозӣ намеша 3-7-6 холӣ мемона акам илтимос я рақами ду рақами ду рақами гирем хатаи одам пурсем вақто бозӣ неинтерес меша дар баро ҳама холӣ монди самиликим айрӯи ки сетаи чортаи рақам мегирам акай бурона шаша гирем тама акай буро шаша айхи рақта мекунем акай буро шаша айхи рақта шаш нишон рақам як берем ҳамон 3-7-4 акай мирзо дурам холӣ ай ду рақами дурам холӣ ай 3-7-4 боша рақами дурам холӣ ай шерӯна рақами ду холӣ мо мерем 7-1-2-3-4-5-6 7-3-4-5-6 мерем ама чашмо табу пуш акай мирзо 3-7-4 300 дошти 200 камон акаҷони ман акай буро рақами шаша метавонед ракета мекунед шерна мерем акай буро рақами шаша ракета мекунед шерпаланг акай буро 900 партофти ака дура намегир акай буро дурам бигӣ акай буро рақами дурам мекунта 2-6 метунта акаҷони ман 2-6 акай 100 минус биди 600 рубли одмона правил акай буроҷон правил намерем рақами 7-21 рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 акай буро 20 рақами 3 рақами 3 11 рақами 4 22 рақами 5 10 рақами 6 хоки хунур рақами 4 ошон рақами 5 акай ана мирзоро мегирем ау мегирем рақами 4 ошон рақами 5
Gilda davo tar kadem kapakon as tar kadem. Hamada bud bori va hamada peshari khonim. O boz shoshera hamada bud bori. Na to minum gilda davo tar kadem kapakon as tar kadem. Gil bori azamin. Ajab gulin azamin. Ruksi vazafo bin boz dalmat bazamin. Au megin sherona au megin. Akay satol gachen gandagi yana har akşami 4000 akşami 5 ya gol in arka. In arka. In arka. Ola akar rakamın miyum aka. O miyum mud. Akay satol 3200 mere dalchi. Akay broş 800 bu 400. Akay mizo 200 bunuşa 6 ana. Se rakam dur 500. Verin. Bad ami konoz yatış ana akay satol dra. Akay drama gir akay Amerika. Akay Amerika rakam drama gir akay broy khimuşa khid 500 dori. Amerika drama gir akay. Raket hamekine maka. Akay Amerika rakam dur raket hamekine. Bla akay satol usatış ya kateş. Ai kona metemagano be. Akay Amerika be kima baxdı akay satol akay bro xona har çoma ya svetay. Mere darş akay ana satol ai komete akay bro xil 400 dödə ayxta rakam 5 11 rakam 6 21 rakam 7 22 rakam 20 rakam 4 10 rakam 8 20 rakam 4 خاکی خنه rakam 7 oşma rakam yakın çarpı tavuk kuşak tabii süt tavuk akay Amerika rakam yak Amerika akay Amerika hafızar benim rakam yak au neden şerina har to bayağı sete bakıp sokup akay bunu neyse o bodu tarbola o şey havayla da o tar kadar kafana sağ kadar hama kasak şu kadar ama düz 15 gün adet düz yak aruz var khud gira diğer barduz verin yak de se çor 5 şaf yak de se çor 5 şaf de se çor 5 şaf akay Amerika önce akay Amerika akay satol yak agar gozu akay gira da hat na gira goz küçmega akay Amerika ama akay satol bafkına mı gira akay satol 5 yak tabii yak alacak kudu 1600 ona akay broses ana 400 şerpanacı 200 rubl دیگه اونا akay mirzo 500 800 rubl دیگه اونا میریم دالش آخر رقم یک 10 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 12 رقم 6 21 رقم 7 21 varad 200 rubli varad 200 rubli akay Amerika bir aydır rakam yakabı taşıyla hamile boşa gel ne boşa kayışı mene varad 200 rubli şeroynar 5 درomad akay Amerika yakab metem takacönümad uca mad ya khobad udra kaş va khil minus mekin din khoda yak pas gufta yak mega pas mekin varad zur akay matmojo khshon akajon سلام علیکم یکی چور میدونیم اکو یکی چور اکای امریکا دواره 200 دلار یک دوری دواره 200 دلار یک اکای امریکا تمام گرفت دواره میگیره اکای امریکا یک باره دور اومد میریم چور رقمی چور akay mirzo chora davara namidore akajon chora kime gira akajon ma chan akay yak 4 5 chora kime gira 200 rubl akajon ma hafıza ba ayak raftabemu dönüşün rakam siyasi akay satol usta chora bigi ta 1000 o shawaz zaga megi Kuşama da akı ha bakasa kuşama da. Gel barama azamin acab gulin o zamin bit baza to azmin boz darma bazamin. Au o boz döşe şöyle ha bakasa
شما دو پلنگو میریم دالشی بولشی میشی اکای ساتور 5 چورا دروردی 2800 2200 اونا 2600 2200 اکای امریکا خطا 300 گرم بیش هزار وگه او شرف رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 12 رقم 1 21 رقم 2 10 رقم 1 اوشا رقم 2 بریم اکای امریکا هزار اوشا رقم کنه بودی پلاستوی شدیم میرم دالش باز میکنیم همه کسا شماده همه دا بول گوری و همه دا پیشایی امریکا را گایسته باشه obod باشین شده پلانگو obod باشین همه کسا شماده ماله یکا اوشانگه هزار بولی میرین دالشی دو چورلیش دو چور نه که برو دو شش نه اخته که جون دو شش دو سه چور پنج شش اخته که برو اینا اخته برو جون لیک بوشه که جون ما لیکش میکنیم اکه امریکا میگه اکه امریکا اکه ساتور 2000 نمونه شیرنا اکه برو او نمونه شیرنا اکه میرزو 800 و 500 نمونه امریکا رقم یک اخته 300 و 1200 روبل دیگه دونا که برین دالشی 20 ای بلا یا رقمون بلا یک پاس کردی اکه از 2100 بخشیش دو تا دو مختش میشه رقم 3 دمه ای اوشی رقم 4 22 رقم 5 21 خاکی کنه 20 رقم 7 11 رقم 1 خاکی کنه رقم 3 اوشا رقم 4 تو چشم کن شروع نه 3 را اوشا میگه اکایی انا برودو پاسورا که جون 3 زن رقم 4 میریم دارشی او بود دوشه شکلانو گل برام از زمین عجب گلی نوزنی دید بده تو از زمین گل درآمد بر زمین اکای امریکا انا اکای برودو پاسورا که 3 زن رقم 4 میریم شروع همه کسا شده او بود باشن شروع تو رفتیم چیگه میشه 3 زن رقم 4 5 6 7 1 او میگن شروع نه آن اکای ساتور شه پلنجون 2000 نمونه کدوم ما اکای برو پافتور اکای برو اکای میرزو 500 و 800 نمونه اکای امریکا 1200 و 1300 نمونه 26 پافتور اکای 26 اکای برو 26 پافتور گن 100 پافتور 700 روبل دیگه شونه اکای برو 900 پافتور 700 دیگه دونه رقم 4 21 رقم 5 10 رقم 6 23 رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 6 او شاکر رقم 7 7 نکنه همین رقم 6 نزده 6 او شاکر میگن 6 ده رقم 7 میره همه کسا شما کنیم ما دوست اون باشه بگیر دست دوست یک عروض بار خود بیا دیگری بار دوست زندان پروانه خونه بود باشیم همه کسا شما شده گلی تریزا کس همون نوست کن خوش میجوشون بریزا میریم دلشی بولشی میشی او میگن شرینا همه دا بود بولی و همه دا پیش روی 7 1 2 3 4 5 6 می جنگیم شرینا می جنگیم آن اکای ساتور شه پلان 2200 اکای برو 700 و 1100 اکای میرزو 500 اکای امریکا 1000 میریم رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 رقم 6 خودتون 21 وارم دارید 300 روبلی رقم 2 رقم 4 وارکم مرحمت برای 300 روبلا کوب کی میدونه دواره 300 روبلا شروع نه یا رقمی میدونه شیر پلنگو برای پر میکنیم و دوار بره معیار میتونه یکی باشه بدونه شروع نه 5 6 5 6 درآمد یک درآمد 5 6 1 درآمد اکه امریکا 700 روبل میونه
Акай буру ана 800 рубл демуна. Акай сатор 1600 рубл демуна. Мерим. Рақами 37 акай Мирзо намудро варда значи ду нишона аз 3 хулай 4 37 ки мега боша мардум берун марҳамат. 37 шерина. Акай буру 7 гуфта биги. Сера ки мега ина 7 дурум агар се амудро биги 1800 рубл шерина. Мерин сера ки мега шер паланго биги биги 1800 рубл меша. Ау ҳар шуморо ёд кар аз умуш бахтадор буд. توانید دوستان رو نکنید دوستان مهربان رو نکنید در جهان به دوست بودن مشکل است یک رکنک سه رکنک گیریم میره 1500 او شارفه 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 1 2 3 من ارکمیر اکای برو تا شریفان 500 رو دیگر 1500 دیگرش یک قطعیش کنار رفته باشم میره خواستم رقمی 4 20 10 22 شاش 20 رقمی 7 1 30 21 اصلا کارتون یک بسی او شما 1500 رو بریم چشمات همه پوش رقم یک کسی وقت تصور کن وقتی بسیدرم یه زمان میون شمش کنم میریم دالشی بول شمیش رقم یک او شما 1500 رو ای او مگه شیرنا گلا دا او تا کدیمون تفاوتونه ساخته یا زاد افر رقم رو شیرنا ای obod سربلند اون obod شکلی ما دوست اون باشه که گلا دست دوست رقم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ساخته به انا که امریکا شیپان شاید انا 2100 روبل دیگر دونه شیدن 700 داشتی کارت دا بودن دور اکای میرزو 200 روبل دیگر دونه اکای برو 300 دیگر دونه 1500 دیگر دونه اکای انا ساتور رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 خاکی خنک رقمی 1 خاکی خنک 21 20 خاکی خنک رقمی 3 او شاکر رقمی 4 میره چشم تا بود 20 که تصور کن او میگن شرون از زنده و سربلند اون آباد و شکلی ما همه کسات شون شد کلانگو 3000 رقمی 4 میره آباد باشین 50 گلیش وقت شد تمام که 3000 رقمی 4 او آباد باشین شرون رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 مرحمت اکا امریکا 2000 من اکا امریکا اکای میرزو 500 روبل نمونا اکای برو 100 روبل نمونا اکای ساتور 1400 روبل نمونا رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 شرینال 11 اکا بو رقمی 1 اوشا رقم دبیره او میگن شرپارانگو چشمون همه پوشون بوده داره هم اکا کجانو ما کنیم 1000 رقم دبیره همه دا بور بوری و همه دا پشتوی اکای بروجون 107 رقم تفاقه بالا کجانو ما بوده گه من 1 رقم دبیره گلی تریزه میگه تریزه کسی همون نصف جاشون بریزه 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 آن اکمیل اکای ساتور شرپالان 1300 اکای برو شرپالان 100 میپرتوی اکای میرزو میمونه 200 اکای امریکا میمونه تا 2500 می ها جو هفتاش میشه رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 10 5 20 6 11 رقمی 7 31 رقمی 1 10 رقمی 1 خوش چاکر رقمی برای گاید نکیم رقمی 7 برای گاید 7 رقمی 1 میریم اکای بروجون تو شرنا تاثرا کجانی ما میریم همه کسات شون شرپلانگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض باید کتیره
دیگر بردوست آباد شش درگاه 5 جولی تمام 5 جولی بشه 5 جولی گرم نتکا بریم 1 2 3 4 5 6 7 ای بلوک تنگیده تمام اتاق تمام شده Kim orada anlamış var? Акай сатор 1300 1200 шена. Акай броҷон шелпана меота 300 рубля ка 600 500 100 рубля ка. Акай мирзо 500 рубля ка 200 дошти. Акай амрико шелпана 400 рубля 2000 дакаса дорака. Мерен далши. Акай амрико 2000 дакаса дори шена. Мерен далши борш ме 400 рубля мемуна. Меган кухта да Amerika'yı verin dalış. Akay bulunmadı sesal gadı rakami yak. Biz rakami dı. Yozda rakami se. Si rakami çor. Biz sokik nık. Şaş. Biz ipan çişi bu. Yozda. Sezar rakami çoğmayız. Tu prostat. او یک این از بغض میکرد 5000 یه تو یک ایت پاس کردی فایل واقعا فایل داشت 3000 رقم 4 میلی دالشی تو باید یک پاس میکنی 3000 رقم 4 رقم میزو او شاتا اشتیم 3000 میلی رقم 4 اشتیم میرم اکوی ما میدرو شل پلانگو رقم رو میدرویم تمام قابل 3000 4 5 6 7 یک اما کمیر اکای امریکا 300 بوده اونا اکای میزو 500 و 800 بوده اونا اکای بروجون 100 بوده اونا اکای ساتور 1100 اکای برو اما اکای همه تیار سوال اکای چه سجابته اکی برای چه ولی چی میکنه شروع رقم 4 22 رقم 5 12 رقم 6 31 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 خیال میکنم بزنم من نیش میکنیم بور رقم 6 اوشا رقم 3 10 بود 16 رقم 7 میریم او نگه شده نگله در او تا کده که پاپاکون از تا کده اما که سخت شده شده نم 16 رقم 7 رفتیم Obor boşa şertler yok. Rus 10 boşa şertler yazar sürüyor. Akay buraya o şarkı. Hay nazat pas. Akay satır nazat pas ver. Haf ya demeli. Ama bak Ana akay satır kıta hazır mı ona? Akay buru ana kıta ona 500 ruble şertler. Akay müzo 500 ruble şertler. Akay Amerika 200 ruble şertler. Haft. Bizde خوکی خنک 12 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 او 6 رقم 1 رفتیم اکای ساتور پاس میکنی سریوزنا 7000 رقم 1 میریم اکای ساتور پاس میکنی شینا او میگیم گل بارم از زمین عجب گلی نوزنیم دید که وزد ها پاس باشد تمام اکای ساتور 1000 دوری در واتساپ برای چک کنم به در واتساپ برای تو که پاکو اکو 5 فولوی مرحمت دکون کسانش دکون چی دکون کسا لیچکاش شکل نخوام اکای برو باکا شده میریم رقمی 7000 رقم یک میریم 1 2 3 4 5 6 7 1 2 اکای ساتور 1000 دو برنز میپرتون دکا جون اکای برو 300 روبل میمونا اکای میرزو 700 800 روبل میمونا
Акай Амрико 100 миллион ака. 10 рақами 2 22 рақами 3 11 بریم 2 تا داشت رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 خودتونه وارا 300 روبلی 7 3 4 انی خولیای 7 3 4 انی خولیای 12 وارا سوی بشن درا کو وارا درو باشه مرحمت 6 درومات 1 درومات این اکای میرزو سری ننگ اومد 3 درو وارداک این گپ دیگه اکای میرزو 500 روبل اونا اکای امریکا ایو 2000 میگیریم اکای 1000 شاب کاسه 1000 میکنیم کاسه 1000 میکنیم اینجا 1100 میشه 300 شما میگیم 800 روبل گاد اونا اکای برو او میشیم اکای برو او میشیم 7 4 7 4 کو اکای ساتور بگو خو یگم رقم داورا یار ریسک تقدیر بسنج اشتیم شش نشون دو ادن نشون رقم سمریم 7 4 خولیمون ششم تابو پول پکایی ساتور رقم ما بگید خدا 3 تا 2 تا تاور کن 3 رقم 4200 رو درگیر آش جون شد کنم اما دا بو بودی و همه دا کشنوی شما ده شرینا میگن گل برمد از زمین عجب گلی نازنین دید که وعدت ها از بین باز برمد از زمین 3 5 6 1 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 1 2 3 akay boymurdan 300 pardon 7 giriyorsun da şeyine benim akay boymurdan ne partinin şeyine ve kafonayım eştim buraya akadero bir 1500 şere dar ha zaten sanma da te oho hay payım bu zaman eştim akay boymurdan şere dar 80 parta kartadan bir kafonayım 1500 boşaldı yani میرم کویما همه کسخ شما دین دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست Utrutsu. Ya kadi 500 kime rafta? Akay boymuracağım Luvi gidi brad moy. Akay boymurod Profesyonel. Benim akay boymurod. Çeşme tabu puş akay boymurod. Yak do keşlay. Akay boymuracağım ki joşi şeynar. اومد پلیاکا 1500 oş جون شازدگه میگیم akay boymurod 7500 rubli vereyim akay boymurod 7500 vere şeyna ako hama kasak şoma şey parango hama kasak şoma obol şey
Akay boyumlu 7 pound 500 rubl verin şerina. Akay boyumlu 10 dakika fonumuş. Akay boyumlu 10 akay boyumlu rakam ise akay boyumlu 10 dakika fonumuş. 7 pound okey rakam ise istiyak. Rakam 5 10 rakam 6 6 pound ne verin? 24 rakam 7 istiyak. Rakam 1 20 rakam 2 خاکی خنه rakam 6 oşa aslan kartlar rakam 7 verin. Ana akay kajonay vakti boşun. Akay boyumu 5 xola davuzi prasor megiş şeyler. Akay boyumu rakam 5 davuzi prasor sol ya akay oşa akay satura. Mere şer akay broya. Şarjda rakam 7 ta akay boyumu 5 akay şeyler. Verin davranışı hamada bu boyumu hamada peşleri hazır pansa akay. Oşa megim. Ya yak dil mege buru buru bu yak dil mege naru akay Amerika 700 rubl diğer naşerina akay mirzo 200 rubl diğer naşerina akay bro o budem 1300 rubl diğer naşerina akay boyumro şerpalan akay 5 akay tamek naşerina ako çaşmotuna puşin xtona de rakamı iskinin رفته رقمی 7 11 1 20 akay boyumlu köşeka 31 rakam ise 3 4 11 5 20 6 22 rakam ise oşa rakam şu rafte au megen şeruna gül barma az zamin acab gulin nozamin biz kivada to amine bozamaz bazamin rakam ise de mayda mayda koy rakam şu gülü treza eza kan samun dostuna hoş bulduk burada o bot o şarkı mürde o şava nerim ama kasa şöyle şöyle rakam ise de çok pan şaf yani ne ya hani hiç boşa kalecina akay boyumru 300 pound کرد 200 اون اکادمی akay mirzo ana axir 200 doshi bo 500 ma şerina 1100 akay bromuna şerina akay Amerika 700 doshi şepan 600 rubl gelmekte merin daliş rakam 4 yak rakam 5 yak rakam 6 24 rakam 7 10 tuх rakam 1 20 rakam 2 20 rakam 3 boşa koyma 24 rakam 4 oşa rakam 5 şerina armeli hamada burd borimu hamada peşari şerina şoma yako hama kuşak şoma obodu sağdalan boşa şerina dus on boşa tigi azat du da garuz barduz diğer barduz oho rakam 4 rakam 5 meri zinda boşa şey palago لایک شتا خاطی شیر پاراگو لایک بالاغات 5 6 7 1 2 toz adamş kuriliş akay sator da WhatsApp khidari sagom şeyda bigi dega akay boyumro 100 rubl galuna akay Amerika 500 rubl galuna akay sator 800 rubl ona kartar zad ne 100 rubl ona akay ana kubi akay sator دو واسبی نمونه گای رقمی 5 akay boyumro 21 rakam 6 20 rakam 7 10 rakam 1 22 31 rakam 2 rakam 3 11 rakam 4 xoki xını 2 rakam severin obodi boşa obodi au Tacikistan akı plema krak zarinu
дишамисти 1000 донё акай сатор озбека акай сатор ки ҷӯши дишамистимо 1 миллион акай пул тагзарум айсарам киндуна қарза қиёмат намуна меган акай сатор ака банами хеле ака пул тагзаронду 1000 мута ош чашена метони брави акадон ма як худо гузарана дыза алакан серафи гул бармад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз дилай боз даромад ба замин ана ки шерои нар ки бошем ҳар ки мо ёдтар аз он ва худо бо хушомад акадонима дыза се 4 5 6 7 1 2 3 4 5 7 2 3 4 5 6 7 1 2 3 4 ана ки мерем акай сатора рӯй кардем акай буру 900 доша 1300 акай ана мирзо 500 рубл дига дона акай амрико шерпаран 400 рубл дига дона акай буру о дона акай боимроҷон рақами 3 11 рақами 4 10 рақами 5 22 рақами 6 20 рақами 7 20 рақами 1 11 рақами 2 хоки хунук 20 акай боимроҷон о шакадима 5000 рақами 6 рафтем як дил меге буру буру як дил меге нару нару 5000 рақами 6 буру буру эх шумо накадонои ма ҳоле миём я без акай сатоҷон шеда любой болева дар акай сатка миз дез гуфти га 15 шаш шаф як ду колез ман акай амрико миз дез бразо накунем ана ки мерем акай боимрод 500 рубл мемонад акай амрико 300 рубл мемонад акай мирзо шерпаран 200 рубл мемонад акай сатор акай ана 1100 акай бро 1100 акай бро рақами 6 22 рақами 7 10 рақами 1 22 рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 рақами 5 22 вара 200 рубли марҳамат ку варадроҳо люди ҷентлмени вара медонем 200 рубли 7 6 нишон рақами 7 мерем ку ягон кас варадро ҳастан 3 4 7 акай бро як рақами 2 шадро вардан ку 3 4 7 акай мирзо 3 шадро вардан гап нест 7 4 холиай акай мирзо о мешем акай бро ана 1100 рубли дига дона шерна 7 4 я рақами дига мегирем шерпаранго 7 4 ку 7 4 ки мегира ку як нишон рақами 2 мерем 7 4 давоша хай марҳамаду факои ма 7 4 я рақами я ю мегем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо турбай боз даромад бар замин обод бошен шерои нар мерем рақами 7 як нишоно чиқадар 7 мерем 15 билай 6 нишоно як мерем хака 6 нишоно 7 холе хака акай самир 7 та гирифта 4 холе акай мунис 4 даваре 200 рубл то акай самир ҷо хушон шена акай мунис даваре 200 рубл рақами 4 бутун та ай рақами 7 мерем акай самир 7 хайхид 4 даваре 200 рубл холи яй мерем ау мегем акай боимро 4 гирифт тамом 1200 рубл оша гирифт тамом акай муниҷон дед кади шена одамои дурун гирифти страт накада страт ака акай боимро шерпаран 300 рубл акай самир ҳоли бекафон ракета мекин акай самир ҳамҷа бекафонуш мепарфи ҳама каса шоя шерои на задагира оши ҷон шава 1200 рубл як ду 500 мерем тай ye dil mege buru akay samir ҳамҷа каҷон акай самир ҳамҷа акай самир не капл пардавда як ҷавоб нету из номер 1 ҷавоб нету акай самир омади бам соби рақам бия кадом ки фоншена акай самир омад ака ме кафоне шерена раф омад ака рақами 7 21 рақами 1 10 рақами 2
31 رقم 3 20 رقم 4 21 رقم 5 31 رقم 6 خاکی خنات جانوما برای 600 روبل اگه اون کسبوش مرحمت اکو برای 600 روبل برای ننگکی جوی ننگا جوی جنگا جوی برای میدونی 600 روبل شوینات کوه کجونو دا برای 600 روبل کیا یگم کسبوش مرحمت میریم اکجونو برای 600 روبل 6 درومات اکای برو درومات میره این اکو ادامه بین ای میدون 1 7 3 4 خالی میمونه گفتم اکای میرزو پافتورا کدا بوزی پراسو داوارا چی اکجون اکای مونی سمیجا برای 600 روبل برای جوی جنگ گشته نه میدونیم اکو اکای سمی بو نگوی پاس کدوم اکای سمی نگوی پاس کدوم اکا چور دروما اکای میرزو اکای اگه رقم تپاس نه با چوب تنسه رقم ته در خالی اکا بچه اومدگیم اول که اگر باشم میریم 1 7 3 1 7 3 شیرینار 1 7 3 اکای میرزو رکت کدام میگیریم 1 7 3 رقم دیگه نیستم که شیرینار ما میتونیم اکای امریکا یک برای 600 روبل درو 1 7 3 بکشش کنده میدونم چون میدونم کجا ما انا که میریم اکای امریکا خیلی درجه 300 داره اوجا با 1000 تا میگیریم 1300 بشه 700 میمونه در کاسات اوش دکا کاسا اوش 700 میمونه رقم 6 درو اکای برو 906 300 روبل دیگه میمونه اکای مونیس رقم 3 و 4 گرفته نره 3 و 4 گرفته اکای مونیس 1200 پاکیم همین 7 خریده با خدا 7 خالیمون ای میشه رقم 7 خالیمون ای میشه اکای دو اکای همین تیگی براد موزا چیم تا گندگی اکای برو جون سه گرفته نره ویگی چان ویگی 3000 شد 6 بوده 3600 میشه نه که نداره 7 دوره اگر نداره 3000 برای شیر پرانگو برای نگم برای نگم سمی گلت ترزا میگن ترزا رزا کس همین موز کنه خوش میجاش بزن سه رقم درمانده به 4 و 3 و 6 درمانده یک ها ویگی 3000 برین دلشی او مگین یک خطی کی میره باید شریع در نامر یک خطی اصلی کی میره آن کی میریم 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 4 5 6 1 2 3 ای جون شاگردی اکاجونا کویم پراکتاچاش کشیدن اکای میرزو 1000 پارت افتای اکای انی پولی اکام اومده خای زندگی را اوشا اومد برید اوکی اگونسمی 5 1 اوکی گفت اکای امریکا اکای میرزو 1000 اومد اکاجون ما 5 1 اوکی گفت 5 1 5 اوکیش دای اکای مونیز انی خطیش کنه رقم بوزی اکرم میدونم اگر میریم اکاجونو میکفونیم زندگی را اوشا 3000 روبل ما شهر مخون با کفونم من گل دبولوی ترزا کس برای 600 روبل کارتا خرید 3000 روبل اکثر رو گوشش برزا تماشا شده پاپ رقمی 3 رفتیم چاشمو تاپو پوش خطا 20 تصور کن 3 20 4 20 21 5 6 20 1 20 2 20 رقم 5 اوشام ابیسا رقم بولمو استانی کارتون رقم 6 رفتیم چشمو تابو پوش خطا نداری 3000 که بولمو جو هیچ کن دیگه 1000 شد رقم امریکا میتونیم 2000 شد داخل بکنیم بریم 3 و 7 رقم 4 رقم میرزو میگیری رقم بخا میگیری بازی پلاستوی رقم بخا بازی پلاستوی رقم 4 میگیری رقم بخا رقم 4 بازی پلاستوی میگیری شینه اوش رقم میگیم 1000 رقم امریکا اتوماتیک دانش افور میشد بره دلش چکی
بریم درش هموندا بود بوری بودیم و автомати акай боимоҷон чӣ ки аккеди қардо бошад аз мебан кул пардоз кунад аз ниман некраку мо ам парем ак ту афри пережива накард ана ки мерем акаи амрико рақами 1 600 оно ғайр аю 1000 мерем далши акаи боимурод рақами 5 тамом акай бахаҷон акай боимурод рақами 5 2300 мешад 2200 ва 300 дошака мерем далши акаи буроҷон 26 акаи буро 300 доши шерина 100 рубл демона мерем далши акаи мирзо рақами 3 рақами 7 биги тамом 800 рубли дигар унака мерем далши акаи баха рақами 4 ракета тамом хтона дар дили пуло искен шерпаланго гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз бин ана акаҷонома ки бошем акаи амрико 1000 шубо қасам мекунем мерем далши адинош ки вол шумо акаи муҷоме партошена ау мегем мерем акаи бахаҷон мепартоя мерем далши задагиҳои оши ҷон шашерпаланго гул баромад аз замин шидеса аҷаб гулои нозанин дид ки вазъатҳо аз бинай боз даромад ба замин рафтем кош ки ҳамин гапи гуфтагӣ ту мешидеӣ кош ки акаи баха 405 300 рубли дигар мемона мерем далши рақами 6 11 рақами 7 22 рақами 1 3 дама рақами 2 12 рақами 3 10 рақами 4 10 рақами 5 30 рақами 1 ба 3 писаи дағара ош шавад чашмо таму пуш хиёл кун ки абоси ғармию дар пеши 3 писаи дағара як рақами 1 зага рақами 2 мерем ау мегем акоима ҳама қасашона шерпаланго дӯст он боша ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигари бар дӯст обод боша шерина ҳама каса шомада акоима дӯст он боша ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигари бар дӯст 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 мерем акаҷонома чашмотро пӯшем акаи амрико шерпаланҷон 600 доши 1100 она карта дар бозӣ акаи боимоҷон 2100 карта дар бозӣ акаи буро шерпалан 100 ракета акаи мирзо 800 доши 600 рубли дигар акаи бахаҷон 200 рубли дигар мерем дараш рақами 2 но айнез рақами 2 22 рақами 3 20 рақами 4 20 рақами 5 11 ҳама каса шона рақами 6 21 рақами 7 20 рақами 1 11 ако рақами 2 зара рақами 3 акаи буроҷон оши чавака 2 зара рақами 3 мерем гул баромад мегем аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз бина боз иди накушед ба замин 2 зар мерем аз рақами 3 обод боша шорина ау мегем шерпаланго дӯст он боша ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигари бар дӯст зинда боша шерпаланго ҳама каса хуш омадем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 мерем далши акаи баха шерпалан 100 рубли мемона акаи мирзо шерпалан 400 рубли мемона акаи буро шерпалан 300 рубли мемона 100 рубли акаи боимурод 2000 дигар мемона акаи амрико 1000 од мемона мерем рақами 3 чашмо табу пуш 20 мемонад рақами 4 20 рақами 5 22 рақами 6 21 додку рақами 7 да 20 додку рақами 1 да 31 ош шараха рақами 2 хоки хина 20 рақами 1 ош шад чашмо табу пуш ба 31 зади ау мегем ако хушомаде шерина ҳама каса хушомаден дӯст он боша ки гирад дасти дӯст рақами 1 мерем акаи рақами 2 обод боша шерина дӯстони меҳрибон хизмат кунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкил осон шуду касонро гумрah кунед обод боша шерина ҳама каса хушомадед мерем далши болши меши
2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 انا اکمل اکای بخجون شیرپران اول نمونه اکای میزو شیرپران 200 روبل نمونه اکای برو شیرپران 100 روبل نمونه اکای بولبول شیرپران 1900 روبل نمونه اکای امریکا شیرپران 1500 روبل نمونه میره رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 31 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 5 20 رقمی 6 6 21 رقمی 7 20 رقمی 1 خودی خنک رقمی 13 رقمی 4 رقمی 12 بود او میگه شیرپرانگو گل برمان از زمین عجب گل نازنین دید که بعد تو از بینای باز برماد با زمین 13 رقمی 4 رقمی 4 فولش مرحمت اکادون رقمی 4 کوستوی کو غیرت میکنه رقمی 4 میگه مدام بین ای میدان دارن ای میدان فرق نداره به رقمی 4 13 درست میشه پرانگو ای زنده باشین 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکه بخجون ما شما اکجون 1000 روم بوجود اکجون اکه امریکا 1400 اکه بویمون 1800 اکه برو شیرپران 2300 اکه میزو شیرپران 600 اکه بخا شیرپران پاسکار اکه بویموجو 5 4 گیرته 1700 روبل دیگه شما رقمی 4 اکه بویمرو دیمو ای 11 چاشو تا بو پوش رقمی 5 3 بالای رقمی 6 10 رقمی 7 اکه از شما اکجون 21 او رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 5 اوشا رقمی 6 رفتیم اکای بو انا برو پافتور اکای برو جون رقمی بو اکای برو منو سال پافتور اکادیم ما اکای برو جون پافتور شیرنا میریم داریم اومده شیر پلنگو گل دانه ایمان اکای میریم اکای برو جون شما اکادیم ما حضور اما شیرپرانجا اومده بازی کرده در بار دسترس کرد اتومات خودش کرده زنده باشید یا اکای برو بردم واتساپ سلام بنت من نمره همه دارید کردم گوش در واتساپ ناو شدیم برای سیفکا پارتوی شیرم بنویسید یا سلام بنویسید آدمی که ناو بوده یا ناشتا کن باید یا انا اکای از این دو شش خورده چشمتا بوشو هر شبگی اکای امریکا 1300 روبل دیگه دونم اکای بولمون 1700 بشه 2100 روبل دیگه دونم اکای بروجون خوشم اکای جنما اکای میرزو 400 روبل دیگه دونم اکو یگان خطا چشمتا دو شش من آب یورم اکو دو شش میگن شیرنا چیمارا میزنی اکو کی چشمش پوشیده دوشش گرفت اکو چشمارا میپوشم و دوشش میگیری کدامی چشم پوشیده دوشش گرفت او اکا عزیز تو بگی تمام اکا جون اکا عزیز جون چشمارا پوشیده و دوشش گرفتین دوشش گرفتین 400 پاو 200 روبل گل ماشینا میره دارش اکا عزیز اومد شیطان میره رقم 6 همه دا بود بوی و همه دا پیشروی شما اکا جون ما اکا عزیز اومد اکا عزیز کاترا کفونا صاحب رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 اومد اکا جون 400 رقم دید میبره 12 کما گذاشت که رقم 3 31 رقم 4 20 رقم 5 چشم تا پوش 20 رقم 3 چشم تا پوشیدن 31 تا برو واقعی 3 زد رقم 4 میشه شیرنا همه کسا خوش اومدین نرسه خالی دیگه ای شوگی نشت معلوم رو کافه 3 زد رقم 4 میشه پرانگو همه تا بور بوری و همه تا پیشروی همه کسا خوش اومدین گل تریزه میگم بخواه باید بیا گفت درو تریزه کس هایمون نوز کاتالیش کس هایمون نوز کنه خوش می جوش برزا
Kartı alış, kartı alış adam geçiyor. Ona şobar kartı replak. Şu an şimdi. Mami zaman buraya. Şundan fazla şu. Bu. Ben onu aşı çok pahalı diyor. Ona kartı ne yapmış yani? Bir kartı yok şu an. Baxdı diyor. Hafsın sağda işte. Çekmek ya. Adminle görmemiz lazım. Dur başka konuşuyor geldi benim. Dur. Kim zamana becermiyor. Çima ramezani. Ne tu çima ramezani. Jak ty se szorpa, szarfaś, no dachy, zadodacie do tura. Meri makadone ma hama kasak şan şey palango. Hama da burd borivo hama da peşravi. Au megin. Gül bayma azamin acab gül nozanin dil ki vazife azmin bol bayma bazamin. Vere darşi. Hama kasak şoma din. Duz on boşu ki gira darsi duz. Jak aruf vasıf gira digere darduz. O bol boşu in şey. İn akko karta poli şımaran bezani şeger. Seza kami şomani. Çol pan şar şaf yak dese. Çol pan şar şaf yak dese. Çol pan şar şaf yak dese. Oyşama. Akay Amerika 1300 şımara mezani. Akay boynur 1900 rubl digar. Akay Azizjon Şerpalanjon 400 rubl digar ona kajon var. Ben dalşi. Akay Mirzo Şerpalan ana 400 kajon var. 800 rubl digar ona kajon var. Ben dalşi. Valla kartı xato kaşe ku. Tacila kartı jota. Akko baxşiş. Kartı xato kaşe. Daraqam çok kartı var. Bisiyat hast. Jak dese çok. Jak dese çok pan şaş haş ne da yüze duza sözde. Bisiyat çıkıyor da çok bir soru. Çira. Ne olsun? Kaçma tamam bu. Ama ha. İyi. Rakam ise rakam çoğu verelim. Bir de tam Osmanlıca mara kakayı mara kaçırsın. Mara olursa. şahane demek resmi kartı da bu. Ana kime makadonu ma rakam çoğu şey falan go. Rakam çoğu 24. Çarşıda tuşlar var. Rakam 5. Da. Rakam 6. 20. Rakam 7. 12. Rakam 1. 22. Rakam 2. 20. Rakam 3. Rakam 3 akademi ma 20. Varaduro marhama 300 rubli. Akay Murod şu an kalıyor akay koloz meş maşayla. Sabır mekene meş akay davara marhama budur. Varaduro marhama akay çarşma mı pişman vara 300 rubli me durayım. Sedrumat. Akay müzo sedru varday. Dı şaşav davara vara. Ku dı şaşav panç. Adım hepsinin dı şaşav panç. Şaş panç dromat. Oğlum ku soyboş nagir akay azizjon pas mekin şeyler. Akay aziz pas mekin şey falan. Akay aziz akay boymuro cevap ki akay canıma budur rakamı pırkine akay canıma akay rakamı yutar. Akay aziz benim çarşma pişinde uçudur vardı. Akay boymuro Holy du şarj dom akay canıma. Akay boymuro panca pas mekini. Akay boymuro cevap akay canıma. نباشه رقم نمیتونه یعنی اکای مراد 7-5 رقم مراد میتونه او چطور اکای مراد 7-5 میگیره اکا 7 اکای boy مراد میتونه 5 خلیمون اکای اتموس تست بنویسم میدونید اکا جون ما اکا عزیز شیپالان او اکا جون 400 روبل میپردازم چه نه چطور تو شهر یا خود خود یاخد به اوراق یاخد یه bayrak دخول آکای عزیز شیپالان 200 400 روبل میپردازم اکا جون ما
акай боимурод рақами 72 ва рақами 1900 номна рақами 5 холе акай мурод мегирӣ рақами 3 акай мирзо шерпан 500 рубл дигар номна рақами 5 холе акай мурод мегирӣ шеринар акой кай бара муда илтимос акон бинеса академ 1000 дигар номна мегирам акай мурод 5 холе мегирӣ шеринар чашма ам чу 5 дро мерем бур бори ҳамада мерем ако эфира пеш мекунем ҷавоб метем академ эфира пеш мекунем ҳама касақшо акай мурод ҷавоб метем шеринар акай мурод ҷавоб метем касақшо шеринар акай мурод абаша ҷавоб 5 холе мегирӣ не боша мерем 4 нишоно 5 ки мегира шер паланго рақами 6 мерем 5 ки мегира академ ма ҳеҷ кана боша рафтем далш 1500 рубл бигир шеринар 1 2 3 акай азиҷон ракета мекунем шеринар карта мекунем 1500 рубл шава ако амо эфира пеш кунем ҷонтона бигардум акай азиҷон 600 партофти 200 рубл дигар машеринар гизаш 200 рубл дигар академ зарагира оши ҷон шашер паланго 1500 ҳеҷ кана рава мекунем рақами 6 1500 рақами 6 се дамаи акамо эфира пеш кунем шеринар рақами 7 10 рақами 1 11 рақами 2 21 рақами 3 22 рақами 4 пак ҳатана гисаш кинай да рақами 6 чашмона пуша 1500 представит кун акай азиҷон оша бо меган ки варада намезанем акай азиҷ будро мезанем буна дурем намезанем 6 за рақами 7 мерем акай бобо шоз мересем рақами холешон рақаматон бозӣ метонем шеринар оли рақамо холе мешавам бозӣ метонем шерпаранго ҳамада буд бориро ҳамада пеш равиш хоҳонем ана акай рақами 6 за рақами 7 мерем шеринар сахта дадам мечаспа ана акай 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 мерем далш акай америка 1100 рубл номна акай боимурод 1400 рубл номна акай азиз 200 дошти 1500 рубл номна акай мирзо 200 500 дошти 300 рубл номна ҳай мерем далш загира ошта рақами 7 21 рақами 1 10 рақами 2 шеринар 10 рақами 3 21 рақами 4 шерпаланго 11 рақами 5 23 чашмотами пуш рақами 6 10 рақами 5 представит кун ба 23 дар академи боимурод ма ау меген шерпаланго гулит реза кас ҳаймон нос кунад хош миҷошон буреза ау обод бошен ҳама каса хушмон шеринар дуз он боша ки гира даст дуз як аруд ба худ гира дигари ба худ мере дар шакорма лайк ба шакор ба мушт малаган мезанам кунема ана акай рақами 5 рақами 6 рафтем 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 ау меген шерпаланго акай америка 1000 рубл дигар номна акай боимурод 1800 рубл номна акай азиз шерпалан 1300 рубл номна акай мирзо 100 рубл номна мерем далши чашмон мепушем картеш шаша мекунем рақами 6 11 рақами 7 22 рақами 1 хоки хунук рақами 2 11 рақами 3 20 рақами 4 20 рақами 5 21 рақами 4 7 ба 22 за ошамга мерем далш рақами 1 чашмона пушидам акла як пас акла тамом як пас шуд дар ватсап мерем акла кун бози дар автоматик об шидор акла 2000 о акла амрико кушон шеда 1000 ама омади бозӣ кади буд ва бармон будӣ акай бобош рақами 1 холе мегирӣ шеда бобош рақами 1 холе академи ма мерем оз акай мирзо худ рақам дори ки одамои берун чӣ меган академи ма набоша ба дахтин рақами се рақам накунем бозира бетаб накунем шерина мерем биг бозӣ ам ба ду рақам зеб дурон акай амрико бунез 1000 та пар 2000 та партон акай боимурод 1800 дошти 1600 рубл номна акай азиҷон 1100 рубл дигар номна мирзо акай 100 дошти 500 рубл дигар карта зад ку як ҳеҷ кана мегӯяд шерина
یک در طلبگاه یکم کازه سر با طلبگاه جوابگاه یکم کازه سر گپ پکون کنیم دیگه رسید تاجیکی هم فراموش کردیم که درستیم چشما تابو پوش اکای میرزا خاک چشما الان پیش میاد در خدمتیم اکای میرزا 400 روبل دیگه دونه شده رقم یکم اختا کنم رفتیم رقم 1 10 رقم 2 10 رقم 3 12 رقم 4 22 رقم 5 22 یک رفت اما دو بکر رقم 6 10 رقم 7 خاکی خنود 22 برادران مرحمت 300 اول اکای مراجعه میبینید که تو پل پاک میبینید که اگه اونجایی ترس وهمش نیست یک رفت یکم یک نماده که جون موضوع که جون وارد 300 روبلی کو چشمه هم میپوشیم شروع نه چشمه هم میپوشیم وارد میدوریم میریم اکا جون ما چه شده روز بیا اکا سویبوش نگیرم با میگیرم اخا که جون ما اکای میرزا یک دور اومده کاور کنک اومد ای بچه احتیاج چه مرگ نمیگه که قاور میکنه یا قاورتا میکنه احتیاج اکای عزیز شش دور برده میره اینه 7 3 دواره کی میگه شیر پلنگو 7 3 دواره کی میگه شیر اینا اکای مرو متر اکا بخدو یکم اون چنه فهمید دیدی که شش دواره 7 3 گفته سما کجونی ما یا برا قسم میگه نه سی کجونی ما رقم یک گرفته سما چقدر تو 10 بار رقم تو که رقم میزنید تا رقم 5 کوی ما 7 3 شرون رقم 7 3 باشم مرحمت بگیریم اکو کارتا پر کنیم اکو 7 3 اکای مرو 7 3 بگو خم شش در چاس بده کجونی ما اکای عزیزجان در اکان سقه 500 روز کارتا پر میکنیم اکای میرزا 100 روز دیگه مونه 7 3 اکای مرو 600 میپارتویم اکای مرو 600 میپارتویم اکای میرزا خود 100 روز دیگه مونه دلگیر اوش جون شاشل پلنگو 1800 روز چشماتون اپوش 1800 تصور کنید اکا نمبر 929 3 تا 1 60 شده 929 3 تا 1 60 ما با شما اصلا کمپاین تیسل پروداکشن او میگیم برای دکت تینکو برنامه 929 3 تا 1 60 زنگ بزنید از سری وقت کارتای شما رو دسترس بدم بود باشین در حق باشه دوستی عزیز 5 6 7 1 2 3 4 5 6 خیلی تش شرکت شوگیر هستی که ما شوگیر دینشتی که ایرو تو ما بفهمیم امروزی کار سرمای یا اکای مرو دادم راه سما اکا زنگ گو پول دیشت جواب داد نمیگی داخل میدم اگر پولش نه پارتا داخل میتم اکا جون ما چشماتون اپوشین 1800 رو تصور کنید ها اکا قاورکان اومده نری اکا در حال چند قاورکان یک جون تاب گردن روز شب گو odamizor bu hafta bu kanaşırlar. Haftayı Baksana bak kar böyle. Bayağı kanı gibi. Yok. Ben de kanı gibi. Da Tacikistan daha çok sırada komutanı family. Da o para katı boğdursun, da o para kavruston mu değilsin? Bu çok önemli. Dedim kavruston ama abi çok önemli ama orada uzadırdı family ama orada kalan uzadırdı. Amca. Tacikistan'da parastun ama اشتراکی میدن همین دیگه خوده است یا نه رمضان گفتم کم ممکنه من بکنم تمام خیلی رو پاشش بزنم رمضان میگم خیلی اسم میخوری بریم اومدکا تمام اکای مروجان میزنیم 1800 او 60 دیگه میگیم چشماتون ابوشه رقم 5 هم یک شیرینا 5 20 6 11 رقم یا چیکار میکنی پلا 12 یک همونا رقم یک
20 رقمی 10 11 رقمی 3 21 رقمی 4 11 این دو چشمشی یردم تو نکرد 12 20 11 21 11 20 رقمی 3 با 21000 اکای مراد چشمو تا 5800 تصور کردیم 3000 رقم شغل اوش شوا کردم بگیم میره من رونالدویم میره در چشم ما 3000 رقم شغل ما کجای ما همه کساک شما شما دوست آن باشه که گیره دست دوست یک عدد وقت گیره دیگری بارو 3000 نگیسی میره 4 5 6 7 1 2 3 4 کو اکا 3 رقم پافتر اکا مرود هر 3 رقم پافتر اکا جونی ما میره موز رقم خورو میشن بوزو بکنیم سه و هفت پاس اکای مرود دیگری مون اکای میرزا 3 و 7 پاس کرد اکای مرود 7 3 پافتر اکا اکای مرود ما تو نفهمیم دوست علیش بچه هرش میکنه کردی نه دوست گب نیست 7 2 خوله های اکای مرود 7 2 خوله میگه اکا تنک زیاد به همین 6 رفت میگم همین 6 پاد زاین تای پدر نه رقم 6 اکای مرود 7 2 آدمای درست یگیم سمک جون 7 2 اکای انا بوی مرود جون 1400 روبل جمعه اکای از جون 6 3 اختای 6 3 اختای چشم همون پوش 300 روبل دیگه دونا اکای میرزو او دونا کا اکای مرود اکای همین شما اکای سه چیز سه پا اومد اکای مرود رقمی 7 رقمی 10 اختای 1600 روبل دیگه دونا 1 2 3 4 5 6 7 همه پولش دیگه از چهار میکنه خولی بشه اکای جون رقم اکسک شما 14 اکای همین جون شما اکای 5 21 اکای همین خودش نواز تا رقم 6 20 رقمی 7 12 رقم 1 11 رقمی 2 21 رقمی 3 11 21 پاری چشمو پشه بالا 300 روبل دروین وارا برو مرحمت سویگو رقمو میدروین اکاجون با بین مردم هم به تایرو میکنه جال میکنه با تیمور میره اکاجونو کوشل پالانگو یا بدروین داره کنساکا میره گل بارمد از زمین عجب گلی نوزنین وارا دو شده 300 روبلی رقمی 5 نشون دو رقمی 6 میره اکو میدروین شل پالانگو وارا 300 روبلا 6 3 автомати 6 3 7 автомати акай муроҷо раване вара акай азиҷон 300 ракета акай мурод шерпалан 1300 номер рақами 7 дромад 1 4 акай боимурод 4 намегирӣ ан ако дамои берун ай майдон боша 1 4 мегирӣ шерӯнар 1 4 акай боимуроҷон 4 нагирӣ акай акон казаботендаки шанаску برین سه پا اومد اکای بویمرو چورا گیری تا این نرد بینیم اکا جان 1100 روبل دونه چورا در اومد یکی خوری اکای میرزا چورا کرد یک پاس کرد اکا جان ما زچین تاگ رقم 1 رقم 1 5 شما رقم 6 میرین او رقم 1 کی میگیره اکا جانو 1800 دیگه شکنی آدمای به ای میدان آدمای به ای میدان افتی نو آدم شده میرن دانشه آبادش شده دو یک اکای مرود کرد بگی همون اکای مرود چشما رو بپشم یک همه گیریم زنگیر آش جان شود آن اکای اکای که باشه رقمی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 اکای مرود تا 1000 آد اونا اکای از جان 200 روبل دماشیدن زادگیر آش جان شما 1800 روبل هر بوده بود روبل پنج نمی خوخونم ای رقمی 6 میکفونم اکای از جان آمد اکای از جان رقمی خیلی میکفونم شیدن خوب بینیم وضعیت ها چی خیلی اکای از جان آمد اکای
رقم 6 21 رقم 7 چشمات همون پوش تا 31 تصور 31 رقم 1 20 رقم 2 11 رقم 3 30 رقم 4 12 5 پیکی برمادگی پیکی برمادگی پیکی برمادگی 20 رقم 7 او شاکه رقم 1 برین دالشی آن اکای میزو رقم 1 دبودی پراسور پافتور اکای میزو اکای میزو دبودی پراسور رقم 1 پافتور اکای میزو رقم 1 دبودی پراسور پافتور اکای ما 8 9 10 ای او میگه شیر پالانگو همه دا بور بوری و همه پشتوی میرین دالش همه کسا که شما اکادمی ما دوست اون باش یه دست زود 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 آن اکمیر اکای مرود 1200 اون اکای میرزو یک پافتور اکا بودیشون زور اکاش گام میزکای از سپویا زنده اکای از جو آمشین اکای بویمرود نه 100 روبل دیگر نمونا یک اکی میگن ادامه برین ایمایدو رقم 1 خوله رقم گیرو باشن مرحمت ها؟ کی نتونه؟ رقم 1 خوله اکو اکای امروز 7 1 3 اکادون 2500 نمونا 7 1 3 اکای 7 1 2 رقم 1 در 7 1 2 اکای امروز رقم 2 22 رقم 3 11 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 خالی شدیدین و خالی شد رقم 7 20 رقم 2 رقم 3 میده همه دا بور بوری و همه دا پشنوی گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که بجرها از بین باز درآمد بر زمین ای او میگم ابو باندی میره دالشی اکای عزیزم پافتور میشه شرکاش 2000 رقم 3 رقم شیر پالانگو همه دا بور بوری و همه دا پشنوی اما 7 2 پافتور یک اکای مرو یک پاس میکشه نار یک پاس میکشه اکای مرو 2000 رقم 3 میریم 3 4 5 6 7 1 2 3 4 تا اکای عزیزم رقم تمام که در رقم صفحه شیر نار آن اکی میریم دالچی اکای مرو شیر پالانگ یک پاس کرد یک بیگی او اکای میگیریم 2800 و شیر نار اکای عزیز جون اکای تمیکنه و اکای با بولموجون 900 و 700 رو دیگه شما شیر داره اکو باشه مرحمت آدمو 20 شب و خوبه اگه رقم میتیمشون او میریم اکادونی ما میریم شیر پالانگو همه دا برد بوریم و همه دا پیشروی همه کسا خوش اومدین او بخمی روزی جمعه خوب حال معادی او چشمات ما پوشن شیر پالانگو میرین ده چکتن تبک ورگی پهتر چشکای بیزی بوارده با این چشک کلن کنه جا خیلی چشکه بوشه این چشکای اوخیش چشکای سوز نیست مخدود اکای عزیزون 400 سال پاوی 400 بگرد اونا رقم 3 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 شرینا 21 رقم 6 شیر پالانگو 20 رقم 7 شرینا 21 رقم 1 شیر پالانگو 20 رقم 2 چیکار میکنی پولا 20 اکادونوم 21 پارید وارا درست 100 روبلی
ای وای وارا بده 300 روبلی برین در شکر ما رقم 5 شده رقم 6 رفتیم بریم هم da برو های قیزی که بریم برو بریم اجونس میگیریم ما یعنی چند رو آخه دو 6 3 ها فکر مو داور درام میدروریم یک چو اکای از جون 200 میپارتون اکای مرو دو یک درام میگیری اکای مرو هر چه میگیری اکای مرو یک درام درمو باجای 7 2800 اکای مرو داشتی 2200 من یک درام میدروریم رقم 4 اکای بویمو میگیری شکر ما اکای از جون خیلی شپان 400 200 گیم پارتون در کان صدقه اکای مرو 2200 میمونه اکای جون اکای بویمو 4 دروریم انا 4 دروریم 400 گیم نتا میریم اکو زدگر چیستا اوش جون شما 5 شون رو رقم 6 میریم 1800 رو بود میریم همه کسا شما رقم ما همه کسا گل برمان از زمین عجب گل نوزمین دید که وزرکو از بین باز برمان از زمین ای اهو مگه می این خیلی زیاد نمیگی بخیر که بگی شدید 4 ساعت 5 ساعت میریم توتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است این مشکل آسان کند کسان رو گم نکنید میریم و کجانوی ما اما که کجانوی ما 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 اکای از اینجا نیمه با 600 پاقه با 400ش میمونه زدگیر آش جوشا 1860 تا پوشین میری این رقم 6 با میکروفون طرف طرف خلاص کجا زدی خویارم تا شش ده یکی سه تا خوش کو هفت 20 یک 21 دو 22 سه 21 4 10 5 11 دو شما رقم میبرم او مگه شده فرامو دو رقم میبرم میرم همه صف شما شده نه او شما دیگه میگه میرم گل داو کار شده که فوقان ساعت شده گل بارم از زمین عدد گلی نوزمین گل تنها وادین بوز دارم از زمین یه اکر او شاگین دکایی مراد دکتر خود کسی گر دوری شده اخوانسا 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 اما کمیریم اکایی بویمرو شیپان 100 رو دیگه مکجون اکای عزیز شیپان 100 رو دیگه مکجون اکای مرو 2200 4000 میشه 3700 رو دیگه مکجون 3700 سه رقم دو رقم بود هفت دیگه رقم 3 بسیار رقم 4 دوزا هم دارت گرز خیلی کنم بود رقم 5 بسیار یک نومالو اکیل رقم 6 بیتن پاس برستم رقم 7 بسیار رقم 1 10 رقم 2 11 میرم اکادونو 21 یک بار کلمه بارن علا بسیار وارد 200 روبلی وارد 200 روبلی شوینا ای چور میره وارد 200 روبلا یا هموسادون مرز از خیلی زیبا کنی اکای از این شاشه درو باردای اکای مرود یک درام دور اکای بوی مرو یا هموسیا داریم پدن ها حرام زنه که هست که بخونو میرم یک دو چور یک دو چور یک اکای بوی مرو درو مدای اکای مروجون تامین با فکرم نمیبینه 7 2 1 4 7 خودش دواره دو یک هم درو باکرین ما
Ана акай азиҷон хта омона акай боимо одуно акай мурод 3400 $3700 рубли дигар онака. Дар рақам то қайқи тадварин дигар даварам. Не рақами се нишон додам. Ай рақами 4 мере. Ау меген шерона гил барман азамин. Аҷаб гули нозанин бит ки ваҳо азинай боз дармад азамин. Ҳама да бу боли ва ҳамада пешравӣ. Ҳама хасан шоне. Рафт мако лайка ба шакав ба лагат ба муш мезанем. Лайка ба шакав ба лагат ба муш мезанем ба мери далши. Дуз он бошад ки гира дасти дуз як ҳалуз бар худ гира дигари ба дуз. Обод душнака бонема обод душем. Ҳама каса хушонако мерем. 1200 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 ай рақами 4 фарқи рафтем 4 акай бо имрод 11 5 12 6 11 се туз фарид қати 6 7 10 1 20 2 20 3 10 20 20 10 парид 11 парид 12 парид парид варашда 600 рубли як ду варака ҳар ҷарак акай ҳар ҷа акай мурудай варашда 600 рубли акай думери ку акадёна варадоро бошам вар ҳамаз вара вараи 600 рубла вара вараи 600 рубла мен дар чакадёна вара вараи 600 рубла медре шерпаланго ку акадёна ма ҳаст как есть кто-нибудь есть ли в тирсо мерим аку вара медроем барай вараи 600 рубла акай азиз се дро вардай акай азиз се дро мерим акай азиз се дро вардак 7 6 5 4 7 6 5 4 марҳамат 7 6 5 4 7 6 5 4 акай бо имрод ягон рақам тамаги акай бо имрод 4 5 пас акай имрод 7 акай бо имрод абози пласои пафтора каҷонима 6 5 4 холимон ту одамо бери ай майдон ҳеч канеса 6 5 4 дура давараи 600 рубла акай аз ҷоми партини хай акай дурума қати мерем агани 6 5 4 холимон ай рақами думере ау меген шерона рафтем акай бо имрод абози пласои пафтора каҷонима пафтор боши ракета кадан мерем хай мерем даваҷдир мерем ҳамада бур бурива ҳамада пешравӣ юла даво сар кардем кафона сар кардем ҳама каса шоне шерона дуз он бошад ки гира дасти дуз алу бафуд гира дигари баъдуз мерем акои рақамгир мерем акои 6 5 4 давараи 600 рубла холимон мекаку 6 5 4 давараи 600 рубла холи як мерем акаҷонои ма ки бошем 2 3 7 1 2 3 7 1 2 3 7 1 2 3 4 5 6 7 8 9 акай азиҷон чандасон партакаҷоси бери мана дурмади сербо 1200 будун вигруч 1200 1800 2100 адруба акай 1500 акай 1500 400 рубли дигар донака чашмотам фуш 2100 рубли вигруч мерем ама каса хушомад акай азиҷон омади 400 дигар дори шена ясно партака 400 дигар дори мекафоним 2100 рубли вигруч мерем рақами 2 10 рақами 3 21 баъд нест дамобаи картоз рақами 7 20 1 23 як ошу чавака сани карто
10,100 рубл. Акай боимро 4-5 палто ака. Акай боимро 4-5 палто боша ки давози классо ракета мекешедан. Набошад 4-5 мо холи мемон давози классо. Мере давш акай боимро 4-100 палто та огмеше. Мере давш ҳамара бурд боримо ҳамара пешаи шода кунема. Як за акай драфин 10,100 ошава караги. Акой рақамгиро мерису бузидаро мерсе соат 9-8 ҳоли бачо меоянд бачо на акор бомадесан. Акай адам алейк салом хушон акай сози хушена саломатио соз тинҷам асуб ауз мегам акай адамҷон. Ман блогерем ба ман лайк меоянд акай мурод 3300 ҷамъи 10,100 5400 5100 дадем акай. Акай бо имрӯз оғо мешавам акай азиз 100 рубли дига дадем акай. Мерем. Акай бо картара алишм акай азиз. Ҳауша бомон акай. Рақами дам алишм акай ҷон. Рақами 2 12 рақами 3 20 рақами 4 31 рақами 5 22 рақами 6 20 рақами 7 20 рақами 1 11 рақами 5 рақами 6 биё бо картша бо наметига акай гуфтакишам алишкун мерем 15 рақами 6 мерем ҳамада бурд бориву ҳамада пешравӣ хоҳонем ау меге мерем дорам аз ҳамин аҷаб 7 2 1 пасара акой рақамги марҳама акай мурод бунавис пул тайёр картон оли мерем акай бо мурод 5 4 6 3 акай мурод дар WhatsApp бунавис 5100 тайпар номеро зубер тарои кардам ба кадом номер телефон пайваста хушомад акаҷони ман 1000 ман бозӣ карди ако 7 1 2 холия 7 1 2 акай бо мурод 400 рубли мемона я шудан акай азиз оғо мешем акай бо имрӯз рақами 5 рақами 4 400 рубли мемона акай акай азиз рақами 6 рақами 2 6 2 акай хатамона одак акай бунавис 5100 тайи партон дар WhatsApp бунавис акаҷон ако марҳамат 1 7 2 холия марҳамат акой рақамги 1 7 2 холия шерина 1 7 2 чашмотонам хушем акай лейк салом ман номеро ба номеро ки номеро карта шеда 5 зад ку ба 22 5 назад кай бо имрӯз ба 22 рақами хел зади оли хафа мекунӣ бибин акай چهار با 31 زده رقم 5 میخواد 4 با 31 زده 5 22 بمونه تمام اکلون توجه اکو رقمی مرحمه 7 1 2 7 1 2 شروع کو اکجون یا بدون 7 1 2 نگری می جانگی کارو می 7 1 2 شروع اینه 5 از دو سال که صبر ولم بودم آشاش همین خاموشه که زی بد کردن یکی مخدوم چشمات هم بپوش رقم 7 1 2 اکجون 7 1 2 میگین شروع رقم 7 1 2 7 1 2 شروع رقم رقمی مرحمت 7 1 2
اومده که همه کسان خشان شد پلنگو همه دا برد بوله و همه دا پیشتوی 7 1 2 خوله شیرینه رقمی 7 رقمی 1 رقمی 2 گلا دا او تا کدین که فون سر کدین 7 1 2 خوله 7 1 2 7 1 2 خوله شیرینه کجانو ما رقمی 7 رقم 1 رقم 2 خوله ما همه کجانو رقم نگین شیر پلنگو کو رقمگیر رقم همه رقم نگیم 7 1 2 7 1 2 رقم همه رقم نگین شیرینه میریم کجانو ما رقم نگیم 7 1 2 کو رقمگیر بگی دیگه اما بگی مرا خیتا چی؟ بگی مرا خیتا آکایم 7 1 2 ابرو درو وارده یا کمایی که نفایده تا آکایم مرا خیتا میکن شیرینه آکایم برو راکت هم میکنه کجا میریم درش آکایم برو بودم اومده آکای سپاتانچی سیمپاتیچ میریم آکای رو رقمی 7 رقمی 1 رقم درو وارده آکای راکت هم میکنه ابرادا پلوری کایگان رو میکن خاطره کشیدن گیرمون عموما همیز بیربان که ما رو هم میدرو 10 بورگان میدرو ابنایش کدام داره کره وقت نیست چور داده رقم 5 میریم آنا بودرم اکا هزار بافون پارت کنم یا هزار پارت کنم روز میگه هزار پارت اکا مو هزار پارت کتی میرین داشت 7 1 2 اکا درو واده همه کسا شش کلانگو همه دا بود برو همه دا پیشنهاد یک دو گل میریم همه دا بود برو همه دا پیشنهاد رفتیم رقم 4 رقم 5 5 6 7 1 2 گل میریم داشت 1 2 گل گوشه میریم خب رفتیم درسی بولش میشه آن اکای مرو تا 700 رو دیگه ما که عزیز تا اون اکای بولمون 400 رو دیگه رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 2 رقم 3 اکا از جون پافتور شده رقم 2 رقم 3 اکا از جون پافتور شده میریم همه دا بود بوری و همه دا پیشتایی همه کسا اکا از دستش عموما نیست پافتور شده راکت هم میکنیم اون نگه میریم همه دا بود بوری و همه دا پیشتایی شما راکت ما لایک باشه تا با موشت بلغت میکنیم عبود باشین عبود باشین رفتیم اکوی ما دوزه رقم سمیریم همه کسا شما داشته فرانگو دوست اون باشه بگیره دست دوست یعنی هر روز با خود گیره دیگری با دوست رقمی 3 4 5 6 7 1 2 آن اکمی اکای بویموجون دوستا دو میگه اونا اکای عزیز راکت هم میکنن اکای مو 700 بود 1000 دیگه کارت بود بودی همه کسا شما شیرینه دوستانی مهربون مپیم اکای عزیز 600 پاستا 400 رو دیگه شما میریم رقم 3 اکای از جو پول دارم رقم 3 22 رقم 4 22 رقم 5
10 رقم 6 21 رقم 7 21 رقم 1 خاکی خنر 20 ورادرو مرحمه 300 روبلی رقم 2 20 بود ورادرو مرحمه 300 روبلی خوب برای میدونیم 300 روبلی بیگیش 1800 همه کارتو پر شود میرم کجونوی ما هاف یک درومه هاف یک دو هاف یک دو 6 5 سوی بوش اکای عزیز جان اکای بو امرود اکای عزیز 6 درو میریم اکای بو امرود میدونه کنیم اکای عزیز 100 روبل میمونه اکای امرود 100 روبل میمونه رقم 5 اکای بو امرود میدونه کنیم 5 همه گیریم شیروی نه یا کسی رقم را 5 همه گیریم اکای بو امرود پس باشه پس میرسه شیروی نه میریم همه کسی خشون شیروی نه 5 کی میگه اکو باشه مرحمه شیر پرانگو رقم 5 دوباره 300 روبلا اکای بو امرود همینجا اکای بو امرود میریم گلا داو پاک کردیم 5 مخوریم خوشن نشون اچو میریم اکو 5 دوباره 300 باشه مرحمه میدونیم بگین شیروی نه او بود باشه شیر پرانگو دوست اون باشه دوست یک عروض بارتوز دیگه بارتوز میریم دارشی بوش میشی او بود باشه اکادونو ما او بود باشیم همه که 5 خوریم 4 6 7 1 5 6 1500 اوشا 1 2 3 مثلا اگه اکای عزیز 100 دوره اکای مرود 100 دوره رقم 4 رقم 4 10 رقم 6 اکای عزیز مو 6 3 تا توزه اوشا اکای عزیز رقم 7 10 نکشون شما رقم 1 12 رقم 2 20 رقم 3 31 دار از سال کارتا اکای عزیز اوشا 6 رقم 1 بین 200 تا داکا 1700 بود داکا دورما اکای مرود هر سه رقم پافتر اکای مرود هر سه رقم پافتر شده 16 رقم 7 میری داشتی گلا داو تمام پافتر وجود رکت میکنیم 100 رو بود رکت میکنیم میری داشتی هوا کسا خوشحال شده دوست اون باشد که گلا دست دوست یک عروض بار خود دیگه باردوز 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 آن اکی میریم رقم رفتن اکای بو امرود او میشیم اکای از اینجا 100 باشه 1800 1600 باشه نه اکای مرود رقم 200 دیگه پنکا اکای مرود پاک کنم چشم تا اکای مرود بفروشه 1000 روبل دیگه رکه بریم همه کسا خشون شروع نه گل بارمد از زمین عجب گلی نوزنین دید که وزد ها و از بینای بوز درمد بر زمین او میگیم خشون آمده اکو همه کسا خشون آمده حالی که بینیم آمده نماده اکای مرود رکت که خطاش دادم اکای مرود 500 پاوند تو تیشرینر انا 300 روبل دیگه دارم اکا 500 پاوند 300 گرم رقم 7 22 داد 1 31 داد 2 20 داد 3 20 داد 4 21 داد 5 20 داد 6 اکای مو 20 داد رقم 15 اکای بونو دستا 4 5 خوله اکای بونو دوباره انا جواب نداد که نیست اکای بونو همجا اکای بونو میره رقم 11 رقم 2 اکای بونو همجا اکا همه کسا شده پرانگو همه کسا شده 11 رقم 2 اکای بونو همجا اکا جون کو میره دارش رقم 1 رقم 2 اکای بونو جواب میشه 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 میریم اکادونوی ما اکای بویمرود نستا 2 5 4 خولیای اکای عزیز 1400 رونا اکای مرود 600 رو دیگر ما کو اکو رفتنگیر باشه مرحمت 4 5 خولی 4 5 خوله شده 4 5 4 5 شده رقم 4 5
بریم اکا جونوی ما او بریم اکا 5-4 شیرنا 5-4 شیر پالانگو 5-4 مرحمت اکا جونوی ما مرحمت اکا 5-4 میگین شیرنا 12 odamay 12 odamay چوا بریم اکا جونوی ما او میگیم 4-5 پاس کرده پاس شکر بوجود دیدم که نیست شیرنا پاس کردم شکر جون شما اکای بوجود زنده باش شکر جون ما هزار آمد تو میبود بوزی میکنی دبار منو شیرنا آباد باش شکر اکای منصور 5 گرفته میریم اکای منصور 5 میتونیم رکت میکنیم 4 اکای آدمو تو شدن خود میگیریم میریم اکای ما رقم گیرو رفتیم اکای منصور رکت میکنیم شیرنا میریم اکا جونوی ما هم اکا سخت شما شیر پالانگو گلا دعا تار کردیم کفون سار کردیم میریم میگیم کو اکا جونوی ما شیر پالانگو خو چیا پای اکای منصور رکت میکنیم شیرنا اکای منصور رکت میکنیم 4 هیچ کنه گره خیلی میگیریم میریم تو داموش دانا ساعت 9:05 عزیز 4 گیر تمام اکای جو دام پولی بچه بیار که گرم نیست اکای جو این اکا 9 سرویس 9 ست 60 9 سرویس 9 ست 60 اکای عزیز اکای دیشو تو اکای تو پارت هم رقمو پر اکای منصور میریم اکای عزیز 4 اکای دیشو بودم اکای دیشو شما 4 تاشا اکای دیشو 4 میگیری شیرنا اکای دیشو 4 میگیری شیر پالانگ اول میش اکای امریکا کوزی هم مسابقه کنه کام 4 اکای دیشو اگه دسته میتونم گام نیست اکای دیشو هوا گفته تمام اکای دیشو 4 اخیر اکای جونی ما راکت هم میکنیم اکای دیشو رقم 4 راکت هم میکنیم بوزی سر میکنیم بریم اکای دیلوز اکای جون اکای امریکاز به رقم خورمش رقم میتونم اکای منصور راکت اکای دیشو راکت شیرنا شش اکای امریکا 6 میگیره اکای امریکا رقم 6 میگیره امریکا 6 اخیر راکت میکنه اکای امریکا رقم 6 راکت میکنیم الان که میریم دالشی اکای منصور جو راکت اکای دیشو راکت اکای امریکا راکت شیرنا همه دا برد بوری و پیش شوی خواهونیم ای آو بگیم کل برای من ازمین اکای دیشو 400 500 300 روبل دیگه شما میریم دالشی
اکای امریکا تو هم پلوت نه پربیل من میتونم کنکوشیرنا خب اکای عدیم پول پارتوش تو رکا اکای دیشو 400 پارس 300 روبل خاطر دوازم داشته نه اکای منصور 500 پارس 400 روبل دیگه داشته نه میریم شیرینار اما اکای امریکا پارت تمام میریم اکای میسیم و اکای امریکا پارت مثلا بنا پارت تمام اکای شما در خجرو هم کسا شما ده شیر پلنگو گلت ریزا کس همون نوز کنه خوش می جوش بریزا اکای امریکا 500 پارت تو 400 رو دیگه دونا اکای از جون خطا 1500 اون دیگه اکای شاشا پاس کردم تا اکای امریکا ما دیگه کفاره اکای منصور ما دیگه رقم میده میریم همارا اون شواز دیگه میگرفتیم رقمی 10 رقمی 3 رقمی 3 سیویاک Окажись, шоссе, о, как чуть-чуть. رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 رقم 1 22 رقم 3 اوشا رقم 4 رقم عزیزم بگم او میگم همه حساب شان شد فرانگو همه دا برد بوری و همه دا پیشروی رقم 3 اوشا رقم 4 رفتیم شما رقم با لایک با شکم و بلاغت با موش بزنید و دامو در اومدن بگیرم رقم 4 رفتیم شما همه دا برد بوری و همه دا پیشروی او میگم شری رقم شما رقم 4 5 6 4 5 6 7 4 5 6 7 3 اکای امریکا 400 داشت 300 روبل دیگه دونا اکای دلشو 200 روبل دیگه دونا اکای مرو شیرپلان 300 روبل دیگه دونا اکای عزیز 1500 داشت 2000 دیگه دونا اکای منصور 300 روبل دیگه دونا بریم اکای ما رقم 4 20 5 22 رقم 6 20 رقم 7 شیرینار 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 وارم بدونم 300 روبلی رفتن شروع رقم 5 وارم بدونم 5 دو وارا 300 روبلی شروع میریم اکا جون ما وارا درو مرحمت اکا دیشو 400 درو وارد میریم اکا دیشو 400 درو وارد 7 یک درو وارا اکا مرو میریم اکا عزیز پالوبه سلام درو را 6 سوی 6 اکا دیشو 100 می پارتو شروع اکا دیشو 100 رکت میکنیم انا اکای مرود 300 رکت میکنه شیرینار هفت یک اکای امریکا 6 درو وارده اود نمون اکا جونی ما 6 درو مات اکای عزیز 3 درو وارده اکا جونی ما 10,000 دوشتی 1700 رو بلگه دون اکا مرین دارشی ها اکای مرود رکت میکنه کلود نیماده اکای عزیز درو وارده شیرینار 5 نشون دو رقم 6 رفتیم 1800 رو کس همه آشی جانش را شده پرانگو تو داری خانه مبارک شما ایلا بگرد جا بگرد دو همه کسا شما که دوست آن باشد گیره دست دو که گروه برخود گیره دیگر بردو آباد و سربلند خانه آباد بشه شده پرانگو هر که ما رو یاد کرد از امروز برخدار بود او میگیم آن رقم میره باید رقم 6 1800 درگیر آش ها رفتیم اکای منصور اکای مراد پروش اومده او میگه شیرپلنگو گل برآمد از زمین عجب گلی نورانین 6500 روبلی که میره اکای مراد او اشنین اکای دیشو 100 خد نیامد اکا جان ما اکای امریکا او اشنین اکای مراد در رقم درو واردی او اشنین اکای عزیز او اشنین اکای دیشو 100 نپارتوی 5 6 اوکی گفت 5 6 میرن زدگی را آش جان شاشیر پالانگو
1800 рубл. Рақами 6. Акай Мурод омад ака. 31. Рақами 7. 20. Рақами 1. 21. Рақами 2. 20. Рақами 3. 21. Рақами 4. 21. 5. 20. Рақами 6 ва 31 оша рақами 7 мерем. Акай Мурод 70 ака. Акай Мурод акай Дилшод 70 ака. Мере дарш ҳамада бур борӣ ва ҳамада пешнави ҳама касак шо кадома. Шахза рақами 7 мерем. Акай Мурод 7 1 2 70 акай Дилшод рақами 4 70 ҷо метем. Шо кадома ҳама касак шо шепаранго. Ау мегем мере дарши. Бу акой 70 месем. 7 1 2 3 4 6. Ҳама акай Мурод 70 боши рақами таметем. Акай Дилшод 70 акай Дилшод мерем. Акай Мансур 300 дошти 800 700 рубл донашедан. мерем. Акай Мансур 700 донашедан. Акай Азиз 1600 мемона. Акай Мурод ракета мекунем. Акай Дилшод ҳамҷаи. Акай Амрико 1200 рубл дига донака. мерем бо 4 асо мешинед чӣ? Рақами 4 рақами 4. Не акай Дилшод. ҳамин феъл бахдохт намуда. Акой 4 ки мегира шепаланго рақами 4. Рақами 4 ки мегира акай Муроҷо мепартошедан. Акай Мурод мепартоема акай 4 холӣ мондем бо. Тамом акай Азиз 4 метем ташедан. 1500 мемона. Акай Мурод 600 партофти 300 рубл дига дона. О акай Ҳикматоллоҷон салом алейкум. Хушомад акаҷони ма. Акай Мурод 300 рубл дига. Акай Ҳикматолло сози хуб акаҷон. Рақами 7. 22. Рақами 1. 10. Рақами 2. 21. Рақами 3. 20. Рақами 4. 10. Рақами 5. 20. Рақами 6. 21. Рақами 7 ва 22 оша рақами 1 мерем. Акай Ҳикматоллоҷон чӣ дошедан? Саломатиу зиндагиу ҳама тинҷа кадони ма корако хубай. Рақами 7 зад рафтем рақами 1. Обод дошем шерина зиндау сарбаланду хонобод 7 та оша мегем дарши. Дил барома аз замин аҷаб гули нозанин. Худо ба шукр акай Ҳикматоллоҷон соз тинҷа майда ҷинҷаестем. 7 зад мерем рақами 1 шепаранго. Ау мегем 1 2 3 4 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7. Ана ки мерем акай Мансур 600 рубл дига дона. Акай Азиз 1300 рубл дига дона. Акай Мурод 600 рубл дига дона. Акай Дилшод нест акай Мурод акай Амрико 1100 рубл дига дона. мере дарш рақами 1. 21. Рақами 2 шерина. 20. Рақами 3. 11. Рақами 4. 21. Рақами 5. 10. Рақами 6. 21. Рақами 7. 32. 7 бо оша рақами 1 тутачаш мекунем. рафтем акаҷонима 7 зад мерем рақами 1. ҳамада бурд борива ҳамада пешнави шо акаҷонима. гела дао тар кардем ки консултора сар кардем. дуст он боша ки бигире дасти дуст як арӯз бар худ гирад дигаре барду обод доша шепаланго. мерем дарши болши меши. Ау ана ки мерем акаҷонима рақами 7 зад рақами 1. 1 2 3 4 5 6 7. 1 2 5 6 7. 1 2 3 4 5 6 7. Акай Амрико 1000. Акай Мурод 600 дошти шепалан 900. Акай Азиз 1100. Акай Мансур 400 то 500. Акай Мансур 500. Рақами 1 23. Рақами 2 20. Рақами 3 31. Рақами 4 10. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 21. Рақами 3 акай Азиҷон оша рақами 4 мерем. Ау мегем бурнус кади.
600 بود و جای 500 بود 400 بود 500 بود فقط منصور جون یا برونیز که 600 بود شکر جون و جای 500 بود 400 بود تو یک بخشش 500 من دارشی 300 اکسم شو من دارشی او میگه میریم همه دا برد بریم همه دا پیشنوی او میگیم گلا دا او سر کردیم که فون سر کردیم نیم نه کنه شوینا دوست آموش گیرد دست دوست در گروز باخت گیرد گرد باردوست میریم دالش لایک با شتا و بلاغت با موش ما بودیم میزنیم اکای منصور اکای ناو 400 اونا اکای عزیز 1500 روز گردونا اکای مرود 900 و 600 روز گردونا اکای امریکا 900 روز گردونا میریم دالش اکای چور دا 5 20 6 21 7 رقم 7 11 1 رقم 1 21 2 رقم 2 20 3 رقم 3 21 پارید وارا میدونه شیر پاراگو رقم 7 صدر بود اکوی بالاتر میره 200 روبی وارا جون میدونه اونه شکل زیبا میکنه وارا درو 200 روبلی کو سویبوی رقمو ویلو دیوی گدی 7 دو درمات 5 4 اکای منصور اکای انا عزیز 4 درمات اکای مرود تا 200 روبل نونا اکای عزیز 1300 نونا اکای منصور 400 200 روبل دیگه نونا میرن داش اما اکای شش نشون دو امیر اکای 7 میرم شش نشون دو 7 میرم گلا دا او تر کردیم که خونه تر کردیم او بود تر بالند خونه بود شین هی لالا 1200 روبل بیگوز اگر اوش جون شاشون اگر اوشکی جون شما او مگه تو در این خونه مبارش شما در اینجا بگید ما بگید رفتیم لایکین انا که کوی ما که باشین رقمی 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 انا که میرم اکای همه رئیسو تو خدم یا برو میگم چانس میدور اکای منصور خود 200 دلار اکای از جا 1300 اکای مرو 200 دلاری بریم اکو میکفون زدگیر او شما 1200 رقمی 7 10 1 11 2 20 3 21 4 12 5 20 6 22 6 رقمی 7 رفتیم او میگه رقم بیشش او شما 1200 روبل من دالش رقمی 7 همه برد بوری همه در پیشروی کنیم این لایک میکنیم لایک هم بزنید شیطانگو میره دارش همه کسا شما در کجونیم اکایی مروجو هر سه خواه پافترا که میره دارش رقمی 6 رقمی 7 رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 او تمام گام بزنم اکای منصور شیپان اکتا 100 روبل اونا اکای عزیز 1100 روبل اونا اکای مرود 100 رکت میکنه اکای امریکا 2000 اونا 1900 دوش جمعی 1200 2100 گام 100 رکت میکنه بیو کف موزه رقمی 7 20 1 12 2 20 3 21 4 21 5 11 6 20 بو بالاش 300 روبلی بو بالا 300 روبل 3 و 4 آن که 3 و 4 بو بالا جون کرده شیر پلانگو بالا جون کرده 3 و 4 تو اکوی بالا درو کتو там کتو здесь بالا درو ها مرحمت 300 روبلی 7 2 1 درو ما اکا 1000 میپارتوی میدرویم شد نشد بس ترانی عبدالرشید چانسومی یعنی نموی میمونم من نموی شما میگم سرم دار میرم 100 روبلی 65 میریم 65 اکو بودن و اکو بودن از یا اودام سه رقم دوباره اکای امریکا 5 6 گرفتای اکای منصور نمید اکای منصور دیگه 5 شد اکا میتیم اکای انامرود
акаи Мурод шерпалан хил 1000 партояка. акаи Масуд неста акаи Амрико 1000 теша. акаи Амрико 1400 гар 5 6 айхид 1800 ошава. се нишона акаи 4 рафтем. мерим сеза акаи 4 ҳамада бур борива ҳамада пешави. ҳама хасар чон шона. мерим аву меге шерпаланго. мерим шона ко ҳама хасар чон шерпаланго. аву меге шерпаланго. гла дао та кадем хопуна сар кадем ҳама хасар шона де 1800 рубл. زندگی آش جانشون 6 خدی کمرا 500 روبل تا رقمی 6 خدی 500 افای چور op سه و 6 اوکی акаи Мурод خون آش دیم акаи Амрико 1400 داری شیناد سه و 6 اوکی جمع کفونه مگه زندگی آش جانشون شیفالگو 1800 روبل رفتیم رقمی 4 акаи Мурод омад акаи Мурод акаи Мурод омад ака 4 11 5 10 6 11 7 12 1 11 2 21 سدا رقم میده با 21 اوشما رقم سمرین او رقم میده با 21 دست بعد نوشکنی زد مرین دارشی بولشی میش همه دا بود دوری و همه دا پیشایی شما دا کوی ما مرین دارشی زنده و سربلد اونو عباد و شد تو بیده این شما اون دورک شانگه مرین دارشی رقم میده زد مرین و رقم 1800 و بخیر اوشانگه لایکا با شکا میزنیم سه 4 5 6 7 1 2 سه 4 5 6 7 سه 4 5 6 انا کمر اکای آمریکا شرپلان 1400 و 1300 روبل دیگر دونم اکای مرود شرپلان 1500 روبل دیگر دونم اکای عزیز 100 روبل دیگر دونم اکای منصور اومشیم میریم رقمی 3 21 4 4 23 5 5 3 دام رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 فوکنه رقمی 5 اوشا رقمی 6 رفتیم او میگیم رقمی 5 بود بوری پیشروی کوهونیم همه کسبشون شرپلنگو دوست آموشه دیگه دست دوست یک عروض برخور گیرد دیگه بدار دوست زنده و سربلند اونو بولش شرپلنگو هست که مورو یا سر از عمرش برخدار بود تا تاونه دوستان رو گونه کرد میریم او میگه شریره یه عبود بشن خجانه ما عبود بشن رفتیم رقمی 15 رقمی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 انا کمریم اکای منصور شرپلنجو 500 روبل اونا اکای عزیز شرپلنجو 700 اونا اکای مرود 1200 اونا اکای امریکا 1200 اونا میره دارش رقم 6 6 10 7 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 31 رقم 4 20 همه کسر شاک دیوم رقم 5 21 رقم 3 رقم 4 میریم همه دا برد بوری و همه دا پیشتری همه کسر شاک دیوم رقم 3 دست 3 به دست اکشتوز رقم 4 کوتا چشم میکنیم او میگه میریم گل برم از زمین عجب گل نوزنیم دید که بعد تو از بینای گل دارم باز زمین او میگه میریم هر کی مو یوتا از اون بر خدا اکای انا از اینجا اوشا 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 حالا که میریم اکای منصور 400 روبل اونا اکای عزیز 1100 روبل اونا اکای مرود 900 روبل اونا اکای آمریکا 1100 روبل دیگر اونا میریم دارلشی رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 20
رقم 7 22 رقم 1 20 چشم تابو پوش رقم 12 نور رقم 3 22 وارم ازای 300 روبلی 7 چه رقم مرحمت 300 رفته وارا درو رفتیم اکای منصور 5 اکای منصور 5 درو 4 2 اکای امریکا شمه گیری اکای امریکا اکای مرود دی خوله درواری 600 روبلی دیمونه اکای امریکا شده دروارده اکای امریکا 800 روبلی دیگه دونه اکای منصور 100 روبلی دونه اکای عزیز 800 روبلی دیگه دونه رقم 1 خولیمون رقم 1 خولیمون یک کی میگیرم مرحمت او یک هم میگیرم رقم 1 میریم نباشه رقم 2 میریم هیچ یک هم نمیدونم او میگیم تو اکا جونو ما میدونیم فرانگو میدونیم یک ده هیچ کنسه آدمو بینای میدون یک ده نبیدن های میدیم اگه کارتر رو بکنیم کس میدون باش جونو شکن فرانگو همه ده بور دوری بود همه ده پیشنوی او میگیم میریم دلچین یک خولی هست haydi بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 ay bella یک دفعه شدیم کو شما یک خولی بدم اون یک خولی اون مختا ها دو وقت کمی شورش ایدو کن بخدا گیر تاشا کشته سمت بگیم بودمی اون مختا آن که میریم دارش یک مخولی 1500 بگیر 2 3 اون ایک گفتی دیگه یک 2 3 ایسوکتوز من خیلی برگم اکای عزیز تا 800 مون اکای امروز 800 مون اکای امریکا 800 مون اکای منصور 100 مون ایسوکتوز من خیلی برگم چانسوی تون بود رقم 2 میکشم 10 رقم 3 که 22 اومده بود 11 اومده رقم 4 11 5 8 18 30 6 11 رقم 6 او شاباسی از سال کارتو رقم 7 همون بود بوری و همون پیشنهادی خواهونه او میگیم گل بارمان از زمین عجب گلی نوزانی اکای منصور دا میتونیم 500 روبلی دیگه هیچ که بعد شما از بینای بور دارم از زمین نه او میگیم گلی تریزه کس همون نوزنه 6 5 500 افریقیانه او 6 5 500 افریقیان ویگیل 1500 روبلی بود برین دارش رقم 6 رقم 7 1 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 اکای امریکا شیپران 1700 روبلی اونا اکای مرود شیپران انا 600 و 300 روبلی دیگر اونا اکای عزیز 600 روبلی دیگر اونا اکای منصور 100 و 500 روبلی دیگر اونا میریم رقمی 7 11 1 11 2 10 رقمی 3 رقمی 4 21 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 2 رقمی 3 اوشا رقمی 4 رفتیم گل بارمان از زمین رقمی 3 اوشا میگه رقمی 4 اوبود بوشه شیطانگو دوست اون باشه دیگه دست دوست یک عروس باشد دیگه با دوست او میگه دارش ها بخسته شما دین 3 رقمی 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 آن اکیمه اکای منصور 400 روبلی دیگر دونه اکای عزیز شیپران 1000 او میمونه اکای مرود شیپران 300 او میمونه اکای امریکا 1600 روبلی دیگر دونه رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 12 رقم 2 10 رقم 3 20 رقم 5 اوش چوا 21 رقم 6 رفتیم او میگه 5 اوش میگه رقم 6 میشه نه اکای منصور اکای مرود پافتور اکای مرود پافتور شنا
Mənim tanrıdan rəqəm şaşırtı hamada vurdu. Hamada peşəri o akay mojo paftoşu raket hareketler. Ama kasak şu akılma. Hava akıyor raket çözüyor. Mənim darısı boş meşi. Şaşmona mı şey mənim darısı. Şaşmona taxuş. Kadar Amerika'ysın. Tabaça John Churchill akay Amerika. Hazır 500. Akay Murod şerpanajo raketa. Akay Aziz 80 şerina. Akay Mansur 900 şerina. Mənim darısı. Akay Murojo میگم که چند سن پارسی şeyler. میگیم چند سامونک پرتوفتی کی زبیر میگونن درمونه واسه. Akay Murod raket میکنیم. او برمکو. Akay Murojo جوش akay Murod رقم 712. 712 کسی چه رقم داره. akay پروش اومد. akay با فکرم پروش اومد. akay Murod 300 پرتوفتی اون بشه میری رقم 6. رقم 6 12. رقم 7 21. رقم 1 20. رقم 2 10. رقم 3 22. رقم 4 20. رقم 5 20. رقم 3 o şah رقم 4 akay Murod bu pafto şeyna. akay Murod'un pafto vuruşu bu raketa. Seza رقم 4 merin. Hamı kasak şon şey falan go. Au megem gül treza. Kas Simon Roskona hoş bir coşun burada. Pas. Akay Murod pas hato haf yak bir fola. Akay Murod'un şu adına hazır ama amadi bozuk kadı da bağlı bir şeyler. O bozuk şey. Akho haf yak bir fola. Haf yak bir. Sezar akam çormeli. Tam akay haf yak da akam şıdaşı. Akay şıdaşı ama haf yak da akam rakıtın şeyler. Meri darış. Akay bozuk devam edeyim. Akay Mansur. بچه همه 7 یک اخیر اکای شدناشه 7 یک در گفته بگی گاما 7 یک در اخیر اکای منصور 900 800 اکای عزیز 840 1200 اکای مرود شپاجو خوشون اخجان ما اکای شدناشد 7 یک در اکای رکت هم اکین شینا 7 یک در رکت هم اکنی اکای امریکا 1400 روبل گل مناکا Meren zadagiya o şaki John şava. Gül barumat azamin acab gülün nozanin dit ki vada tavarbi. O zaman parzamin. Au hame akay şid naşid partayan şuna. Şid naşid parta ku çiga meşava. Akay şid naşid partaya. Baga meşava. Au. Gülgülü treza. Treza. Gülgülü treza. Treza. Kasem Roskna. Hoş mu göç buraya? Akay karkanak ama karkanak oz marım beşe koz ama kapıla parta ku. Akay şid naşid kijoşida kajon. Akay şid naşid kijoşida kajon. Au.
Akay şir naşir küşaka. Akay şir naşir megirarkan namegirarkan jon haf yakdı. Akay pulش نیامده sana مشو haf yakdı خورو yakani. Akam mare کنه یا نمونه تو ayro میشم. Akay pulش اومدن بریم. Akay krom akay krom odaka. Bujma kawfi. Akay baxdı ya marga kalın ya numune memnun ki ben ne oturuşu noktum ay numune pul pafegi. Numune mondagi trabi akay rakami ço 11 rakami 5 baxdı zonome kaşım 10 rakami 6 21 rakami 7 11 rakami 1 11 rakami 2 22 rakami 3 خب که کنه رقمی 2 rakami 3 بریم همه دا برد بریم و همه دا پیشروی او میگیم بریم همه دا قطع خوشمه کرده ما لایک همه زن بریم دام بشید 2 rakami 3 او میگیم بریم گل برما از زمین عجب گل نوزنی لیت که از هوا از این برد برما با زمین 2 rakami 3 شد پالمانگو او میگیم همه که بریم دارشی همه دا برد بریم و همه دا پیشروی 3 4 5 6 دو دیگه اگه مورد فاز کنه اون حتی کلینکا دوره اگه شونه Akay kavrkan bana mı kişi de partutu şeyler? Akay kavrkan bana mı kişi sesat partutu şeyler? Bana mı kipil mi bir akakta? Akay Mansur hafsa durur diğer dönem. Avval hafta Akay şidnaşı tutsumla partak şehrin aragani. Akay şidnaşı tutsumla partak akajon. Dıray soğumeke de akay kavrkan. Akay ikram am bibima akajon. Akay ikram am bibima bana mı kıdır? Akay kavrkan ikram edin ay yok ya. Tamam akay dırakay mi kız adı da akay hafsad memnun akay. O akay Mansur hafsad memnun akay aziz hazori oğud memnun. Mere akay şodmon ya akay şinaşide akay kavrkan. Rakami 7 rakami 1 rakami 2 akay 300 pavi 600 to jest obrem 300 memnun akay. 300 pavi o oşnem kartaza bu da bozmuyor 300 gelmem. Akay Amerika 1300 rubl gelmem akay. Verin dalçi. Şey ne oldu? Kami odamı istivas kadar kanal. Verin dalçi tamam. Rakami 3 20 rakami 4 22 rakami 5 10 rakami 6 22 rakami 7 12 rakami 1 10 rakami 2 خب که 22 وارا 300 روبلی akay ikram خود دراز خود 300 روبلی şeyler وارا 300 روبلی رقم تبدیل مرحمت وارا 300 روبلی şey پالانگو وارا 300 روبلی میدونین شروع نه میریم اکوی وارا درو 300 روبلی کو هاف دو یک akay ikram درو akay ikram 6 گرفت میکنیم هاف دو یک akay ikram 6 گرفت میکنیم Akay Mansur akay aziz bedurun akadino. 35 şey palango akay aziz seyad ro varda. Akay aziz seyad ro akadino 700 rubl diğer numara. Akay kavrkan şey palan 600 hareket mekini. Akay Mansur 5 dolar 400 rubl diğer numara. Hama puluşu akay ikramcı ve transferi tamam. Böyle zaragira o şu şey palango hama da bur gori bud. Hama da peş ravi çan var akay. Haft یک duruma 3 duruma 4 şaşı 4 şaşı şuna da karakter paymerimon 4 şuna buşa 4 şaşı şuna karakter 4 şuna karakter paymerim au megim hama da bur goribo hama da peşavi o bod beşe şey palango hama kısa şoğlu akay komodiyo şaşta pape o meşe dula da o ta kadar kapona sağ kadar
او میگه میره دالچی تای کارتا 5 6 5 میره اون که 5 6 5 6 همون 5 تمام 5 6 همون 5 باشه همون 5 من وقتی چه پارانگو میرم علاقه چون شما 5 6 7 3 4 5 6 7 1 5 6 7 1 3 4 Arka ikramcı ama o şeyden arka ikram o şey Merhaba. Hamla bunu boruyor hamla peşine bir hafta rakam 5 Arka ikram da rakam 5 21 rakam 6 12 rakam 7 10 rakam 1 21 rakam 2 21 rakam 3 20 Da, 21 parit. Vara 600 rubl رقم 6 میریم. اکادون vara 600 rubl رقم 6 میریم. اکادون ما مرحمت اکوی vara درو. اکوی vara درو مرحمت vara میدونه شده. ما vara 600 rubl. کو اکو باشم مرحمت میکنیم vara 600 rubl شده. اکای عزیز میدونه شده. Akay Aziz se duru vardı. Akay Aziz se durum var. Ako marhama Akay Amerika medur Akay Amerika. Amerika medur Akay. Akay Amerika cevap eten şeyler. Ne boşa bayn hani çoğu Akay Amerika şeyler. Akay Azizcan okuta şey ben hafsa doşti. Sadru diğer maka. Akay Amerika ne medur Akay? Ne duruyor khab gu ne medur Akay? Tamam. 5 şunu ay 6 mi 6 kola ay 7 kola ay 1 minim 1 kola ay 2 minim. Ey 1 minim okuyor. Merim ya Akay se durum var. Merim dalış ya Akay Aziz durum var tamam. Akay Amerika canım ne medur buna hiç pas okar söylüyorum. Daha buna pırtın şeyler. Daha hanım daha karga Akay Amerika güya. Ha tabii ki şarif teceki ha faydalı tamam. Vara 300 rubl Akay şarif medur vara 300 rubl Akay. Akay şarif teceki vara 600 rubl okutuyor 600 rubl. Medur Akay. Da 600 rubl Akay şarif medur. Bale şef çan nafar. Agar tu budo vi qismat shava kajoni ma 2700 Agar tu budo 2700 vi qismat shaka Medura Akay Sharif 600 Akay Sharif 600 Akay Sharif 600 اینا اکا کارتا کشی کنم اکا چی بگن اگر کارتا را بکشیم اکای شریف مدروی نه اکا تاجیکی 5 بر کرده خب شو 1 2 3 4 5 6 7 8 9 اکا جون سال 1800 بجام 400 2200 دیگه اگر اشتباه کنم رقم 1 20 Ya kakafon badız bıraka. Akay kalkan dı tozna kafondan badız bıra şeyden dikkati bıra dikkati. Hani odamı belafayı şey falango vakti karta kaşıda odamı ucu raftan sarmıken şeyden. Kafon. Rakam 2 20 Rakam 3 11 5 Oşa 21 2200 sani karto 5000 رقم 6 بریم او مگه شروع نه رفتیم
اوشا رقم 5 3 داشتیم 3 جزیروش برو 3 زدن توی 15 رقم 6 میره همه کسا شمید اکای کرونجو پافتور شده اکای کرونجو 7 1 2 پافتور شده 15 میریم رقم 6 همه ده بود بوری و همه ده پیشتری شده اکای شهر خوز خولی شواکا جو کو اولی خولی شواکا اکای کرونجو پافتور شده اکای منصور 400 داشت 2200 2600 2500 میمونه اکای عزیز شیرپلان 100 اکای تمکنی اکای امریکا 1200 روبل دیگر میمونه اکای خالکان پافتور اکا هو پافتور تمام اکای اکای تمکن شده با اون نیک زدنش با نیک دومده اکا بو تمام اکای خالکان اکای تمکن بوزه دومد اکای بوبوش اکای تمکن بوزه دومد شده در دانشی شما دکو هم کسا شما دین گل برمد از زمین اکای منصور برنت بود اکای تمکن شده 300 پارتی اوشتیم رقم 6 20 7 20 1 20 2 20 3 21 4 بو 21 5 33 5 اوشا رقم 6 رفتیم میره اکای کنم با پافتور شده او اکای کنم جو پافتور شده که قدم میگشته میره دارشی زنده و سربلند خانوابو بشین او شا رقم 5 میگیم میریم رقم 6 دیشتیم تمام اکای 6 میکنیم میره دارشی همه دا بورد بوری و همه دا پنشنایی خوندیم ای اون میگیم میریم گل برمد از زمین عجب گلی نوزنین دید که باید تمام اکای عجب اکای ترکشنه 5 از 6 میریم 6 لیک 6 زورشا میکشیم تو اکای باباش اکای ترکشنه اکای باباش اکای ترکشنه من اکای منصور 2500 3000 میشه 3000 میشه که جانی ما میره دلشی اکای عزیز شیرپالان اکای تمکنه اکای جون اکای امریکا 1100 اکای اکای باید کنم اکای عزیز 1500 شده 700 روبل دیگه اکای جون ما اکای امریکا اوشلیم اکای انا باباش با اوشلیم خیلی اکای رقمی 6 برمد 3 تکرار ترینکش کرد رقمی 7 برمد 22 رقم 1 برمد 10 رقمی 2 برمد 10 رقمی 3 برمد خود کنید رقمی 4 21 رقمی 5 21 اکو رقمی 16 رقمی 7 میریم اکو میره درش اکو پافتور نایستان میگیریم او میگیم چور پاس کردن میگیریم رقمی 4 پاس کردن میریم اکو رقمگیر 4 خوله مرحمت اکای اکرام پافتور میریم او میگه میریم همه دا بورد بوری و همه دا پیشوی بود چی کنیم اکا میریم دارشی همه دا بورد بوری و همه دا پیشوی میریم او شانس دیگه میگه شده اکای باباش 4 اگه نیست هر دیگه پارت اکا 4 رقم میکنیم 4 رقم میکنیم اکا پارت شده بگیشن شانس دا احاف میریم ای بلد 4 گل که حساب میریم اکای منصور تمام اکای منصور 2000 تاریخ مکا میریم اکای منصور 2000 تاریخ 900 روبل گدونا اکای عزیز شیرپان 700 دوشی رقم 4 پاس 600 روبل گدونا اکای اکرام خواهد 100 نپارتو اکای امریکا 1600 روبل دیگر 1100 دوش اکا میریم یک کفرون شیرنا همه دا بورد بوری و همه دا پیشی هایی رفتیم رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20
رقم 4 11 رقم 5 22 رقمشم بوشه 22 ورا 300 روبلی ورا دروغو مرحمت ورا 300 روبلا ورا 300 روبلا میره مکوی ورا درو رفتیم ورا 300 روبلا میدونیم مکجونه ما 1 2 4 درومان تمام اکای باباش خود 1000 پارتو شده 1 2 4 درومان اکای 35 هم پر کنه بدونن اکای 3 رقم درو وایسا 3 و 4 هم پر کنه شده اکای از جون 3 هم درو شده میریم او 3 و 4 ویش 1800 میشه 3 و 4 شده رقم 3 و 4 اکای عزیز همجا اکای عزیز جون هیچ کنیست خدای اکای 3 رقم درو هیچ کنیست که دو ویش 1800 کنه کو اکو میدونه شده نه 3 4 اکای عزیز همجا اکای عزیز پاس بده تا ما نسای این نه درمات که وقتو اکای بابا 6 کنه درمات چه خالی که نه رقم میکنه هیچ کنه درمات آخر شانس همین 3 رقم رو دارم دوره که بگیش کنم شد هیچ وقت ما چون دوره اکای عزیز جون شدی 4 تا تمام 4 تا این قبل 6 5 4 یعنی میریم دارش بولش میشه درگیر آش جون شد همه دا بوری همه دا پیش داری رفته داشت دل بارمان از زمین عجب گولی نوزنین دید که بعد تو از این بود برمد بر زمین ای او مگه میره دارش بولش میشه 6 4 5 6 4 5 6 4 5 بریم اکا اخمق شو جون اکا باش 700 دوی رقم 6 21 رقم 4 10 5 20 رقم 6 اوشا 800 بود اولی وا اکا رقم اکای احمد خود رقم خوله وا هست همه گیر اکا جون ما رقم 4 خوله اکا رقم 4 دا موزی پراتوی خوله اکا یک تو دام شدن اگر گیری مرحمت ایفی تپش اکا رقم 4 دا موزی پراتوی اکا احمد بگیش نه شما اکا هم اکا سخت شما شیطالانگو درکت اکا احمد افغانو شیطان چون که اکا جون ما درکت او صادق بله رقم 4 خوله میگین شک احمد 4 خوله اکا احمد میگین شیطان 4 خوله 6 7 یک درکت خوله درکت اکا یکی اگه رقم میگه تا پاس میگید اکا دو چو 7 یک همه گیر اکا احمد 7 یک تمام گام نیست میریم اکای عزیز رقم 3 500 دیگه دونا میریم دارچی تمام اکای احمد 7 یک انا 7 یک اخیر رکت کشینا میریم دارچی اکای امریکو دا واتساپ برز اکای امریکو رقم 6 1600 1400 بشن 10300 خود بود روی اکا جونی ما 300 نورو 10000 تا رو میکنه اکا میریم دارچی اکای اکروم رقم 2 رقم 4 700 داری 500 داری بگم اکا میریم دارچی اکای منصور 800 اون اکا احمد رکت هم بکشینا اکای احمد رکت هم بکن رقم 7 رقم 1 میریم دارچی اینو میخوشیم رفت قول میبین اکا جون ما اینم یگام کس نمود اکا جی آمد اکا 400 پارس 200 رو دیگه دونا
Aka Amerika buna hiç taloknum. 400 دیگر پارت 200 رقمی 7 10 7 گشتای 11 انا رقمی 2 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 32 رقمی 5 20 رقمی 6 خود کنه رقمی 3 14 رقمی 5 رفتیم او میگه رقمی 4 همون بود بوری و همون پیش روی اکوی ما همه کسا شما شیطانگو میکرد bu alıştığımı ilk çarpık başlıyor. İlk emin. Şurada kaymeri hava kısa şuna koyma tu dari fonum olarak şava. Avu mege gabu gaja buga dilo. Fonay azamazay. Hava kamri kod kun tayfa. Sesa dori foda kabul. Sesa dori fay adda hazır. Kod dera sadem nata. آن اکنون اکای از این شیپران 400 نمونه اکای امریکا 300 داشت 200 نمونه اکای اکرام 500 داشت 900 نمونه اکای منصور 800 داشت 700 نمونه اکای احمد او نمونه اکای احمد جو او ماشین اکای 2000 تا بگی براخ رفتیم رقمی 5 22 رقمی 6 رقمی 6 اکای ما 21 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 30 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 boşa şey palango çok yıkınır. Aka Ahmet Paftoy رقمی 2 رقمی 3 بریم. او میگه اکا احمد پافتور شده رقمی در اوشا میگه 7 1 پافتور اکا 7 1 دزد میره و رقمی 3 گلا دا او کار کرده که فونکشون از سر کرده همه دا بود بودیم و همه دا پیش روی 7 1 پافتور اکا احمد خلو ای آباد بشه شیطانگو لایک باشتا و بلغت باموش میزنه شیرنا ای او میگیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 آن اکمل اکه اکمل شیطانگو پافتور بشه اکه تبکنیم انا اکه انا منصور 600 روبل گندونا اکه اکنون 900 1300 گندونا امریکا 100 روبل گندونا اکه عزیز 200 تو 300 روبل گندونا 400 داشتی اکه احمد جواب میتونه اکه پافتور شیرنا اکه احمد پافتور احمد خلو احمد خلو پافتور اکه جون پافتور بوشه اکه رکت میکن شیرنا اکه پافتور بوشه رکت شیرنا او رکت و بودی مخ اکه خطاش دادن تمام پارتو میکفرم اکه جون پارتو میکفرم شیرنا تمام اکه جون من موش خطاش داد میکنی از سکوتاک اکو یام تم اکه اجدار میکنی پلا پارتانش اکو هم اکه سخ شما شی پارانگو هم اکه سخ شما هم دا برد بوری و هم دا پیش روی ای او میگیم اکه جوشی دا اکه جونی ما اکه احمد می پارتو مخو شیرنا اکه احمد جوشی اکه احمد اکه yakın bulu kim numara tümesi test parti değil mi numara medunum değil parti saka اکه احمد تو احمق بود دو خط تو پارتان اکه احمد اکه کاتم پارتی رو میتیم یک هفته که میگه شی پلانگو یک هفته اکو یک هفته مو خولی یا میریم کو یک هفته شیرینار اکه بابوش هفته گرفته گو اکه بابوش هفته گرفتن یک کبوتر اکه جون اکه اکرام هفته میتمود 1200 اونا اکه از اینجا یک کبوتر شیرینار اکه از اینجا رقم یک کبوتر شیرینار
نباشد خیلی بریم نباشد رقمی 7 3 رقمی 3 11 رقمی تمام اکه عزیز رقم اگر خود 200 دیگه داری رقمی 4 10 رقمی 5 5 10 6 انا رقمی 6 شرنا 21 رقمی 7 رقمی 7 12 رقمی 1 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 30 با 2 رقمی 3 میلیون 22 شکست او میگم میلیون رقم از شکست 2 رقم 3 رقم همه کسا شما کردیم ما گل داو تا کردیم کافون سال کردیم او میگم همه دا بود همه دا پیشروی شدن هر کی ما رو یاد از اونش باستدار بود تا دوستان گم نکنید دوستان مهربان نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید کسا رو گم نکنید او میگم میریم در شیرنا 3 4 5 6 7 11 3 4 5 6 7 3 4 5 6 7 11 آن که میریم اکه از اینجا اکه آقا میمونه اکه امریکا آقا میمونه اکه اکرام انا 1200 داشته 1600 اون اکه داریم اکه انا منصور 500 روبل دیگه اون اکه میریم درسی او میگه میره رقمی 3 رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 خوک خنه 21 20 رقم 5 اوشا رقم 6 میریم اکه امریکا پافتور اکه از جون پافتوری اکه امریکا اکه از جون میریم دالش همه دا بوری و همه دا پیشنوی او میگه شیر پلنگو 5000 رقم 6 میریم اکه امریکا اکه از جون پافتور باشه رقم پیشنوی همه کسا خوش اومدید اکه امریکا پافتور باشه رقم اکه از جون پافتور باشه رقم تا خیلی ما رقم میریم دالشی بولشی میشیم همه دا بوری و همه دا پیشنوی آن اکه میریم اکه از اینجا رقم میکنیم اکه امریکا رقم میکنیم اکه اکرام هزارش ایبولا اکه 3 رقم دارن اکه اکرام خود 3 رقم داری و 1200 1500 1800 اون اکه دو متر در رقم نشدم اکه منصور 500 داشتیم 900 1000 روبل دیگه اون اکه آن اکه پارتا اکه امریکا رقم میکنیم اکه عزیز با 1000 پارتا 800 روبل دیگه شونه اکه امریکا جان رقم میکنه شیدار هزار و 800 روبل کارتا که بود ابوزیا 3 رقم داری اکه امریکا 500 پارتا 400 روبل دیگه شونه میره رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 خوکی خنده رقمی 13 رقمی 4 که از اوشان میگیم او میگه 13 اوشان یا رقمی 4 همه دا بوری و همه دا پیشروی خواهنیم او میگه گل برام از زمین عجب گل نازنین چشمو تابو خوش کرد از این جوگه هستیم دبر جنوب او میگه رفتیم 13 اوشان که میگه رقمی 4 میره دالشی همه دا بوری و همه دا پیشروی خواهنیم او میره دالش گام نزکر 4 5 6 7 6 1 ای بلا یک گل کنه حالا که میریم اکه عزیز شیرپانا 800 و شکرین ما 1200 روبل دیگر اکه امریکا 300 روبل دیگر اکه اکرام 1800 و 1500 روبل دیگر اکه منصور شیرپانا میوته 900 روبل دیگر بریم دلش شیرپانا رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 خاکی خنک 10 رقمی 1 21 رقمی 2 12 رقمی 3 خاکی خنک رقمی 6 اوشا رقمی 7 رقمی 3 باشه 10 بود رقمی 6 میره 10 رقمی 7 عبود باشه شیرپانا گلا دا او تا کردن که فوکون سال کرد هم با کسا شیرنا او میگه میره شیرنا دوست اون باشه که گیر از دست دوست یک عروس با خود گیره دیگری با دوست یک سه گلی تمام کرد
600 میریم رقمی 7 این رقمی دالشی و بود دوشه شیپارانگو 5 1 2 3 4 5 6 Акаи Мансур шепаран 900 дошта 800 рубл дига дуна. Акаи Кром 1200 рубл дига дуна. Акаи Амрико 200 рубл дига дуна. Ето Акаи Амрико 200 гуфтоид 800 рубл дига дуна. Ана Акаи Азиз 1000 о думуна ака. Мен далши. Рақами 7 рафтему рақами 7. 20 рақами 1 20 рақами 2 30 рақами 3 20 рақами 4 22 رقم 5 خب که کنه رقم 6 10 رقم 2 باسی او شو رقم 3 رفتیم او میگه شروع گل بارم از زمین عجب گل نوزنی دید که واسه تو از بنای بوز درآمد بر زمین و اکای محمود شو سلام علیکم اکای محمود سلام علیکم شو اکادمی علیکم سلام رقم 2 رقم 3 میریم و بود بشه پیشنهاد همدا بور بوری و همدا پیشنهادی لایک شتا خطی و لغت خطی مش خط بذارید همه رو میره دالش 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 1 2 3 4 5 6 2 حالا که میره شیپانگو اکای عزیز میاد تا 800 روبل دیگر اکای آمریکا تا 700 روبل دیگر اکای اکرام 1500 روبل دیگر اکای منصور 700 روبل دیگر میره دالش شما اکای ما رقم 3 چند رو خورده یادم پاتوز یاد رقم 4 از خلو بشه اکای 20 رقم 6 چند رو 22 رقمی 6 30 رقمی 7 رقمی 5 20 رقمی 6 30 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 22 رقمی 16 رقمی 7 میریم او میگه شیپانگو هم اصلا شیپانگو دوست اون باشه گیره دست دوست عروض باشه گیره دیگه زادو 4 و 5 فولا نه کنه علمی 4 و 5 بودی کرده بریم همه دا بون بوری و همه دا پیشنوی شما در خدمت ما همه کسب شما دین اول مرسین خوری به شما بازی میکنیم رقمی 16 میریم اکای رقمی 7 اکای شانزی هم بعد شنبه سیم شب پرخوطه در زبیر اکای ما اکای ریال از خوری نیست صبر بشه کارت سرخ شو ندارم اکای عزیز جان مخی چه بکن شدم کارت سرخ دارم اکای کونه سوخه میخوالی اکای عزیز شیپان 806 600 روبل دیگه نه 600 گرم اکای آمریکا 706 شیپان 600 روبل دیگه دونه اکای اکرام 1506 1200 روبل دیگه دونه اکای چند هزار بره 600 او اکای منصور 706 600 روبل دیگه یعنی رقم 600 اکو هم رقم 6 زدن اکای آمریکا 700 داشته اگر رقم چیزی نباشه 700 داشته باشه 1200 روبل اکای آمریکا اول اکای معمولی صاحب که خلوش اکو دام فکر رقم 7 11 رقم 2 20 رقم 3 23 اول خلو به شرکت جون ما رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 بو رقم میده با 23 او میگیم اکای شورا اکای محمود رقم یک میگیره اکای محمود رقم 2 رقم 3 میریم اکای محمود رقم یک میگیره اکا همه کسا شوشه فرنگو همه دا بور بوری با شما دا پیشنهاد اکای محمود رقم یک میگیره شده او میگیم گل بارو از زمین عجب گل نوزنی بعد یکو هفت پاس همون اکای محمود رقم یک میگیره اکای محمود اوکی فیتا پیش کن اکای شما سه خولز چرا بتونیم یک خوله میگه سر کنیم اول اکای شوراجو صبر که در اکای صفحه اکای عزیز 500 روبل نمونه اکای آمریکا 1200 دوش اکای ما 1100 روبل دیگه دونه اکای اکرام 1500 روبل دیگه دونه اکای منصور شیپان 500 روبل دیگه دونه برین دالشی یک اکای شورا میگه اکای شورا یک خوله میگیری چکا جون اکای شورا رقم یک خوله میگیری اکا تمام اکای شورا یک اخذ رکت میکشه اکای شورا رقم یک اکا جون سمید اکا جون رکت میکنیم
بریم. مالکا خب اکا 4 3 خولش میگم. 3 بانچا خول نمیشه و 4 شکل نمیدونم. اکای شورا به پاتاکای شورا. اکای محمد افیت اپش که افیت قفای شینا. اکای محمد یادم میاد افیت قفای اکجوم. اکای محمد یادم میاد افیت قفای افیت اپش که. اکای شورا کیلوش اکای شورا میره میاد شورا. بعد زمین کو اکای ذکر رقم 7 خول بشه اگر نظر شینا. اکای شورا جو کیلوش اکای شورا. بعد ایکو اکای شورا کیلوش اکا. رقم 3 20 رقم 4 10 رقم 5 شیرینار 20 رقم 6 22 20 رقم 1 11 رقم 2 12 رقم 6 12 رقم 7 بریم تمام اکر معصولی اکر ریالمی رقم 5 جوه گیری خیلی اکر ریالمی 5 جا خوله کدام شما اکر شورا میریم 5 جا خوله 6 7 هم پاس اکر زکریلو رقم 7 رقم رقم اکر معصولی جون اواسا بنز پول همه پارتو اکر ریالمی اخی 7 1 5 جا کمی دو 5 خوله اول بنز کدام کدام رقم گیری کدام با پولم پاس شینا میگیریم اکای ذکرالله هفت عقد رکت هم کنیم اکای ذکرالله هفت عقد رکت هم کنیم خیلی مکو رکت هم کنیم مکو لیون رکت هم کنیم اکای عزیز شرفانه 400 اونا اکای امریکا 1000 اون اونا اکای اکرام هفت تا پاس کرده 1300 رو دیگه اونا یا اکای امریکا تو 1600 اکای امریکا جون 1600 اونا اکای منصور 500 دو واتساپ نه رکت هم کنیم میریم اکای ذکرالله هفت عقد رکت هم کنیم اون اکای دیگری ردمی 5 ریالمی پارت اکا او مگیم گل میریم اکا جونوی ما رکت هم کن شیرینار یک بچه صدر بودی پافته بوشا دکه صدر بودی گذشت 100 پافته اکا پاس 5 عقد 100 پافته آوشنیم اکای ذکرالله اومد اکا ختم افکن 100 پافته اکا اکا 100 دیگه پافته آوشنیم میریم دالشی یکا گرفتی تمام یک عقد رقمی 7 11 رقم 1 بوشن 1 11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 اکا گذراندو یک کدوم تاین اکا یک 11 برومد 7 و اکا 11 برومد وارا میدونن اکا دونو رقم 4 22 ده 4 او شو اکا ریالمی پافتور اکا ریالمی پافتور اکا دونو ما 14 رقم 5 اکا ریالمی اکا ذکرالله پافتور شیرینه میریم دلشی اکا ذکرالله پافتور باشه رکت هم کنیم میریم اکا ریالمی پافتور باشه رکت هم کنیم اکا رقم 5 مو خول یای مرحمت اکا جونوی ما گل باران از زمین عجب گلی نوزنین اکا ریالمی پافتور باشه رکت کوک شیرینه یا بچه افیش پیش که اکا ریالمی
بریم. اکه از جون 300 روبل دیگه دونا، اکه امریکا شیپران 1500 روبل دیگه دونا، اکه اکرام 1700 روبل دیگه دونا. بریم دالش. اکه زیکریلو پاکت هم کشیدن. اکه زیکریلو سرکت هم که اکه ریالمی رکت هم کشیدن. هدینا. نیامده اکه زیکریلو پول شیرینار. اکه پول نیامده شیرینار. ها چه رقم. چی میگه اکه موره موزیک زد. آخی نیامده آخی پول دو اکه آمار آخی. اکه ریالمی رقم یک گفتی دادم ندارم 5 ام بود اکه 5 تمام نزد لکه. پافتور باشه پارت نوخه افیوت ما پیش که اکه جنو التیموس مثلا گران اون کنه نوخی. اکه زیکریلو پول نیامده آخی. اکه همه سلام علیکم. هاف یک 5 خوله شیرین هاف یک 5 اکه محمود بیار رقم بگی. هاف یک 5 میرن دالش هاف یک 5 هاف یک 5 تمام اکه همه 5 اخیر رکت هم که شیرین اکه جون. اکه همه رقم 5 اخیر تمام. اکه محمود یک هفت همه گیر اکه محمود. اکه محمود یک هفت همه گیر اکه. علی اکه یک هفت اخیر تمام رکت هم که شیرین. اکه علی سلام رکت هم که یک هفت اخیر اکه علی رقم یک رقم هفت. برین دالشی. اکه علی جون رکت هم که شیرین رقم یک هفت اکه. بریم او مگیم. تمام اکه جون پارتی میکروفون شیرین. اکه ریالمی فیت خفای خط بازی کنه فیت پیش ما بازی کنه جون. اکه از همه 500 پارتی 400 دیگه دونه شیرین. تمام اکه بابوش بابوی کی؟ خدا باشکر کنه سامی جون بخدا سر من هم گلان میشیده کی نمی افیروشون خفای بخدا گلان شد. اکه علی کی جوشیدی اوکی اکه 400 رو بابا اکه جون میره رقم 5 20 رقم 6 اکه 200 گدو اکه جون رقم 6 21 رقم 7 20 رقم 1 22 رقم 1 یه رقم 2 27 بخو گران رقم 3 20 رقم 4 21 بور رقم 1 اکه علی اوشا رقم 2 میره و 22 در او میگه میره دالشه هم دا بوری و هم دا پیشروی از اینده و سربلان باشوی میره دالشه او میگه 5 گولی کود گابه در کس همی جو 5 گول میکنی 5 گول میکنی نشون که دست مگه پرده اوشا 5 گولی اکه باباش هست اخیر دست رو خواهد بریم اکه ریالو خود هفت رسو چه گولش کنی شیده اکه باباجو تا هفت رسو شیده دو چهار اکه جونی ما هفت پاس کنیم شید پلا 2 3 4 5 6 گولی 5 گولی هفت هفت نیسته
اکه عزیز شیرپران 300 روبل 200 روبل دیگر مکا اکه امریکا شیرپران 1400 روبل دیگر مکا بابوش 1500 روبل دیگر مکا اکه سمیر 300 روبل دیگر مکا اکه علی 600 روبل دیگر اونا بریم رقم 2 20 اکه علی رقم خالص اکه رقم 3 بشه اکه 20 رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 پاکی خنک 22 22 و درو مرحمت 300 روبلی میدونه مکو باشه دیگه بعدا اکری علی 7 با 100 روبل 10 بار رقم گرفت اکری علی 12 خود برد موقع بچا افیر تا پکش حساب درو ایو ده همین واتساپ زنگ بزنه سر بیزنس تا 60 و فهمم تو خاکا 100 روبل پارت 280 رقمش گرفت اکا اکوی و درو من سه نشونه رقم 4 نشونه پام بریم کو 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 وارا اکای امریکا اکای د رقم 3 رقم 6 بریم وارا دروها مرحمت 300 روبلی شروع نار اکای امریکا شانجمان 3 درومات اکای محمد افیر تا پیش که اکجون کدوم یک ایتم بعد 12 خود رفت اکجون معروف بریم هاف یک دو هاف یک دو اکای علی مدور اکای علی اکای علی مدور شیرپران رقم 10 اکای نمدور اکای بابوش یک ده اکای ده بابوش دوباره میریم بابوش رقم یک ده 900 روبل دیگر اونا رقم 6 اکای امریکا انا 1100 روبل دیگر اونا رقم 4 اکای علی جون شیرپران 100 دیگر پارتیا 7 تا اکای علی گرفت تا اکای علی رقم 7 همه گرفت 300 پارتیا علی با اکای علی 300 پارتیا شده رقم 7 پارتیا دیگه علی یک ساکت اونا او اکای علی کی پرو فرموش علی تو اکای علی 300 پارتیا شده میریم او میگه شیرپران گفت همه داد برد موری و همه داد پیش نبی همه کسب شد شیرپران گفت دوست اون باشه که گیره دست شد یک عروض بارفول کرد دیگه بردوست و اکر یعنی که دیونه مخیل بانم لحلو ای بچه آخر یکم اکجون آن اکی میره دلشی اکر علی رکت همه کنه یه بخت تو گرانگو که کو اکر علی رکت اکی شیدن ویگوش 1800 اوش جونشان شیدن شش خدی 500 روبلی کی میره و شش خدی 500 روبلی یک کشاش 500 اوکی گفتای یه اکری علی همین موزیک 280 خود گذاشت که بعد اون پول پارتگی تو یا با رقم یک خدادم یا با 5 پدن حالت اگه توقید نزد کارت چه خیلی کنم با افیر تا پیش روخی بریم اکر علی آمد اکر علی الو الکسا فهمیدم اپا جون یا با رقم یک اگه نیستن دیدم برای افیر خفا بود نگیرم دیگه اپا جون موخی یکم تا جوزی افیر خفا بود افیر تابو کشه از سر بود رو میره می هی بگیم ای بچه جا دامون سریوز میخواه اینا 6 سه اوکی قبل 6 سه اوکی قبل رقم 5 اومد کلی رقم 5 11 رقم 6 11 رقم 7 10 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 3 و 21 ای اوش ما رقم دلشی
او میگه رقم 13 میره در شهر رقم 4 اما در بود گلی و اما در پیشروی او شهر رقم 3 میگه میره درشی گل در او کار کرده 13 رقم 4 میره درشی گل برمان از زمین عجب گلی نوزده 6 اوکی نه تو اکا علی چیزی بگا اکا علی گو 6 اوکی نه سزار کمی چون میره درش او شاشه پلنگو برد گلی پیشروی دلیچ گابریز یک هفته یک هفته اشتباه کرده بودی فرانسه چون شاشه دلیچ ها میریم اکا علی چالی کیلو 500 اکا امریکا بود یا نه اکا برای کی من بعد کارتا که شدم بعد جواب اومده گای او شخص تون شد اکا عزیز شیپران کو جواب شد تا کجا ما اکا امریکا شیپران 1100 دوشی 1000 اوم کو اکا چیزی بگتا اکا بابا شیپران دو 4 900 دوشی 700 بیگان ماشینا اکا سمیر 200 بیگان ماشینا اکا علی 400 بیگان ماشینا نه باشه اکا عزیز ختم اونا 1600 بیگان بریم دالشی برای که جواب من کارتر کف مونده بودم با ما گفتم همونجا که 6 اوکی نبوده اوکی گفتم خب ولی نک شده بود وقتی پیش اک شده اکا امریکا جا گفتم که 7 6 اوکی نه گفتم ما کارتر شده گیر برای اما واقعا اون پرسیدم رقم 4 دا ما خدمت با گفتم که اوکی نه برای که ما واقعا خونم اوکی دیو نه گفتم که اوکی نه بوده رقم 5 20 رقم 6 11 او اکا چیزی بگه رقم 7 22 رقم 1 22 رقم 2 22 رقم 3 پاک شده 22 برای جان دروها 300 بو بداریم برای که اکا امریکا جا میگم که ما پیش کارتاک شدن گفتم که 6 اوکی نبوده گفتم ما کارتاک شده گیرم برای این بعد خدمت سگ اکا جان ما میره دالشی 5 پاس دوارا گاب نیست گوش کن برای ما خارزور نیست تو خالد دادن کورکنی کین میشه کین میشه اکا محمود ما تو نفهمیدم که وقت گاو نزدم اکا محمود اکای محمود ما از خطی گاو نزدم اکا جون اکای محمود ما از خطی خیلی گاو نزدم گردن سر پاسو بزن خیلی روش سختون شکن 3 و 6 باباش 200 رکت هم میکنیم اکا باباش 200 رکت هم میکنیم 3 و 6 شکی میگیره اکای امریکا میدور و اکای عزیز 3 درو اکای عزیز 1600 و 1300 دیگه دونا میری اکای امریکا 6 درو ورده اکای امریکا 700 روبل دیگه دونا باباش 200 رکت دفعه 1800 بود میری در اکای محمود جو موز خطی خیلی گاو نزدن شیده سیاست علمی 6 ماه اما شما رو نمیدونم اوخی همه پرش دختر جون اکا جون رقمه سوی باش گیری وره بود اوخی همه پرش نشد که مجبور کنید میریم این رقم یک زدگی اوشا 1800 بود دختر اکای علمی همین آوازه من تو فهمیده سه باشه یه بار این موزه آو بنویس تو فهم تو گفره فهمیدی عمرم موموخی ايش افیل صفوه رئال میابر آو بو کما بر افیل چاق کفویا تمام اوخی افیل پیش میدن سویبوش دوما چاله بدورم دختر جون یا کجون دهنی بیرازمین در اکای رئال هم ادورم شینا انا اکای باباش تیک دی اومد پلود 1800 روز درگیر آش جا شاشره دار همه در برد بوری و همه در پیشروی 6 خط 500 کیلو ایدو خوشو مسئله کردن با کارتا کفونی کیف تو که وقتی تیر دادن دا میگم که دمی رقمون پر اوخ نشو که در بالا یگون تاش بدرم تا چاش بخیر تو شد دیگه جدا نکنم کافون رفتیم هیچ کنار رفت اکای بابا شما دکا 1800 بگیرش رقم 1 10 رقم 2 11 نه بچه ها رقم 3 22 رقم 4 12 رقم 5 3 ولید
رقم 6 10 آخه تو کامنت نویسید همین چی نویسید کیف کیس رقم 7 10 رقم 5 اوشا 5 چی بود ای 5 اکای باباش اوشا آخه اکاجون تو فون ثبت نویسید همین کیف کیس آخه کیف مود میکنه تو بچه کیف 5000 رقم 6 برید اوشا رقم 5 همون بور دوره همون پیشنهاد 1800 اوشا اکاش همین نوشیگی دکتر خدا بگیرد حق مسلم تا هم میمی بدون دکتر رقم تا بره دارش 1800 اوشا مریم دالشی مالی کنش اوشا اکا عزیز 1200 روبل میمونه اکا امریکا 600 روبل میمونه اکا بابوش 1700 تو 1600 روبل میمونه اکا سمیر 100 روبل دیگه میمونه اکا علی جان 200 روبل دیگه میمونه من ریال موز اکا جان خلوش رقمتون رقم 6 23 رقم 7 10 رقم 1 10 رقم 2 21 رقم 3 خوکی خنه 10 رقم 4 11 رقم 5 تجال علیکم سلام 5 مو خوکی خنه 23 اون شارکم دارشی اکا تجال شما اکا تاج میمونی مقطع توفیق بخونید در این سیف نهیده پارتر بود 6000 رقم رفت میرم همه کسا شما بوده ما گلا داو تا کده که فوتبال از ساک و رقمش شده او رفته 6000 رقم هفت بریم و بودی منزل هفت 1 2 3 4 5 6 گل ترزا کس همون رو خوش میجاد بزن اکای عزیز 1100 روبل دیگه دونم اکای امریکا شیپارم 1100 روبل دیگه اون 600 داشتی باباش 1400 روبل دیگه دونم اکای سمیر شیپارم اومون اکای علی شیپارم او دونم بره دارشی گلا شما خلوشی دونی آخه اکای محمود افی تا پیش بود خلو بشه رقمت مکا در رقمت رقمی 7 20 رقم 1 30 رقم 2 21 رقم 3 20 انا ها دست هم خواهد 4 22 داره مگه در کن کده گویدیم من رقم 5 21 رقم 6 12 رقم 1 اوشا رقم 2 میریم ای اعو مگه گل برامد از زمین عجب گلی نازنین دید که وزد پا دید که ریال به همه جای بود ازید نکشد از زمین رقم 1 زنده و رقم 2 ای آباد باشه شد پلنگا آباد باشه شد اکرش همه جا زنده کنش نه پافتور افتر بودیم سبحانه مرکت هم دیگه پو سه توز زدن نشه گلی داد رقم 2 زمینیم و رقم 1 رقم 2 میریم ای اعو مگه شد پلنگا هم آدم بود دوره با هم آدم پشتری انا ها سه توز اعو بوده نوسا سه توز برو مردم اکر از این شیرپانه 1000 آد نمونا ای اکای محمود آخه گوی دیمون وقت دان گروبیان شا اکا افیل قفایت بود آخه رقم دادم نگریفت یک رقم دادم برای بخوری شا بود بود آخه اکا جان اکای امریکا 1000 آد نمونا اکای باباش 1200 روبل دیگه نمونا اکای سمیر اکای تمکنم اکای علی 400 روبل دیگه نمونا آخه خوری نباشه نه شاید بخدا چخلی رقم 2 خوکی خنه رقم 3 22 رقم 4 30 رقم 5 در کن شو در تو 5 12 رقم 6 در تو همون 500 پافیا کردم رقم 7 biz اکای محمود 500 پافیا باف کردم 21 رقم 14 رقم 5 اکای محمود 500 پافیا 500 است رقم یکا میرن دارش آباد باشه شیر پلنگو همه کسا شما شیر نه اکادونه ما همه افیوت ما پیش کنی ای بی من او افیوش ما قفا خیو میگی ما خاطر شما گاون از تمام همه کامنترش ما خودش شما دارم میفهمم پروستا بعد چند کم بفهم برای دور ریال مادرید ریال میرن دارشی خیر است میره ریال می 5 6 7 1 2 3 ریال می خیر است میگم ane اکه از این شیرپان میمونه 900 روبل دیگر اکه امریکا شیرپان میمونه تا 900 روبل دیگر اکه باباش 1600 روبل دیگر اکه سمیجان 300 روبل دیگر اکه علیجان 200 روبل دیگر میرن دالشی رقم 5
دسید رقمی 6 21 رقمی 7 شروع 20 رقمی 1 شروع 20 رقمی 2 شروع 12 رقمی 3 21 رقمی 4 شروع خاکی خنک 11 21 21 İparít. Bu varam da 300 rubli. Akoy varadro marhamat vara 300. Ne ki paşçı rakamı bakın da folya. Mene odamı ben aymaydın da vara bu da ekonomi realmit ya. Realmit gidi. Benim. Varam da 300 rubli. Varam da 300 rubli. Haf yak 2 6 5 4 Ali hafta girin, hafta girsin. Akay Ali hafta girita, sade partiyim. Giritum. Voz ko akay az jo kholish ha, akay az jo voz ma'lum sha. Bobosh khadama gir bobosh. Akay Samir, akay bobosh jawab ta kajanoma bu tembra mada bacho. Akay bobosh, akay Samir. Bacho ifra pesh kirin. Samir 5 pas kaday. یک دو چهار اکا گیری تا اکا بابوش 5 اکا عزیز میتون اکا عزیز 5 بتومود بابوش ختم اون 700 روبل دیگر اکا علی 100 میپارتوین اکا عزیز 5 خلا بتون تا یک تبریک تکومی بوزیکنا دا وارا دو راف اکا عزیز 5 بتومود شرنار 5 خلی افرا پیش کنین هو اکا عزیز جون 300 دیگر میپارتوین تو قدا وارا اکا علی تو اکا جون 100 میپارتوین آن اکه وارا کار شیر پلانگو چند شش سه وارا کردم یک دو چهار هم شانسی شونده و رقمی هفت میریم هم دا بور بوریم هم دا پیشنوی او میگه من گل برای زمین عجب گلی نوزایی دیست که تو بازم بزرم با زمین ریالمی همی اکه علی دا بودی پرافیا که پاس میکنی اکه علی دا بودی پرافیا که پاس میکنی شیدار اکه از جور اکه تامی که خوش اومد اکادمی ما هم اکه خوش اومدین و بود باشین هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت یک دو سه چهار پنج شش میری اکه عزیز اکه تا یک پاس دواره گفتم دبوزی پاسش تموم کو اکه عزیز جون پارت اکه باباش تا 703 رقم اکه علی 100 به پارتوی بود اکه عزیز رقم 5 دوم اکه تامی که ویگیش 1800 بود یه دختر ایرونی تو در تاجیکستان این رو میدونی اکه عزیز آمده پلودام اکه جانی ما اکه علی میگم مرد لوز شوم مرد در لوز نیست و من مرد تو صد تو گپ در صد نیست من میگم پرابلم نیست اکه بریم دالشی نه اکه از اومد اکه جون 5 جو فاینا برای ازت تنا دیکو من رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 23 رقمی 3 21 4 20 5 ردگه 10 6 فاکی کنر رقمی 2 شو رقمی 3 میریم و اکه عزیز بلین اومد اکه کارتر کفونین دو برای ازت اکه عزیز او سراز بدون شیخ فلان بدون پل پارتیتون اما شما سون دورو اکه محمود فهمید دو خیلی حوض بر رقم بتون خولش اکه محمود جان همه را فهمیده سوشی او بگو که ما بفهمم تو چند تا قفایی التماس همین اوی ما را فهمیده او بگو اکه محمود که او بگو بریم اکه علی پافتور اکه علی 2000 رقم سه بریم اکه محمود تمام همجا بخی دیده است که رقم پر خونی نیست که بتونید شیرنا او چیا بتونید یاد اصلا که خونش ها رقم میتونید پاس هر موزیک اکه جون اکه علی رقم هفت پافتور اکه علی علی رقمی 7 پافتور اکه
Акай азиз 800 рубли дигар мемонад. Акай Амрико шерпаран 800 рубли дигар мемонад. Акай бобо шерпаран 1800 2500 мешад 2300 рубли дигар мемонад ака. Акай Самиҷон 200 рубли дигар мемонад. Акай Али Пафтор ака темнон кали. Акай Маҳмуд 7 ҳамагир акай Маҳмуд. Акай Маҳмуд 7 ҳамагир ака. Акай Маҳмуд 7 ҳабутумуд. Акай Реалми ҳамиҷа акай Реалми. Охи эфир қафои акай Маҳмуд ба меги ки ман демона тамом мери дарш тумра демона бери. Акай Маҳмуд рақами 7 500 400 рубли дигар мемонад ака. Охи ака 940 мемонад ака ҷони мо. ҳол ака амрикоҷон аки 10000 эфира қафо мекунам. Ман хато карда бошум тора дабар. Ака як так месем ман эфир мея қафо кунам. Мумкин хато карда бошум ягон ҷои вайш нест. пеш айвара пеш айвара берим шанс мешака. пеш айвара 900 дошт ака Амрико. Олбе пеш айвара 900 дошти. Пеш бо аиш ака мо. Ина. ҳазор ака 100% акадом эфир тақоқо ки бо азу тамошо кунем. Акай Маҳмуд як ҳамбутуму шерина. Акай Маҳмуд як ҳамбутуму шерина. Акай Маҳмуд як ҳамбутуму шерина. як ҳафт акай Маҳмуд 300 рубли дигар мемонад. Илтимос эфира кам пеш карданги рақами 3 20 рақами 4 20 рақами 5 20 рақами 6 30 рақами 7 20 рақами 1 акои ма 22 рақами 2 22 рақами 6 ошо рақами 7 растем. Гила дао та каде рақами 6 буроварин 30 ау меге мерим ҳамода бур бори ва ҳамода пешравӣ ҳама касак шума кунан лайка шуда хати мезани шедан гила дао та каде фотофона сар каде шай зал мерим рақами ҳама кои ма ҳама касак шоре э ободу сад балан бошин 5 тоза голи ҳама кай Самиҷон 5 тоза голш мекашида э ободу шерафтем ҳар ихтимолро ё та аз он баристидорго шай зал рақами 7 мерим шедан э ау сад нав ана ки мерем акай аз шерпаран мемонад акай азиҷон яъне 700 билин гола фуромӯш мекунам 700 дигар акай Амрико 800 буд 1300 карта давозӣ акай бобо шерпаран 10100 дигар акай Самид гола фуромӯш мекунам 100 дигар акай Маҳмуд 100 рубли дигар акай Маҳмуд 100 рубли дигар шерина рақами 7 10 рақами 1 20 рақами 2 10 рақами 3 23 ҳамин бе гол ҳам бизанем мезанем задо 3 4 20 рақами 5 21 ин голиш бо чон рақами 6 11 рақами 2 13 рақами 4 мерим ау мегем шерпаланго ҳамода бурд бориво ҳамода пешравӣ шоя акои ма ҳама касак шоя шерпаланго гила дао та каде рақами 13 рақами 4 мерим дарши э ободу ше шерина дортавони дурустон накунед шоя ҳама касак шоя шерпаланго дуст он бошад гира даст дуст як арӯз башуд гира дигари бардуст با اکا با اکا خیلی داره چی بکنیم یک گولی ها بله 4 5 6 7 بله دلشی اکا عزیز شیپاران 1200 روبل دیگر بمونه اکا امریکا شیپاران 1200 روبل دیگر بمونه اکا باباش 2100 روبل دیگر بمونه
مره اکای سمیر او میشم اکای محمود مینوسی سا اکای محمود مینوسی سال میشه کجا مره رقمی 4 بو 23 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 انا کا کجا ما بو رقمی 4 او شارکان همه اکای محمود پاسدار اکای محمود 14 رقمی 5 رقمی همه تشخص شد فلانگو دوست آن وقت دیگه دست دوست یک عروض بارخود گرد دیگر باردوست اکای محمود پاسدار میشما کجا او میگه شعر از پوتاونه دوستان رو گم نکنه دوستان مهربان باشه در جهان به دوست پر آخوش بود آنها با این نغمه باید هر روز در این موضوع یک نغمه پیدا میشه هر روز آنها تا اکای سمیر جان پاسدار بوده پاسدار بوده شعر بازار آنها این اکای خوش گلی اکای محمود رکت هم بکنیم اکای عزیز شیرپالان 1100 روبل بمونه اکای امریکا 1100 روبل بمونه اکای باباش 2300 روبل بمونه اکای سمیر شیرپالان جو رکت هم بکنم اکای محمود رکت هم بکنیم مینوس 100 اکا слушай من اکا یا او یورمون بخصوص خبردار درستون اکای محمود اوخی پافتو باشه رکت شیرپالان مینوس 100 اکا چشمات کنم تو پشین خطا دا امریکا هست کنیم اکو یعنی دست ما خوک کنم کی مزا گریش مزا سر یعنی اون دار دیگه سر کی سر باشم شد اکای محمود که جوشید اکای محمود نستاد خب اصلا سیاز ندارم اکای محمود پاسوش خیلی رکت که خوب اکام نال یک سوال کشتاش نداریم مگزین رفت اکای سمی جان 200 پاوند 100 روبل دیگر اونا
Акай Маҳмуд ракета мекунад шери на уфтармей. Акай Самир. Акай Маҳмуд. Мерим. Рақами 4 зада, рақами 5. 20, рақами 6. 10, рақами 7. 20, рақами 1. 22, рақами 2. 20, рақами 3. 21, рақами 4, рақами 4 чуга тагишта. Халки хны. Бу рақами ошава рақами драфтим. Göz baramaz azamin, acab gülün ozanin, bir ki varsa tırbar bozlama bazamin. Avu megen şey palago, hama kısa kışa görüyorum. Ya da ayakta bir zinde olsa balamışım şey palango. Avu megen beni dalsi. Hama da bul boruyor, hama da peşleri fohuni. Avu rafın dalsi bolsi meşi. Gülü treza. Treza. Kasa emun olsun hoş mu coşun burada. Tamam 2 3 4 5 6 gorin asa. Akay aziz şeypana hazır memuna. Akay Amerika şeypana hazır memuna. Akay bobo şeypana da hazır sadır memuna. Akay Samir o memuna. Akay Mahmud Sad minus bir yakınız. Sesad meşa. Sesad memuna. Ne dalşi. Rakami 2. 22 rakami 3. Xoki. Rakami 4. 22 rakami 5. 20 rakami 6. 10 rakami 7. 11 rakami 1 goşa koyma. 21. Varaduroma hama şey panago sesadura rakami demerim. Beduni şoda rakami semene bara sesada. Ako hama kasa şuna şey panago bara sesadur bula. Veren darşi bolşi meki. Şaş se duruma. Rakami se rakami şaş durumat mene darşi. Seu şaş durumat. Yak haf akay Mahmud hamice akay Mahmud. Yak haf akay Mahmud hamice akay. Rakami 5 akay Samir pas akay Mahmud hamice akay. Ku 5 yak haf takime gel odamı beni aymaydon varadoro sesadurli. Akay aziz yak haf ayxıdı mene darşi. O akan ne? Mene 5 holimon. Akay Amerika şerparan men ona takacıyorum ki boşi. 700 rubli digar. Akay azizjon 700 rubli digar. Akay azizi digari mo akay aziz momento. Şerparanjo me partner 600 rubli. Meren darşi bolşi menşi. Rakam 5 hiç kanama gel şerparango. Rakam 5 hiç kanama gel akoyma. Hamada bur dori va hamada peşravi fohone. Avu mege mene darşi. Hama kasa şoma değil. Bigiriş. Akay Samir güzel 5 bigi. Soy buş giriş tamam akay Samirjon sesal raket sırada. Akay Samirjon sesal sırada raket şeyler. Avu mege mene gül baraman azamin. Acab gülün ozanin dit ki vaza var bin boz baraman bazamin. Avu mege mene darşi. Hama kasa şoma değil. Ama kimerin. Se 4 5 6 7 yagdı. Se 4 5 yagdı. Se 4 5 6 yagdı. Akay Samirjon mikrofonu yaptı solucan ama akay bara boğaraz burada. Tamam ben mikrofonum problem değil. Akay aziz ve part akay aziz. Akay aziz part ya. Ne akay Mahmudjon ne şeyna. Akay Mahmudjon ne sakajon. Khud akay Mahmud adasma sesaduri. Akay Mahmud adasma sesaduri. Akay aziz kucaşı daka. Akay aziz peş olmadı. 4 5 okey 500 rubli. 4 5 okey buday. Akay aziz olmadı. Akay aziz doktor kudu peşwa benim işler verat hoşuma kaldı. Mere varaduro marhamat varaduro da anlatı veriş hazır 800 rubli. Akay aziz olmadı. Akay aziz. Aziz momento olmadı şeyler. Olmaz. Agar o şah hazır 800 rakam ise rakam ise 12. Medon bakıyorum. Rakam 4. 21. Akay Samir eğer hafız ben bakasam jo. 5 10. 6
20 7 22 1 20 چشم تا پوش رقم درا 21 برو رقم 7 و 22 اوشا رقم 1 میلیون درشی او میگه شیپالانگو همه دا بول بوری و همه دا پیشتری اکادمی شما دا اکادمی حافظه رقم 1 گرفتیم زنده و سربلند و خانوابه بشه تو وکه از جا دارد من 1800 رو شیدر داری عزیز همین تو اولی که هفته خودش هم میتونه برین آیا دونا برین چی کدام بگیرم هفت رقم 1 2 Akama tak oldu mutlaka Sami Cuma neden polit olmadan demede baktı. Akay Sami Cuma neden olmadan bir banko. Akay Aziz Hafsa doşu 600 ruble دیگه دونه. Akay Azizی رقم 3. Akay Amerika بلک گلی 600 ruble نمونه. Akay Boboş 1900 ruble نمونه. Akay Samir Şeparanjon ana kmeve chans paftay. Akay Samir 400 pafti olmuş Akay Samir Jon. Akay Mahmud 100 ruble دیگه دونه. من دارش Akay Samir makaf olmuş ne رقم 1 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 رقم 7 با وارد شد 20 وارد رو با 300 رقم 5 6 رقم دو رقم 5 6 ولی که از جای وارد بگذارم کو با رقم یک 7 بتونه دکه عزیز اگر سوی بش نگیره 5 رقم 6 میونه وارد رو رفتن 2 3 4 صاحبای رقم 2 3 4 یک 7 Akay Aziz Jon menevsim, Akay ana Baba Jon, Boboş menevsim, Boboy Khan menevsim, Sedromat. Akay Aziz یک 7 metumut. Akay Sami Jon davara 5 ali çözer میشه. davara hiç نمیشه. Akay Boboş medore Boboş 2 4. Tamam. Boboş 1900 باشه 1300 نمونه. Akay Aziz 300 ruble نمونه. Akay Aziz دیگری ما 1200 روز نمونه. مرن دالشی بالشی منشی همه دا برد بوری همه دا پیشتری او میگه Akay Aziz بیاد رقم تو بازی کشیدن یک 7 رسد بعد همین خود 7 همتون یک 7 همتون یک دو اکمت ولی من اگر نظر بکنم 7 همتون میگه مریم یه بار از زمین عجب گلی نازنین دید که بعد تو بعد برام بر زمین درگیر اوشا 1800 رو شما دکو همه حساب شماره دوست اون باشه که گیر دست دوست یک عروض با خود بیاد دیگری با دوست اوبو دوشه شده اوبو دوشه اما که میرن درشی رقمی 6 رفتیم 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 تنوی بخیر پشتی کلاموز بکفا Akay ana Boboş خطا 1300 بون Akay Aziz Jon خطا 300 بون Akay Aziz دیگری مون 1200 بون همون نکفونیم 4 پا اوکی شده رقمی 6 10 رقمی 7 31 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 1 با Akay از اوشا میرن دالش Akay از اوشا میگه میرن دالشی بولش میشی آن Akay عزیز Akay Sami Jon pafroya kajani mavur bu kerece Akay Aziz hem رقمی 7 میشه Akay عزیز در بازی فرانسه 7 بشینیم مرحمت بیشه رقمی اوشا رقمی 7 رقمی Akay Sami Jon او میگیم کوز Akay عزیز که اگر نگیره رقم میتیم Akay Sami کو نگیره شده Akay پرزین اگر نمیگه رقم میتیم Akay 1 2 3 4 5 6 لیگ 7 1 2 3 Akay da o çataya رقمش بتیم Akay da o çataya رقمش بتیم Akay Aziz 7 همه گیری اون نگیری Akay بتیم برای واشینا Akay Aziz رقم 300 روبل نمونه Akay آمریکا 600 500 نمونه Boboş 1100 روبل دیگه نمونه Akay Sami Jon رقم میکنیم Akay Mahmud رقم یک خولم بتون تا او میشه Akay جانی ما بریم
Акай азиз рақами 7 ҳама гира ка нагира ка не бугу акаҷон берем. Ана ҳаст. Мисия я. Нестай. Акай Самир 7 та бутун ташена. Акай Самир 7 акай азиз ҳо гуфта тамом. Акай азиз эфира пеш кишеган хуи. Гириф 7 акай азиз гирифтай. Акай азиз моменто акаҷон рақами 7 айхидр 1200 3000 2900 уна. Акай Самирҷон шепалахта 400 300 дигар уна. Оли баъд ин рақам як хӯромеша рақами як каме тага назан. Рақами 1 20. Рақами 2 22. Рақами 3 20. Рақами 4 21. Рақами 5 22. Рақами 6 30. Вара гай намегирам. Рақами 7 10. Рақами 6 10. Рақами 7 мерим. Тамом агаре акой рақами 1 холиай. Як мо холиай. Ау меган шепаланго акай азиз як ҳамбузу ташена. Эфира пеш кен шепаланго. 6 рақами 7 мерим. Гул баромад аз замин аҷаб гули нозанин. Дидки вазафо ва дو давамое ки 1 2 4 тамом акай бош 1 2 4 1 2 4 мерим дав. Се рақам бош акай бобош гирифта акай аз ҷон ҳозир до холита дастам метем. Акай бобош бигира да азиз бутун брава. Бобош да азиз бутун брава мегириша. Иплам гула хомос мерим. Акай азиз 100 миллион рақами 3. Акай ана Америка ҳазори од намуна. Акай бобош Акай Самир вара нашаёд рақами 6 дадаш. Акай бобош ҷавоб така як каме гири акаҷон кафон. Акай бобош ту бугу як каме гири ман кафома исобот кардам акаҷон. Ай. Чашмотон пушин акай Самирҷон 200 рубл дигар уна. Мерен далчи. О акай бобош ана 800 рубл дигар уна. Акай азиз мамин то 2800 рубл дигар уна ака. Мерен далчи рақами 7. Рақами 7 да. Рақами 1 да. Рақами 2 21. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 20. Рақами 6 3000. Ошу чавака. Мерен далши ба 3000 ахир ҷамака буро. Ҳамуз ду губи асату чабовари. 600 рақами 7 мерен 200 падака дора ошу 800 гоза. Мерен далши ҳама да бур боли ва ҳама да пешравӣ. ها اکای باباش پافتا اکای هم اکای خوشحالی هفت آیته بود اکای محمودجان پاس کردم پل نداری چخالی بازی سبانه اکای ما اکای محمودجان پل نداری چخالی بازی سبانه اکای ما هفت تا پاس کردم دو رفت اکای ما شش اکای هفت میریم 1 2 3 4 5 6 7 مونم میشنیم اکای منو زفت اینجا انا اکای میریم اکای عزیز او میشیم اکای امریکا شهر پلنگ 1000 دوش اکای ما 1700 мунака 200 падака бобош 800 дошти 500 рубл дигар муна ака азим моменто ака азиз 1700 рубл дигар муна ака Самир 100 рубл дигар муна тамом мен дарш рақами 7 ака маълумата пас нохи рақами 7 22 рақами 1 20 рақами 2 21 рақами 3 11 рақами 4 20 рақами 5 20 рақами 6 боз сига е оши чавака мегам ҳархудодод баъфагу худод 6 та рақами 7 ме ош чавака мегим гунза мегам кесам 6 та мерем рақами 7 ҳамада буд боли буд ҳамада пешнави хушҳол акадони ма обод бошем мерем далши Oşa, sesine ku hamsay ku boğay. Hamsay ku çe var, keşik dur megan çıkar megan ku be az keşik dur. Kay bu çarık şu o kadar hamur mek şu an. Ama kapır ta kuşluk şöyle sat böyle men delsi. Akay azizjon paftor şena. Karto aka nava me çırto xada sevdam akajon. Акай азизҷон пафтора каҷони ма дустмакета да ватсап раз акай пафтор акай амрико 2200 меша 200 та партон 100 рубли нохака
Ай, зачем так? Акай бобо Шерпаланҷон 200 рубл дига донака. Акай азиз рақами 7. Азиз 2600 донака. Акай Самир омма тамам ака ҷони ман. Мерен далиши. Ҳафтовша гузашт бигем. Мерен далиши. Рақами 7 даваса ака ҷон бравис 10. Рақами 1 20. Рақами 2 20. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 32. Рақами 6 21. Рақами 5 ошава рақами 6 мерен далиши болишин меши. Ау меген шерима гилад ау такаден кафона саке. Ана рақами 5 де онашо. Рақами 5 де болаши. Ака азиё ака тавекау. Мерен 4 гол гол 4 гол. 2700. 1700 дош ака Амрико ҷами ана 600 меша 10300 ду рақам табуд рақам табудам 10200 правильно ка правильно 200 да уҷа дорем гуфти 10000 роем ка ҷони ма гуфти 10000 роем ка гуфтум 200 худум медура 200 мена правильно ка мерим ҳама каса хушоя шуда ау мегин ана ка рақам 15 рақами 6 мерим о ка гол хатуги нашидеса иншоалла ҳама 100% ка ҷони ма ҳама 100% рақами шоя медем 22 бирем ҳеҷ гавра неша мере далши ака азиз 300 рубл ака я хот рафт ака ҷони ма ака идни дин худ мерам ака Амрико ака на 100 рубл ака ҷони ма 2000 туман паро да WhatsApp нест ака бобош ака 100 минут мешай ака азиз рақами 2500 мемона ака Самиҷон 500 мемона ҳамон мере далши ҳам 100 рубл рақами 6 мекушоем 22 бара шуд рақами 7 мекушоем 20 рақами 1 мекушоем 10 рақами ана бо ҳам дар даст мағалат вақт ду ҳам рақамам аками ғалат рақами 2 21 вазмина рақами 3 21 рақами 4 22 рақами 5 хоки хиной вараҷоно вараҷон марҳамат вараҷон вара 300 рубли мерем дидес акам пулихта парса шена акай бобо шофи вазмина чарикен шена вара акай азиз сея дуро варда мерем ҳоз будуре вара дод пулта парса акаҷон ако вара медони шерпаланго мерем вара дуроҳо рақамо вара ку шаст шода ай ҳафт мерем се дуромад ако хай будуре нохи майли ака азиз вара бузарон шерпаланҷо вара бузаронем акаҷони ма акаҷон кай вара пата бузаронем чига мешавад дар аконтакта баъд ва чанси мигӯе плюс онем партум акои ма ака азиз эфира пешки вара медуре акаи бобош акаи Самир ака 2000 та партум ака азиз да вара медуре ака азиз як ҳафта медуре ака раҷаб эмайли хушомад акаҷони ма дуро ҳоз метемуд ака азиз як ҳафта дуро варда 5 ака азиз 1900 мемонад да вара дуромади дура да акаи бобош метем бобош минуси 400 мешака ракета 400 акаи Самир 5 дуро варда 200 рубл дигаш мемона тамом мерен далш ҳама 100% акои ма ҳама 100% мерен далш рақами 6 мерен ау мегем нея ака аҷаб чӣ нея акаҷони ма ака раҷабҷон чӣ нея шерина хушомад ака гил барома аз ҳамин мера рақами 6 мерен далши зарагия оши ҷон шава хушомада ҳама каса хушомаде ака баха боима алек савоб хушомад ака ола акаҷон ку холӣ шава шерина оли холӣ шава гап метакад ака ҳамада бурд борима ҳамада пешравӣ ҳамон 5-8 окей ҳамата 5-8 окей боша окейш мекунем ана ким мерем 7 1 2 3 4 5 6 7 1 2 7 1 2 3 4 5 6 акай сам бобош 400 минус бiri 300 мемона ка 700 партовти дирақам дорем акай азизҷон шерпаланҷон рақами 3 дуро варди ош дем акаҷони ма акай Самиҷон шерпаланҷон
200 ман акаҷони ман. Акай азиз моменту 1900 ман акаҷони ман. Правильно, мекафонем шей паланго 4-6 окей ждать. Залагира ошад рақамгир холишид. Холишан гаврдака. Рафтем. Рақами 7 шерина. Рақами 7. 21. Рақами 1. Рақами 1. 10. Рақами 2. Рақами 2. 20. Рақами 3. Рақами 3. 11. Рақами 6. Рақами 6. 21. Буи вараи калон. Рақами 5. Дар куни вараи 14. 22. Рақами 6. Ош шава рақами 5. Рақами 6. 11 буд. 5 хати ки рафтага ку? 5 хати 500. 5 хати 500. Ҳеҷ ка рафтаги нест. Ош шава 1800 акай самира мегин. Ау мегин деволаш рақами 5 абу капеги ҳайвон рақами 5. 5000 рақами 6 мери далчи. Шоде 5 рақами мара рақами тамо 5 8 рақами бия. Ку акаҷони ма ки да ки чанс пардон акаҷони пурзона пардон базам занава сада. Сам мешен чанси парфан аку фақат тамом гап тамом шуда. Рақами 5000 чашмо тапушин. Хутона да. Дунёи дигар дискинин. Сепас. Рақами сепас акай баха бу акай раҷав меги ба акай баха боимат фар. Акай азиҷон акаҷони ма хишон акаҷон 1000 рамат кумади бозӣ кадив да бармоди баха ачу готади гап надорм ака. Гириш. Оз акай самиҷо ака одамо берин набутен шена. Оз акай раҷав яким одам. Тамом акай раҷав ракета мекунем. Ба акай бахаяй. Мерем. Акай Амрико. Акай бобош. Акай азиз моменто. 1900 1700. Акай Самир 1900 шеринад. Ана ки мерем далши. Акай Раҷабов рақами 3 ра мегирем. Акай шор салоди шон ака. Акай Раҷабов рақами 3 ра мегирем. Акай ракета кадан мегирем. И акай Самир тишмед. Бля, این تلفن دارم کنج کویدگه این واتساپ هم بودم. کی تده حالا؟ یوزمایی دیگه. وقت واتساپ دار کنج کویدم. هر روز یه چیزی نام میکنه در دریای واتساپ. اوز аками кафонша. Мерим. Тамо зако плюс ҳамаи партон. Рақами 6. 12. Рақами 7. 11. Рақами 1. 20. Рақами 2. Плюс ҳамаи партон. То бахилма партон дидим ором намеша шерина. То на партон дидим ором намеша. Акай ки номро тасоз рӯй кана акай Азбек. Акай Азбек 1500 браф ака. Мен рақами 2 бо ки гуфт акай рақами 2 да. Рақами 3 21. Рақами 4 фоки хинер. Рақами 5 ам 21. 21 парид. Варадуро марҳамат ма тамом акай самиҷон ҳозир мепартонем. Варадуро марҳамат се нишон рақами 4 мен далшид. Акай Самирҷон дар WhatsApp бинед шернар. Акай Самир номро тарои ки дига акамо дар уҷа гирифта асосиам. Намеша дурмада чикариш кунам. Ку вара акай Амрико шоша дуро варда мерем. Ки пул партоф мегем. Мерем вара медоне 6 дромад. Ку вара дуро 1724. 1724 марҳамат акои вара дуро. 1724 шероя медоне ако. 1724 ку ако бигирен хай бирем ухи 47. Акай азиз 47 тана мегира акаҷон. Ин аканы сабисни сетан 60. Акай азиз давара намедоне акаҷон. Ва 7 тоҷа зайн тан 47 тоҷа гирифтам агар нагирам.
акай азиз мегири акаҷон бинавис акаҷони ман. чор ҳафт акай додем яки ду яфтин рахти яки ду ако яки ду акай самир акай дале ду акунаса акай самир як абитун та акай самир як абитун бикафонемуш вақти акай дале 300 партоим чор ҳафта акай бобош 600 партоим рақам мешаш акай амрико 100 дигаи партоим не бобош акай 900 партоим як ҳам гириф акай бобош 900 партоим акай дале ракета гӯжа додем раф акаҷон вақти ноз мекунем метамер акай далеҷон 300 партоим рақами чанд варака билин 3 чанд махтум о се нишона рақами 4 мерем окей бали бали камера вақт мерем дар ҷаваб мезанам биёя шуд рақами 3 рақами 4 рафтем гарагия о шава 1800 рубл ау мегем мерем глада о тартем кафон сар кунем ё акай азиз давара надорам ҳайрон шудам худо мерем дар шуд о бо акай дале ракета акай дале камоло шомаде акаҷоно ҳама каса шомаде шерпаланго ту дар ин хона муборак шав 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 ака пул талой кай ака сами ҷо пул ста давоно ака экран чо 700 парт ака экран бояд 900 парт шена ака экран чо 700 парт бояд 900 парт ака давер пул домад ҳи диса дига ака экран ҷон ака далер омад ака далер ака экран ҷон саросима намешем ҳеҷ гана кафони парт шуд буре бер хай кафон ба парт шуд ака ака экран ҳамҷа хай кафон ака тугра мо марда бовар мекунем мерем дар чӣ рақами 4 тамом ака далеҷон 10 рақами 5 6 окей шуд 10 рақами 6 22 рақами 7 11 рақами 1 11 рақами 2 11 рақами 3 11 рақами 6 22 ош шамен дарши акай азиз эфира пеш ке баша варада доғамно рақамот додем раф акай ҷон акай азиз эфира пеш ке акай ҷони машкена мерем дарши ана ака чанди рафтагиан 300 рублим пас акай бобош пас када тамом акай бобоҷон акаҷон хушома дар акаи садқа зиндаву бахтор саломат бошӣ 1000 нафар омади бозӣ кардӣ дар банд омадӣ акай бобоҷон дисар акай партишенаки ана ака реалми ман на гуфтум тарафдам мезон мега дуке ошиқ чокади рақам намегири 2-4 реалми кадоша мегири акаҷон ошиқ 2-4 кадоша мегири реалми 2-4 кадоша мегири акай раҷаб ҳамҷа акай раҷабов ку ау мегем ҳама каса чор на тамом чор ахир ку акай азиз нестам акай амрико пафтор акибеки рақамон машғули шуд ку акай амрико хай пафтор акай самир 500 дошти рақами 5 охи 1000 тарой каду 1900 дошт 900 дошти бо 300 1100 рубл дигар мамлакат рақам да бозӣ тамом акай амрико рақами 6 акай амрико 100 минус будӣ 1400 1300 дона правильно акаҷон правильно мере далши охи акай раҷавҷон рақами 3 ракета минус 200 шуд акаҷон мерем далши окимон акай азиз рақами 7 рақами 1 ака о мешем 1700 1500 рой кадом реалми ошиқ я ошиқ мегем дайҷа ошиқ рақами 4 о мешем ошиқ о мешем рақами дира ки мегира ку ки пул партода илҳом са ака илҳом пул парто наре
اکه الهام جان پول دام اشینا زنده باش اکه الهام جان می اکه الهام رقم میگه رقم خوله رقمی 7 11 خوشا اکه الهام جان رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 اوشی 21 رقم 5 22 رقم 6 20 رقم 5 اوشا رقم 6 بریم گام از اکه الهام جان خب برو خوشا اکه جان دفعه جانون لغا بدیم ببینی گفتی گپو چشمو تبو پور جانون فریستایل بکا اکه الهام من دالشی 5000 رقم 6 بریم او اکه الهام جان او شینا خاص हो जाता در رقم 700 हो जाता 5000 رقم 6 بریم ریالمی پافتوری ریالمی پافتور میشمو 5000 رقم 6 بریم اوشا اکه عزیز پافتور اکه عزیز کو اکه پافتور بگو پافتور میسیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 گاب از اکه الهام جان زنده باش اکه جان آباد باش اکه جان ما شما در اکه صدقه ریالی پافتوری انا همین اکه سمیر 1600 میشه انا هذا چند تاک امریکا 1200 میشه اکه عجب مینوس 300 اکه عزیز اوی هستم اکه عزیز اوی اکه جان پافتور باشه اکه تا میکنیم ریالمی پافتوری اکشکا اپاشکا ریالمی چانسو پافتور اکه صلاح‌الدین اکه صلاح‌الدین چانسو پافتور اکه عجب 300 پای 600 پافتور 300 شما کو اکو خب پافتور بگو اکه تا میکنیم بوزه بریم خوشی پناهگو اکه عجب جو 300 گردون اکه صلاح‌الدین چانسو پافتور اکه جون رقم 4 پاس کردم من 2 4 خولیا یک هاف اکه عزیز پافتور اکه عزیز ساعت رو بود اکه ساعت کای پافتور اکه جون ما 6500 کدوم 6500 روز والا نشده خب موزی ای بلا رقم 5 22 قد زاد اکه عزیز پاس کرد اکه بویمو چور ایخه داد گاب نیست ریالمی خیلی شونی دختر جون اکه بویمو رقم 4 اکه بویمو رقم 4 اکه عزیز جون خوشون اکه جون ما اکه صلاح‌الدین ابو خوشتوبی 929 تا 600 سوم نمیاد اکه یک هاف انا ها یک هاف شیرون یک هاف خولیای کو خب بدو رقم گیره بوزی کنه که یک هاف تا میگیره شیرون او اکه سمیر روشا 5 هاف اکه سمیر 1500 یک که میگیره اکه رجب رقم 1 اکه رجب 200 روبل دیگه نمیخواد تمام اکه بونو پارت بوزه سر میکنه همه که سخت شما دید بخا ایدی سودا 20 را ایدی سودا پاتو میتونه فرق بده او اکه بونو 300 پارت 200 دیگه دونا اکو را زو کشو هسوزا گره شاو شرینا جوزا یا سیدم بودو یاد او اکه رجب زنگ زدن نبرداشت تلفن اکا کو اکو اکه بونو جون اکه هوی نمیکنه زبیر اکه دوخی هوی نمیکنه چک تا اکه چک تا هوی نمیکنه اکه چک تا هوی زبیر اک و زاگروس خنم تا اکه چک تا اثر فرتشینا توغره اکه میره دارش رقم 6 20 رقم 7 20 همین شغل یک خطایی که برای همون زنگ زدن گفتم با خفه نشده باشه 12 رقم 2 20 بدین نبودم اونجا رقم 3 22
رقم 4 11 رقم 5 21 رقم 2 اوشا رقم 3 اوشا رقم 4 میریم او میگه شوی پلنگو اکوی ما چشمو پوشه میگه میریم در 13 رقم 4 رفتیم همه دا بود بوری و همه دا پیشروی ای اوبو داشته شوی نه دولت او تار کده که کنسپان سال کنیم نشکنم گیرم یاد شاید کنم نه او زمان یادش بگیرم نه خیلی اکو باقیده خون جگرش اگه با ختم مختشتم با من اکیجو کنم توز کنیم میشه با ما شو زمان یاد بگیرم اکای سمیر جون 1300 اکای امریکا 1100 اکای رجبو 700 شدنه اکای بویمرو جون 100 روبل گاش شدنه میره دلشی رقم 4 20 رقم 5 شدنه 10 رقم 6 11 این رقم 7 بسیار اکای سمیر میدونه چقدر بوز میکنه رقم 1 12 رقم 2 20 رقم 3 22 رقم 3 باش چاکر رقم 4 میره اکای رجبیان کسی گل چتونه گیرد 13 رقم 4 میره برد بوری بود پیش روی فهمونیم همه کسا شما در کار رفتن دلشید اهو میگه من گلو کنه اکای صلاح الدین یا بار همون چک من پروسس هم دیدم اکای صلاح الدین جون یا بار خیلی اکادمی من بین همین نمرات توقیق حافظگی پلوس 7 929 3 تا 1 60 اکادمی من کو اکای صلاح الدین جون خیلی هم بین توقیق حافظگی اکادمی من من 3 رقم 4 بریم 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 میرن دانش ای مایل اکای سمی شیپانا 1100 بگل ما اکای امریکا 1000 اکای رجب شیپانا 1200 شیرینات اکای بویمروجو اومش میکنیم ما کو رقم 4 مون چی بریا پاکی کنه دا رقم 5 11 این اکای بویمرو پیش بوزه میکنه میره رقم 6 20 بوزیگر پیش نما رقم 7 11 او اگر همینجا در 20 او همینجا در گابرز رقم دوباره همون زنگ زدم 23 رقم 3 10 رقم 2 رقم 3 میره همه در بود بوری و همه در پیشروی اون هفت پاس کاری اکای سمی در چند گندگی اکای سمی در چند گندگی یک هفت پاس کردم شانش لیش 2 رقم 3 میره اکای بویمروجو پافتو یک کجوری ما شما در کجوری ما همه کسا شما دید و بودشین بکن یا چی کن یا کسی میشه نه هفت ها کن یا بگیرم 2 3 4 5 6 7 اینا گل بوشه گلش میکنه این اکا گلی بوشه گلش میکنه انا کمی درشی اکای سمی شیپان 900 اونا اکای امریکا 900 اونا اکای رجب شیپان 1100 اونا اکی زدم جا رقمی 2 کی بود 5 7 6 3 1 2 مخوله یه 7 1 دمون هیچ کدام دادم دمون بلین اکا دو مخوله میریم رقمی 3 20 اکای بویمروجو اکا تکدام رقمی 4 10 آن اکای صلاح الدین پول دامد ها اکای صلاح الدین پول دامد رقمی 5 شدن 5 12 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 20 اکا جانو من بول رقمی کشیم میدونیم 20 هم 20 اکو 20 افتی کارت کشیده بین 3 رقم پرید والا 200 روبلی 4 رقم والا کار 20 دوباره خدایید او اکای صلاح الدین پول دو مشینه اکا جانو والا 200 روبلی کسی بده رفتیم 5 رو اکای بویمروجو در رقم صدقه شما اکا جانی ما 7 4 مار همه رقمای 7 4 شوی پلنگو نمر 3 نمر 4 او میگم 7 4 نباشم اکای بویمروجو 4 درو وارده یا آدم دیگه 7 بگیره 1000 شود اکای بویمروجو میپارتیم اکا جانی ما اکای سمی
500 دونم نره میریم انا کس سه نشون داره چون میریم 7 تا گیرتان اونجا کجا گام بده کار جام جون گام اکای بوی موجود راکت میکنیم انا اکای سالودین وای سوز رقم میتون بعد این کار رقم کدوم رقم خودش میتونه سه نشون رقم چون میگه گام بده کار جام بینه و شینا او میگه میشه کارو هم دا پول بوری و هم دا پیشروی ما با شما کار جام جون با شما هم میفهمیم هم طرفا هم روحان هم جسمان آبادی باشن شیپان از زنده باشن شوینا انا اکای کلمات باشین رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 انا کمریم اکای سمیجی افتا 500 مونده شد انا اکای بولمون پارک یا یادم دهان شدم کی اکای بولمون اومد تو در کجای ما اک بخا بیا که باز بیا در کنج گویدم بیا اینجا من رقم 4 22 رقم 5 ده رقم 6 چه کس همین بچه کرده رقم 6 ده رقم 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 والا 600 روبلی رفتیم 500 روبلی والا 500 روبلی بیا تو از ببین من در تو در جبش وقتی بخاطر والا بدون 500 روبلی شروع نه اکل والا درو رفتیم کو 500 تا کیای مدلی کردی؟ نه کس ببین چالش میگه 5 7 پاس کرد پاس بشه خر باید همه اکو بکشین 6 درومات کو اکل عجب مدرو اکل عجب ما بدون که تو مدروی هم بوزانستم اکل سالودین بعد یه والا رقم درامتون تشینال بعد یه والا عضو بزرگ زنون درامتون بزرگ 1 7 3 5 1 7 3 5 اکل عجب جو مدرو اکل پاس میکنیم یک بود اکل عجب عجب سر دروار کو اکل سالودی اکل مو همه غیر رقم شده زور با بشه اکل عجب 500 میمونه اکل جونی علیک سلام شما بعدی هم داخل هستن اکل امریکا و شیپاران 400 رو میگن من این اکل جونی برای 500 رو میدونم 1 7 5 چوله اکل جونی 1 7 5 چوله شینا اکل جونی 1 7 5 دوال 500 خوله اکل همین یک کلا درواری زور میشه بخدو جونی یک کدر وارد اوه اکل جونی نداره اکل جونی میدونه اکل همین دروما میریم اکل همین اختا شیپاران میمونه او 7 خولمون تمام کو آدمای دلیگردادور 7 تا کی میگیره 3000 بیگ شکنیم 7 بودره 3000 اکل جونی جون راکت تکنو چک شده واتساپ پارت کی ما دیگر مکان دی چک شده واتساپ پارت ببین چند پارت کی بود انا میریم دالشی میریم گل برامز از زمین عجب گلی نوزنی دیدی که باشه تو وقت گلای باز دارم با زمین او میگیم او 7 تا هیچ کلمه میگیره 4 نشون ای پا میریم اکای جونی دولت بسر سری سوسو و شوی گیج سره دن نکشیم کارتر اکای جونی اومد اکای جونی 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 2 3 4 1 2 3 5 میتونم اکای سمیر اوشتیم اکای جو 500 مو اکای امریکا شوی پرانجو 400 مو اکای جونی میپاتیم جونی اکا میپاتیم شریدن ویگش دونیم هزار این خدا کنه 25 تومن گاهنده زورم میخوام چند سال شیدن بوده بابا پاتم 250 روبل 250 روبل 25 روبل پیشاش کیدو
Акай ҷониҷон якилим 1000 домад 600 рубл мемона шерина 400 минус бида акай ҷониҷон даёд ҳаста шерина 5 3 окей бдай 5 3 окей бдай акай ҷониҷон правин акай ҷонима окей тамом дар акам садкам даёд томбоша акай ҷонима туғра 5 3 окей бдай хай мекафонум задагира оши ҷон шо рафти акай 5 як кисе окей 500 рубли акай ҷони як кисе 500 рубли окей мега акай ҷон як кисе 500 рубли окей вигир 2500 ай не гуфта акай 5 22 6 10 рақами 1 10 чашмота бупуш рақами 2 22 брор рақами 3 10 брор чашмота бупуш 21 ако бо важ 22000 боша 1250 рубли 1200 шерина анаҳа рақами 6 мем 1200 рубли вара ку акаҷони ман мерем 1200 рубли вара шерина боша марҳамат набоша байн ҳамин да ака тақсим кунем биравад ки буд кафон пас ё акай самир пап кунем дикаса так солохи пап тамом акай самир пап гуфта 1200 акай самир зата 1300 меравад ама 1200 мера далши чашмот абу пуш ана кимерем далши ош шавад акай самир ош шавад акай боймуроҷон пафтор акай боймуро акай ҷони рақами 7 ҳаметум оз коз бе кадомш холе оз акай ҷони акай ҷони о ҷо ҳаст оз маълум мешав 1 минут ман ме тутани оша спасибо thank you 6 7 1 2 3 4 5 6 7 акай самир 7 пас мекунӣ ё пафтор акай самир пафтор акай ҷон ку бинавис акай самир акай боймуроҷон пафтор акай ҷони ман 7 пас акай самир 1200 мемона акай ҷони 7 мегирӣ акай самир 1200 мемона рақами 6 акай амрико 300 рубли мемона акай раҷабу шерпаранҷон 31 300 мемона акай азиз нестай ҷони рақами 7 акаҷон 500 мемона бехеҷа мемотабугам телефон тускун акай боймурода нигоҳ як худ бурам чора фаҳмидӣ назад пасчка фаҳмидӣ акай боймуроҷа боз як худ мебарем нигоҳ гӯш кун хамад ҳамин ҷоем мегӣ рақами да акай салоҳиддин ҳамиҷа акай салоҳиддин ҳамиҷа акаҷон набошад рахилгера рақами 6 бра салом алейкум вако ҳаматонда бурборӣ рақами 7 акай ҷонида акай ҷони рақами 6 шерпаранго 11 акай сентябр ва алейкум салом шомаде 7 ва 20 рақами 1 ва 3 табале рақами 2 20 рақами 3 20 рақами 4 шерпаранго 21 рақами 5 оша коима хоб хинук 12 рақами 1 ба 3 таваллед оша мегем акара мерем рақами 2 оша акай боймуроҷа чора пас 4 холия 2 холия шерпаранго акай салоҳиддин адра бутая як худ бурава акай салоҳиддин да хидо оша шеро рақами 4 холия аки 4 холия шерпаранго 2 холия 4 агир акай сбербанк 4 хидо 2 холия ака да акай салоҳиддин акай сентябр тусун дора акай сентябр акай сбербанк да бутема худо дафтем шерпалан не сбербанк як кнеса дёрти акай сентябр о тамом шуда я тамом ки акай сбер нешуд тамом акай сбер ракет акай рақами 4 ахта шерпалан
رقم 4 اختا رکت تکا جون تمام میریم رقم 10 همه خونده بود دوری او میگه میریم شرپلنگا او میگه میریم چشمو تا پوش اکه سنتیابر 22 کارتای تو زار اکه بایمراد نیستن؟ نه 7 که جوی؟ اکای جونی اکه جونی 500 دارم؟ 400 شما اکه جونی 400 میمونه شرپلنگ 300 که دی؟ خوب اکا راجع 300 کارتاش زد 700 شد رقم یک هم ایمان اکا 700 میمونه اکه جونی ما رقم 6 300 داری اکه جونی 200 میمونه بله بیاد با میخوزم اکه 200 برو 5 10 اخته اکه جون 1000 میمونه تمام شد تمام اکا 400 اومد تمام اکا 400 اومده باشه تمام میریم شرپلنگو میریم اکا سنتیابر اکا سنتیابر رقم 5 اخته اکا رقم 5 اخته اکا جون ما 1100 میمونه اکا بخشیش یا اکا یک رقم در اکا دوم اکا گرفته چرا چی میریم شرپلنگو رقم 2 رقم 2 10 رقم 3 شرپلنگو خاک خنم 12 رقم 4 22 رقم 5 10 رقم 3 20 رقم 4 21 رقم 7 21 رقم 1 خاک خنک 10 بردی رقم 4 اکو 4 با 20 زد اکا رو شما میگه میریم رقم 5 دیدی اکا 4 22 برو ما اکا ما یکی چی خیلی شدیم اکا سرم تا بوده شدیم اکا نو اکا افگوری هست اکا صلاح‌الدین دیدی او که جای اکا صلاح‌الدین شرپلنگ اکا صلاح‌الدین نامش در اینجا نرسانه گه؟ نه اخی تمام اکا صلاح‌الدین آقا شدی شرپلنگ اکا صلاح‌الدین آقا شدی رقم شرپلنگ میره بیا اکا شرپلنگ اکا صلاح‌الدین پفتار یا پس شرپلنگ پفتار یا پفتار باشی مقصد رکت اکا جو پس باشی اکا من مقصد رقم در بطه مگو اوگان را بریم اکا جونی ما بریم سوپیتو داخل من نشونگی ما اینجا رقمی ها اکا جونی 400 داری 300 نمونه ایکی او من نمیفهم نشونه رجبو چنده اکا رجبو فرق سه اکا جون 700 داری اکا جونی ما 500 میمونه رقمی 6 200 داری 100 میمونه اکا جونی ما اکای سنتیابر رقمی 5 چنده همی؟ اکا 5 Daher haben wir gerade die Trotzdem doch kommt alles mit dem وقتی گرم اون گرم Wie viel hat er noch? Die دیگه کنسه نه رو کنم Ja, klar, das schon gesagt. Akay Samir kartajdan 1100 شد. همش همین میره دال چاکو 5000 رقم 6 اکای سنتیابر چشمو تا کشو 5000 رقم 6 دا رقم 7 20 رقم 1 22 رقم 2 11 رقم 3 20
میره وقت رقم 4 10 کدوم رقم خوره دیگه رقم 5 رقم 2 4 چی 4 4 که 4 نداره اشکا نما کی پول پارس اگه 400 روبل پارس که پول پارت نه Arkadaş bir programda şeyler. Jak ma bir şey de o şara tam demeyin. Arkadaş bir programda şeyler. Meren darışı. Çora ama oku çora artık pula part o arkadaş bir o pula ne var şeyler. Ku arkadaş arkadaş şeyler. Ayla kami dirafte hamı da pul bolu hamı peşleri. Hamı kısak çöşe falan o au demeyin. Am şamisyan olarak vermem. Dese çok panşar şafyak. Dese çok panşar. Dese çok panşar şafyak. Meren darışı. Arkadaş bir programda gelirse şeyler. Kartı yakın çok uzak. Dakika arkadaş bir kartı rakam çok ayakta. 400 parça programlar. Arkadaş bir dakika kartı hızlı. Rakam uzak mı? Çok. Dil bol bakıştı. O kadar da bu rakam güzel. Ya bu yakya bu parça. Ya bu gene pan. Beş ay bozu rakam 5 abdu. Ya 400 güzel. Rakam babişti zaten muhakkaki. İkisinden de sağ. Ya emla kaz bir emlu. İmma bir hatun ya emlu hatun ki bakdı. Çorza 5 kartı. خود همین خانم دو زبر مگه تا بخواه بیا کما بیا کارتها که کجا از هر کنم بره دالشی سویبو رفتم بیا کما یا از سوی خود خود نگو تایم شوی خطر کنی نه اومد خوبه بیستی بات کشتی آکای همین 5 متر تا رقم 6 آکای امریکا آکای عجب یکسه آکای Akay Johnny رقمی 7 زبر 4 انا کمرین Akay سمیر مخدا 600 میلیون که انا که گوش Akay سمیر جوز دام رقمی چند زد یک زد رقمی 2 میلیون تومن یا همجا پیش همین رقمی چند زد که جونی ما Akay سمیر او دو 4 زد و تو 5 حساب کنیم 4 زد گوش Akay جون Akay سمیر رقمی 5 Akay سمیر جون اونجا که ما تو 1600 کم 1100 1000 میلیون Akay جونی ما مرن دالشی 1000 مرن دالشی انا کنار رقمی چند زد شیر پالانگو رقمی 6 اکای امریکا رقمی 6 اکا جونی ما خطا او میمونه اکا جونی ما مرن دالشی او میمونه اکای رجبوف رقمی 3 و رقمی 1 اکو نا پیش همین رقمی 4 چند زد اکا جونی ما بسوی به رقم گو یک دادم اکای رجبوف 22 زد 500 داشت 900 میمونه شیر نه مرن دالشی Akay Johnny رقمی 7 Akay Johnny رقمی 7 200 روبل دیگه ماکا مرن دالشی Akay بولمود نستا رقمی 4 از زبیر دادیم Akay زبیر رقمی 4 یک خود بودیم داشتی 4 از زبیر کارتاش زدم 300 داشت کارتا زد اگانی انا میشد 800 خود روز میرم 700 روبل Akay زبیر Akay زبیر 700 روبل دست ما دورش اینا انا کمل موجا سر میکنه رقمی 2 خوله اکو مرحمت اکو رقم 2 خولی یای رفته شده دار اکو رقم 2 رقم 2 خوله بوزه از سر میکنیم این بخیرن که بیش بین چل بوز میره یاد بگی اونه خواهد گرد خواهد زیاد شده دارم یه وقت دو همه اکای زبای رقم 2 رقم میگیرم تا رقم 11 رقم 2 میره دارشی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 Akay زبیر نوش 600 من همه ایسو تو کنم دو رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5
رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 باشه کنیم ما 20 رقم 1 باشه کنیم ما 12 اکو 20 20 20 20 پاری اکو 200 روبلی برا 200 روبلی برا سه 20 600 بیارم ها 600 اکو پدرکا میریم اکو 200 رفتیم 6 پوینت پس اکا تو پگا اکا امریکا جون خوشم اکا جون ما 1000 آمد کلان شهر پلان زنده و سربلند و شکم بوزی کردی دوباره یک 3 و 6 میدویم شهر نری او باقی انده 20 خاطر کشیدیم میریم 1 6 3 1 6 3 کو اکا رجب و بدور اکا جون ما اکا رجب جون میدوی شهر نر اکا امریکا جون خوش سمیل یک 3 دوما همیشه شد اکا همه بتون چون اکا رجب و 500 میمونا رقم 3 میریم اکا همه بیایم 6 همه تو بخدا گرفتم میتونید 600 پلاکا دیگه کو او اکا همه 800 رو دیگه میمونا میریم دالش همه دا برد بوری و همه دا پیشروی همین رقم تو دیگه که برا کردن نه نشون دادن تو همین سرازا ریس کمی پات ببین اینجا دورمون تمام با تام تانگا بوزل بردام میگی میرم دالشی چی میگم میریم دالشی او میگه ما کجایی ما 1200 رو اوش جون شوا 1000 بود تویش میریم دو نشون رو رقم سه کارت میریم ما کجایی ما میریم همه دا بود بوری و همه دا پیش داری شروع همه کسا شما دین لایک ها با شتا و با موش بزنید اوش شازده گیرم 1000 بود میریم دالشی رقم سه شده 3 4 میریم تویش 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 یک سه پا تمام یک سه پا رقم 3 10 رقم 4 11 رقم 5 10 انا رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 رقم 2 ای خاکی خنک انا که اکجانه ما گله دا اوتا کدیم همین 12 زاد بخل 12 زاد 10 11 10 11 10 11 ای اکای زبر اوشا اکای زبر با 12 اوشا تا کجا خوش کی دارن همین گفتم بدون تو احمق شدیم دا اکو رقم 6 خوره مرحمت اکای جون همینجا اکای جون خوش که اکای زبر دارن رقم 2 رقم 3 میرین 2 زدن این 2 زدن уже резко се бутан да муки айси рахтан дар кура даршуд меси фикр тав ака ҷониҷо шаша мекука спасибо ака зибебан спасибо на карман ни пастаеш чали ошу чая ака била 1000 сух тенда 3 4 5 6 7 1 2 3 зинда уш бахто като шук мекун обод буше обод ама ака сами ше пананҷо ниго намег ака сами рақам ака сами бемото 700 рубли дигар ака امریکا نیست اکر عجب بوف بکجون سه یک اختیار کارت نزدیک هست 300 روبل دیگر دو مکجون ما اکر جونی 7 تای رقم 6 داخل دو مکجون او دیگر دونا اکر زبر 600 دلار کجون 1600 1500 دیگر دونا اما این خطا با رقم 3 رفت رقم 3 دا یکون جو پات کینا دو رقم 4 کریش آدرس 11 رقم 5 12 شوگی تو که سر ما رقم 6 دا این همین خوشو داره با اون رقم 7 11 باز بخزم رقم 1 20 رقم 2 کجونه ما خوکی خنده گوید ای با همین 20 تا که زنه بکا 20 20 11 پاره 12 پاره 11 پاره یان پاره اکو 300 روبل کده برکا میریم دالشی ای او اکازی به با تمام گفت دو رقم داری اکازی به 1400 من درم اخته کوخی 5 درماره اکاز همه زنده باشی من دارم اکو برای یک نشون دو اکجانو ما یک نشون دو رقم ده میره اکای سمیر 5 درو آداگ تو خالی میگی همین سه میکنی 5 اکه ما نیستو کو اکای رجب و اکای جونی جون اکای 4 اکای زبر نره زچن تا گندگی اکای زبر زچن تا اکو 7 6 3 مرحمت 7 6 3 7 6 3 7 6 3 شروع کو باشه اگه کس بگیرین کو اکو ما 7 6 3 را
Акай раҷаб сера смела надорем ака набоша хайд ҳама акро мекашем. Ту 7-6 холимон. Акай ҳамин хита шепалан 400 мемонад, акай збехта 1100 мемонад. Мерем далш. Ҳами акай раҷаб смела медорем ов мемонад. 7 акай ҷонӣ. Ҳамон акай ҷониҷон ракета мекунад. Як 6 холимон тамом. 6 ки мегирад сера акай раҷаб ҳам медорем ака боша медорем. Акай ҷониҷон худ ой 300 мепартоем. Рақами 6 шепаларо гер купони буд. Рақами 6. Рақами 6, рақами 6. Паданарон я мемези устхора тап тар ти бакун мемези мирини. 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1. Мешава чон нибахи ту даш ҳаҷон дей барои ҳамин. Майли биярам теша. Биёрам теша. Мерен далчи. Ака раҷаб ма се дамара дурмад рақами 2. 21. 1500 биша рақами 3. 21. Рақами 4. 11. Рақами 5. 10. Рақами 6. 11. Рақами 7. 11. Рақами 1 шерина. 20. 21. 21. Ипарид. Ако марҳамат рақами 1 нишон дод, рақами 2 мерем, рақами 2 нишон дод, рақами 3 мерем. Вараж да шерпаланго 700 рубли. Акои ман вараж да 700 рубли. Барадуро марҳамат 5 пас кард. 700 рубли ки медороя 700 рубли. Акай ҷони пас мекунӣ шеринат. 7 пас кард, значи 4 пас, 1 карташ 12, 6 холия. Акай ҷони 7 таки дорем ку ака. Я акай ҷони медороя 7 дуромад. Марҳамат ака ҷоно. Одамои берун ай майдон марҳамат шерои нар 1 6 5 4. 1 5 4 6 мо холи буд дофашам. Ку ҳама акай самир ту метон дуромадан ба худ тарсдеси. Акай самир медурои да дура ака картара кашун. Акай ҷониҷо аки 1000 мепартои шеринар. Якли синҷид ба бари рӯи ту мара куштай қадия. Нестай мерин далши. Ҳами акай самир метонам просто тарсдестай. Рақами 3 рафтем. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Вигӯш мешава ки 1500 2000. Майли акай ҷониҷон ку 1000 ракета кадар мегирад шерина. Вигӯш 2000 шерина вигӯш 2000. Гулус гули треза. Тас ҳаймон ноз кунад кош уҷон бреза. Мард ҳомунум обод бошен шерина обод бошен. Ҳама каса шон шерпалаҳо. Он ака таҷони ма рафтем далши. 3 7 2 3 7 2 3 7 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. Рақам ҷо 1 2 3 4 7 8 9 10 11 12. Майли акай ҷониҷон 1300 пафта кер дафтамата хоё шарик юбилеар 300 мемонад. Мерин 2000 ошава кас мезанад. Акай риск кард дуромад. Кто рискует, в это есть шанс панс пьет. Кто не рискует, ничего не пьет. Ау мегем акай ҷони омад акай ҷони. Яҷон митарсохи. Омад акай ҷониҷон мекафонум 2000 загир ошава рақами 3. ҳамишиш дику озодтра як кас набинад ти изо ҳеч мекаши рӯ берӯи безе бехина гитра як набинад заган ту безе бирайма ини миши мегир рақами 3 ра мекушон 20 даҷош мемону рақами 7 ра мекушон 21 рақами 2 ра мекушон 20 рақами 7 ра мегир оша риска шампанское за оша ва 21 2000 бигиш буд рақами 1 миллион 7 рақами 1 миллион ау мегин рост фаҳмед акай самир ба худо мешнаку онаи другро кресла яку бано мехидо хатам тап тари о мекунем чамид ма хесома тай куниш тара урус шиш табуди комадо шиш балад ю хайвон бида буд мегидам берем акой пафтодаго пафтоне акай раҷабҷон пафтори шерида 17 рақам 1 рафт акай раҷаб пафтори шерида 1 2 3 4 5 6 7
سه چهار پنج شش هفت 1 2 3 4 5 6 7 مایل اکای سمیر 300 روبل دیگر دون اکا اوی ها سوال بشه اکای عجب و شیر پنجم مینوس 200 اکای تمکن اکا جونی ما اکای جونی 10000 زده 10100 روبل دیگر دون اکا 2 7 3 اکتای اکای زبه 2 4 اکتای 100 روبل دیگر دون اکا بریم دلشی رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 رقم 4 10 رقم 5 ما یکم روز اشتاگیم 15000 نیست رفتگیم رقمش 5 21 رقم 6 20 رقم 7 21 21 21 بو وارا میدونه شیر پالانگو 300 روبلی بو وارا میدونه خیلی وارا ما یکم روشتاگیم 6 تاگه در کانال دیگه بود داریم بازی میبود هر روز پیش مونه ایما ای بیسو میشینه می فیلم تاوشو میکنه چه خوب یانه ساعت کوتی بریم اکو 4 درمات رقم 4 درمات کی میگه جانتی اونه چی تو اکا جون جون 7 6 اختا شینار 7 6 اکا جون جون 2100 دلار اکا جون ما 2100 دلاری اکا عجب فهمیجه اکا عجب جون مدرو شینار چه شاخ فوتبال داریم کی شاش دوارا پاس 1 2 3 6 خولی مونکو آی چوی خالی شد بریم یا اکاز به درومان یا اکاز به درومان 5 شون دو رقم 7 کارتون میکشیم چورا درو آردیم ویگش 800 که جوش شدن شیر پالانگو بریم دلشه همه دا بود بوریم و همه دا پیشروی همه کسا شما دین گل دا او تا کدین که فونتفون سر کنیم او بگین شیر دار دوست اون باشه که گیره دست دوست یک عروض بارخور گیره دیگر بار دوست ناکن میریم روما اکای روما کای بود ساحه بوزده بود بروما 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تو آبته داره کتاب میدیا کسی می رفت که ساعت اکای زبر اختار 600 رو دیگه دون اکای 800 رو باشه از اگر رقمی 7 7 11 رقمی 4 هو بود که ساعت 20 رقمی 5 11 10 تا رقمی 4 اکای 4 اصلی کارتو اکای عجب ایمایل همجه کجوری ما 14 رقم 5 میره اکای جوری رقم 6 تا بودی کافی پاس میکنه کجوری ما میره 14 رقم 5 میره رقم 1 سه پروژه چی اکای عجب همجه میشمو او میگیم گل ترزا کس نموز کنه خوش جوش برزا بریم دارش همه دا بود بوری بیش هش ها همه گاب نیست 14 رقم 5 میره او میگیم لایکا بلاغت باموش باشتا بالبول که میزنه شیر پالانگو لایکا باشتا باموش دو شو پاخو خانش نه اکای سمیر 200 روبل دیگه دونا اکای راجع و شیر پالانگو که جوشی کجونی ما اکای جونی 1900 اونا اکای زبر 600 دوشی 1400 1200 روبل دیگه دونا اکا نستا اکای سمیر اکای راجع و فیمو همینجا بوده اکای راجع جون 400 پارتوتی او شدیم اکای عجب 4500 کتا حوز اکای جون جون کتا که دا واتساپ سراغ برنز اکای جون رقم 5 5 10 6 رقم 6 11 7 رقم 7 21 1 23 رقم 2 رقم 2 10 رقم 3 بوشا 10 رقم 4 بوشا 20 اکو رقم 1 رقم 2 رفتیم او میگن شیر پالانگو او میگن اکاجون دا واتساپ میرسه پول رو میکنه شینا او بودشون شیر پالانگو همه کسا شما ده شینا شما میگن گل برای ما ای بایله میرین 5 گلی گاب نیست 5 گل بوشو 5 گل بکن 3 گل بیده گاب نیست 1 رقم ده رفتیم شینا او بودی همه دا او میگن 2 3 4 5 3 گلی میرین دالشی شما در کو همه کسا شما ده شینا دوست آن باشه که گیره دست دوست یک عروض برخود گیرد که بر دوست نه که جونیان زبیر جوش هفت
بخونم خیلی خوش بیرون. اکای سمیر 100 روبل دیگه دونا. اکای رجب 400 روبل دیگه دونا کا. اکای جونی انا یکی 1000 میکنه 200 روبل دیگه دونا کا. اکای زبیر 1000 روبل دیگه دونا کا. اکای زبیر 1000 دیگه دونا. اکای انا پول تا پاس مکا جونی ما. 1500 تا. 200 روبل دیگه دو کارت دا بوزا کا. رفتیم دارش. او میگه رقمی 2. رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 بوشا 10 رقمی 5 بوشا 11 رقمی 6 بوشا 21 رقمی 7 بوشا 20 رقمی 1 بوشا شیرینه 12 رقمی 3 بوشا رقمی 4 او میگه شیر پالانگو گل ترزا کس همون نوست نه خوش میگه شون برزا 3000 می رقمی شد اوش جان شما او میگه میریم همه دا بود بوری و همه دا پیشنهادی فهمی مکانجون ما آباد سربلند خون آباد شد نره داشتی شما نکردیم 3000 کمی 4 رفتیم ای مایل 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای سمیر شیپالان آباد بمونا اکای عجب شیپالان 800 روبل دیگه دونا اکای جون شیپالان آباد بمونا اکای زبیر 800 روبل دیگه دونا کا نره داشتی کمی 4 رقم 11 رقم 5 کا 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 10 ای بچه رقم 2 12 ای رقم 3 22 آشا با 3000 رقم 4 میریم اکای جونی جون پافتور 76 شیرینه رقم 3 رقم 4 میریم دالشی اکای جونی جون پافتور شیرینه و بود بوشه شیرپالانگو اکای سمیر پافتور رقم که شیرینه 3000 رقم 4 میریم شما در کوه هم کسا شما شیرپالانگو تو دارین خونه مبارک شوید در دیگه بگید دو من اکای جون جون پافتور باشه رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 هیچی گپ پسر اکای رجب و شیرپالانگو ختم 800 باشه 1200 اکای جونی رقم که اکای زبیر 800 باشه 600 دیگه اونا اکای سمیجو رقم که شینا به بهروز زاریانی کبیو بخا میکفونیم رفتیم اکو اومد اکو رقمی 4 11 رقم 5 اکا 300 دیگه داری 10 رقمی 6 اکا جونی کجا شدی 21 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 خوکی خنه رقمی 6 و 21 رقمی 7 رفتیم او میگه شیرپالانگو همه کسا خوشون کردن ما دوست اون باشه که گیره دست دوست یک عروض برخود گیره دیگری برگود شانس رقمی 7 میریم دلشی جونی یکو کجا شدی بشمو او میگه 400 دوشی کارتا داره کردن ما بخا به زرانی کبیو همه کسا خوشون شدن اکای سمیر شیرپالان 200 روبل دیگر دونا اکای رجب و شیرپالانجون 1000 دیگر دونا اکای جون شیرپالانجون 400 باشه 800 دیگر کارتا زد اکای زبیر 400 روبل دیگر دونا به دارش رقمی 7 اومد اکای 800 دیگر کارتا زد رقمی 7 22 رقم 1 22 رقم 2 30 رقم 3 10 30 پیتو برو تو برای گردی رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 2 اوشا رقم 3 میریم او میگین شیرپالانگو بلا دا او تا کدیم بخینیم میشه کی فیلم گالتوخی رقم 2 رقم 3 هم مدد گل 5 جواب نیست بود بوریو پیش روی همه کسا شان شدن او میگه میره دلشی توتا اونه دوستان جمله کنید رفتیم رقم 2 رقم 3 4 5 گلی 3 گلی میره دلشی اما کمی اکای سمیر شیرپالانجون 100 روبل دیگه دونا اکای رجب شیرپالانجون 800 روبل دیگه دونا اکای جون شیرپالانجون 600 روبل دیگه دونا
акаи зибер шепараҷон 400 акаҷони ман 800 рубли дигар дорам ака. Мерем дарлиши рақами хоб 10 мемонад, рақами 4 12, рақами 5 22, рақами 6 21, рақами 7 20, рақами 1 10, рақами 2 20. 2 ay. Ola bak. Akatı da kadon kana bu şeyine. Ne yapıyor? Ana kime şey parago parma bir size rakam şaş merim. Kim ki zanza mega aka pan zada tı ay haf megi mega ta abunesi bunu. Merim hama kasak şon şey parago o bodo şey var. Merim hama da bur doğru hama da peşer yak se goli. Gavel da ko yak se goli bu şey yak se gol metin. Gila da o takadın kafu falan saatleri o bodo şey parago hama kasak şon da şey like başa ta balakatı балобоч мезанем як се голи 6 7 1 2 3 голи накардем як се голи бошо се кахун ако мардам се безе бухонага ку ҳо се кахун акан самиҷон шепарам 500 рубли нона то 100 600 рубли нона акан аҷам 600 рубли нона акан ҷони 400 рубли нона акан зибер 800 шепарам 600 рубли дига нона менем дарша рақами 6 20 рақами 7 11 رقم 1 21 رقم 2 رقم 2 11 رقم 3 23 رقم 4 3 دام کافون رقم 5 خوکی خنو رقم 4 میوشکنه که با 3 دام آش شواکه میگیم 3 کارو دکجه برو ما 3 دام برو ما 3 کارو دکجه برو ما 4 رقم 15 14 رقم 5 میریم آش شواکه میگیم زچم تک گندگی Sedama, bare rakami 4 sedama za roshava. Gila da o takade kafona takade. Hamada bul bulu hamada pesh davi au begeme shirina. Pan shash half yak de se chor. Pan shash half yak. Pan shash half yak de se chor. Ana kime akay samir shepan 600 doshi pana 500 rubligad. Akay ajavjon shepan 400 rubligad. Akay joni shepan 200 rubligad. Akay zibir 1000 rubli digar. Verim. Rakami 5. 33. Qarib am guftagish. Rakami 6. 10. Rakami 7. 11. Rakami 1. 20. Rakami 2. 21. Rakami 3. 20. Rakami 4. 21. Ako bu rakami 5 oşo rakami 6 merim. Au mege shepalago. Obod boshe rakami 5 mege rakami 6 rakami dalshi borshim. Gila da o takadın kafona takadın. Ama kasak şöyle şey falan go. Au mege merin dalşı bolşu menşi. Her kim oru yok az onun çok dol bu. Et portavunu du sonra bunlar. Au mege mere şöyle au mege. Yak se gol panj liçe. Au panza akşam şaş taftı. Şaş haf yak dız se çor panj şaş haf yak dız. Hoppa hoppa kamasta hoppa hoppa kamasta hoppa hoppa kamasta men darsh ay bla 5 gol budun baxdo promush vakam akar samijon hazori o akar ajav shepalan disat akar joni o akar ziber 800 baxdo akar promush kado musobiqay aynishon rakami 6 22 rakami 7 20 rakami 1 20 rakami 2 22 رقم 3 10 رقم 4 22 با 4 رقم 5 خرید چه کارو شد ورد شیرپالانگو 200 روبلی میریم اکوی ورادرو ورام بدونیم 200 روبلی شیرپالانگو رفتیم کو اتاجونی ما این نبود ستوز 5 دوما اکای عجب یک سه سمیلا رقم یا خبدور اکای عجب جون 200 پارتوی اکای سمید 800 نمونه akay joni hafta pas kaldı. Tamam gabret. Pas uçamayız. Hafta akay samir demetin. Akay samir ben de gitti hafta gitti demetin mardak boli. Okey. Akay samir jon 8 dakikada 800 rubl geldi ona. 1200 dakika o şah. Au megim.
گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت تربای باز درآمد بر زمین همه کسک شاش پلنگ گفت نه یک شتاو بخاو پتاو بوی شد زمین میریم دالش شوش کردی او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که خواهد نمیشکنم بخدا زنده و شنه زینه می حرمت میکنیم زنده و سربلند و خانه آباد توی مبارک باشه میریم رقم هفت اکای سمیم رجب جوی خاکی خنق اکای سمیم رقم یک هم خاکی خنق رقم دو خاکی خنق رقم سه خاکی خنق 11 رقم 4 خاکی خنق رقم 5 خاکی گرم 22 رقم 6 22 آمد دو تداوخی 22 کرده وارا شده شد پلنگو چندی شد 600 روبلی وارا 600 روبلی اینی می اکای زبیت میتونی بدروی رقم تا اکای زبیت یا رقم تا میتونی بدروی اکای عجب تو اگر بدرو میتونی بدروی سومی اکای زبیر میرسا بزن این پل دواره ای اکای زبیر چورا درو var ana ha اکای زبیر چورا درو var اکای عجب اگر رقم تا میگیره خیلی ما اکای عجب جو اگر رقم میگیره پاس میکشه نه значит паса я ака дуромад тамом ана ҳа я акаи ки дуромад зибер зачем так ако метонем шетан хата ака зиберухи ака зибер қад я одам дига мудоя хуб мешавада пай шоно айшан шоташем я одам дига дора бе ҳат хуб мешавад ау мегем бара 600 рубли шуда бара 600 рубли мерем далше ҳамада бурд борим ҳамада пешравӣ хоҳонем ау мегем шепаланго гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазифа вазира боз омад бар замин шаш чор панҷ шаш чор панҷ шаш чор панҷ як ду се чор панҷ шаш ҳафт ҳашт нав акай зибехта 200 рубли гал ношеда 1200 буд 1600 бигиш рақами 6 6 12 4 11 5 10 12 зад оша 12600 рубли аз таъли картоа рақами 7 мерем ау 12 миллион шиканӣ карде 12 зачем так 12 акай оша рақами 6 мегем 1600 рубли ау мегем шепаланго акай раҷаб ҳамҷа акай раҷаб ҳамҷа шена акай раҷаб 500 пафта ау мегем гил теза 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 мере баъд сасида акай самид 500 умна акай раҷаб шепаланҷон ана 100 рубли умнака акай ҷони шепаланг 1400 умнака акай зибер қом мешинид агар оша рақами акай раҷаб худ 100 дига дора када рақами 1 20 рақами 2 22 ана ҳа рақами 3 20 рақами 4 21 рақами 5 12 рақами 6 20 рақами 2 оша акай рақами 3 мерем ҳама касак шона кадума гил реза кас ҳамо нос куна хош меҷошон буреза ау мегем далши ҳамада ободӣ шодако ҳама касак шомадем зиндаву сарбаланду хонаобод бошем мерем ҳафта пас кара акай ҷони ҳафта пас кара чӯ ака акай ҷони 1400 ҳафта пас кара акой рақанги 6 тамом ҳафта мегирем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 акай самиҷон 500 400 дига ҳафта ки мегирад акай раҷаб минуси 100 мешакаҷон акай ҷони 1300 мемонад акай зибер шепалан 400 мемонад карта зад
میریم رقم 3 22 رقم 4 11 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 اشتباه رقم 4 رفتیم همه دا برد باری و همه دا پیش داری شده گل ترزه کس همه بسمه خوش میگه شما بریده سیزر رقم 4 رفتیم همه دا اشتباه شما دا کجونه ما همه کسا شما داریم سیزر رقم 4 میریم مایده کنان بریم کجونوی ما رقم 4 5 6 7 یک دو سه 4 5 6 7 یک دو سه 4 5 6 7 یک دو سه آکاس همین شیپانان میگه 300 روبل دیگر آکای رجب شیپانان 300 روبل دیگر آکای جونی 1200 روبل دیگر آکای زبیر 200 روبل دیگر من داشت رقم 4 آکای زبیرمو 21 رقم 5 20 رقم 6 12 رقم 7 11 رقم 1 10 رقم 2 10 رقم 3 31 رقم 3 اشتباه رقم 4 رفتیم او میگه شد پلنگو همه کسا خشمان شدن همه کسا خشمان همه دا بود بوری و همه دا پشتوی اکو رقم 7 خوله ماید همه 3 زن رقم 4 رقم 7 خوله اشتباه که رجب میره دلشید بود بوری و پشتوی خوخونیم کو اکادمی ما شد پلنگو رقم 7 کسی میگه شدن او میگه شدن اما که 4 5 6 7 یک دو سه 4 5 6 7 یک اکا زبیر او اکا جونی 1100 بخشش 1100 اکا رجبوف انا 700 نشیدن اکا سمیر 200 اکا رقم 7 بریم کن رقم 4 10 رقم 5 22 رقم 6 11 رقم 7 21 رقم 1 22 رقم 2 20 گفتی بالاش رقم 3 10 3 اشتباه بچه اینجا اکای رجبو مرسی یاد دیونه اکای ساناز زبیر پافترا کدوم اکای زبیر پافترا که 3 رقم 4 میلیون دلار همه کسا شما ده شیر پلنگو گل دا او پاک کردیم کفون از پاک کردیم 3 رقم 4 میلیون دلار کی بولش میشه او again 4 5 6 7 یک دو سه 4 5 6 7 یک دو 4 5 6 7 یک دو سه اکوی ما اکای زبیر همجه اکای همین 100 میمونه اکای رجب 700 میمونه اکای جونی 1000 او میمونه اکای زبیر پافتور اکای جونی ما نباشه کارتوش پاس میکنیم یا خوب بوشه اکامونا اکای زبیر جون خوب بوشه اکا یا اکای خود میگیریم میرم چی میشه نباشه رقم 4 20 رقم 5 3 کارو رقم 6 21 رقم 7 22 رقم 1 11 رقم 2 22 رقم 3 اکنکشون کنم رقم 5 اکو میسیم شد پلنگو 3 رقم خوله 1 2 4 1 7 2 4 شده ایکی نمیشه که با 3 رقم 7 2 4 خوله رقم 5 اشتباه 7 2 4 خوله یای 7 2 4 اکو رقم میده رقم ادامه بین ایمایدون 7 2 4 اکای سمی گوته 4 بودن بگی اکای سمی 4 اگه 7 2 اکوی ما 7 2 اکای جانی گوته در بگی میره دارشی دارن اکو 5 رقم 6 میره 7 که میگه اکو 7 که میگه 7 این همه برام نبوشه میش فقط داد میکنه اکو 7 که میگه میره دارشی گلا دا او تا کده که فوتبال تا کده 5000 خبر خرج میشه بناش میگم مثلا کنه 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5
Akay Samir Şehparan 100 تا 500 دوناکا اکای رجب شیپان 900 دوناکا اکای جونی 800 دوناکا میره دارش رقم 6 رقم 6 بلارزان 11 رقم 7 همه 7 و 11 رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 رقم 4 10 رقم 5 خاکی خنک برادروها مرحمت 300 روبل رقم 2 رقم 3 خوب داورا کمی دا شیرپالانگو وارا 300 روبلی وارا 300 روبلی میره مکجونوی ما وارا 300 وارا 300 بلارزان بجنبان قدک تا میان تا قامت تا لرزان تا بجنبان بلارزان بجنبان قامت تا اکوی ما نباشد خیلی باید رکتره کشاری در چمی اخیری بوزی ما سچین یکاری کشا اخیری بوزی اینو ما سرخیم هفت خوری هایی برود اما خوری هایی چین کلزون ایشون در اخیم سته میریم در اگیر آشان شیرپرانگو هم دا بود بوری و هم اومده پیشروی خواهونیم توتاونیم دوستان رو گونه کرد دوستان مهربان رو گونه کرد در جهان موجود بودن مشکلاتان کنی کسان رو گونه کرد 3 4 3 2 خی میریم رقمی 3 حرکت جوری بریدیم شکل جون رقمی 3 20 2 20 حرکت جونو رقمی 2 بکشه اوش شما انا دو سه تا بره شینا یه دو سه تا کارتلا میبریم شما در حالا فساد دوست اون باشه که گیره دست دوست یک عروس بار خود گیره دیگری بار دوست او بوری باشین شیطان رو همه دا بور باری و همه دا اشتراوی فهمونیم او میگیم به رقمی 2 3 برین فهمون کنیم رقمی 2 بو همون 20 رقمی 3 دو زار اوشان رقمی 3 میریم در نصیب رقم بدای خواهد دو زار رقمی 3 میریم اوشان رقم میگیم همه دا بود بوری و همه دا پشتری فهمونیم او میگیم رقمی و بود باشین شیطانگو همه کسا شدیم دو زار رقمی 3 میریم شدیم تو در این خانه مبارک شما او لابودا جنگ لابودا جو 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 اکاجون ما اکای سمی 300 روبل دیگه دونا اکای رجب 700 روبل دیگه دونا اکای جون 1200 روبل دیگه دونا من دارش رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 اوشا رقمی 4 او میگه شیرپالانگو بود بوری بود پیش یاری که خونم هم خون که اوشا رقمی سولگی و بود باشون شیرپالانگو همه دا بود بوری و همه دا پیش یاری اکادمی ما همه کسا خشا شیرپالانگو دوست اون باشه که دیگه دست دوست یک عروض با خود دیگه دیگه بعد دوست او میگه من دارشی رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 میرم اکای سمی شیپارم میمونتا 100 روبل دیگر اکای رجب میمونتا 700 روشتی اکای 1100 روبل دیگر اکای جون اکای 1000 او دمون اکای میرم اکای 4 21 اکای 5 20 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 خاکی خنک رقمی 3 خاکی خنک وارا 300 روبل مرحمت شیرونم اکوی برادرو مرحمت وارا 300 روبل اکو وارا 300 روبل اکو کیا دا وارا 300 روبل شیرونم نه بوشه خیلی بکشیم بریم اگنی اکای سمیر نمود ایتور اکای سمیر ایتور اکای سمیر خیش ما بوشه خیلی باید دو اکای میکشیم چون نشون داره اکای چشم میکشیم کارتره اکای سمیر چورا بیتگیم اکای سیدان اوشا اکای رجب کدوم شد دور اکای رجب جون اکای رجب چند دوریم شیده
کو 4 6 آره کو اکر عجبو بریم اکر عجبو چند اکر هر دو شکل جونی ما خواهد درون یا پر کنیم خواهد که یکی سه بنا درون آدم اکایز بودون یا پر کنیم اکا همه اخیر بوزه شوی پرانگو یا بودون پر کنیم اکا هیچ کنم دوست میریم اکا جونو میریم اکر عجبو فیش کنند رو هر دو شکل خواهش تا هر دو خواهد سمیل بودون اکر عجبو نه دوران سمیل بودون اکا چورتا کاش یک کاب نیست Hazır aşağı. O megimini glas o takımı takımına sakın. O koşum ha karne. Akay lagi o şey koşa çakay racabu. Yak de se 4 5 6 8 ne. Akay racab ta 500 rubl دیگه دونو کا میریم. رقم 6 20 یک 21 هم یک وروچات میکنه نیست چیکار رقم 3 20 همین خشته سخت چوزی قبول نکنه رقم 4 22 رقم 4 او شاکا اصلا کارتو رقم 5 میریم 4 دا رقم 5 کور از دو خودیگه به وکر جوجان خطا یک کگه خد او جی خر هو عقب او خلیش میکنه شینا هم تایی تمکنیم میریم و رقم دیگه اتی تمیز کنه سخت کوزی قبول وکر جوجان 14 tamam 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 akay samir şey falan ana memnun 100 rubl ka akay rajabu 300 rubl ka akay joni 800 rubl ka akay joni 1000 khabta ka pas ka ta akay joni jo mene sa ke se rakam khola şey falan go se rakam kholiya یا سوال شخص مرتب میتونم هفته سیم جنباسش که جنباش میکنه خیلی کنه ساکن توی خواهد کنشید یک جمعش اکر جوجو بنایزه 500 پارتون اکر سمیر شیپالانجو 1100 به پارتون اکر خیلی نصیب کلا باشه تا اکر جون بنایزه کتر میکنم اگر سهر با ساعتوی 9 نمره زنده باشیم افیل از سهر خیلی بدون اکر جونو به جنگین شرکت می پارتون اوکی گاب نیست اکوی ما در واتساپ اکر نیست که میدن خودش Tamam akho imiz ber muy teme parton to ana huidore khairate tamam akhajono problem nezem parton mu pla govre parton inshaallah akhajon ma 1000 taroy kardam akam pas kar 1000 sharoy kardam se raqam khuli shud hay digesh kam ini qarib 20 khul ma raqam giftam akay samirjon pagam duruim akas har silkam parton duruim jangim shena مدرویم به جنگیم اکای را جوجوی ما پگم مدرویم به جنگیم شیرینم بو سیلکر پارتون مدرویم در اکای را جوجون آن از چه تمام توریه اکای جون پلیختم گذارونو شیرینم هنساتا خیلی خیلی گابون همتون در پناه علاو باشین همه در بوری و همه در پشتوی و بود سربالا باشین میرین دارشی در پناه علاو باشین اکورا همون خیلی خولشیز با 12 بر وقتی بعد خطیشیدی خیلی میشه خدا کماتی غمانت شیر پلانگو گلاونی سلامتی باشه همه در بوری و همه در پشتوی میرین دارشی بولش میشی زنده و سربالا باشین شما دمه کسا همه تونه کک برادران دوست میدونم